ھەققىمىزدە، بۈگۈنكى بۇ ئورۇنلاشتۇرۇشنىڭ ياخشى، غەلىبىلىك تاماملىنىشى ھەققىدە دۇئا قىلىشىڭلارنى سورايمىز. ئاللا رازى بولسۇن. دۇئا قىلىڭلار. ئۇستاز، بۇلۇنغا ئەھۋال شۇ. ھازىر ساقچىلار بىزنىڭ مۇشۇ ياتاق نېمىسىنى ئېتىۋالدى. چۈنكى ئادەملەرنى چىقارماي، چۈنكى بىر ئىشنىڭ چىقىپ قېلىشىدىن ئەنسىرەمدى، ئۇقمىدۇق. ھازىر ئاساسەن ساقچى يولداشلار، پولىس يولداشلار مۇشۇ يەردە تۇرۇۋاتىدۇ. نورمال ئىشلار ياخشى كېتىپ باردى ئەمدى. داموللا ھاجىمنىڭكى سۆزلىرىنى ئالغۇچى ئارىلىقتا بەزى سۆزلەر ئاڭلانمىدى. بەزى سۆزلەر ئاڭلانمىدى، شۇنىڭ ئۈچۈن مەن ئۇ يەرنى يايىنغا بېرەلمەي قالدىم. ھازىر ساقچىلار ھازىر نەق نېمە گەپنى دەۋاتىدۇ، شۇنىڭدىن خەۋەردار قىلىڭ بىزنى. ساقچىلارنىڭ ئەمدى ئاساسلىق دېگەن گېپىدىن. ھازىر شۇ ياتاقنى نېمە قىلىۋالدى، چىقارتمىدى، بىزدە بىر ئادەم چىقساڭلا بولمايدۇ دەپ. باشقا ئەھۋال يوق. ھازىر ئۈچ ئادەم ھازىر سائەت 10 بىلەن، مۇشۇ تۈركىيە ۋاقتى سائەت 10 بىلەن ئۈچ ئادەمنى جۇمھۇرباشقىنىمىز ئەردوغان بىلەن كۆرۈشتۈرۈش ئۈچۈن سائەت 10دا ماڭىدۇ، لېكىن ساقچىلار قالغان ئادەملەرنى سىرتقا چىقساڭ بولمايدۇ دەپ چىقارتمىدى. ياتاقنى ھازىر قورشاپ، ھەر تەرەپتىن قورشىۋالدىمۇ؟ ياق، قورشاپ قويمىدى. ئىككى ياتاققا بۆلۈۋەتتى بىزنىڭ ئادەملەرنى، ئىككى ياتاققا بۆلۈپ، ھازىر يەنە بىر ياتاقتىكىلەرنىمۇ سىرتقا چىقارمىدى. ھازىر بىزنىمۇ شۇ ھېچقانداق ئادەم سىرتقا چىقساڭلا بولمايدۇ دەيدۇ. شۇ ھازىر ئەھۋال شۇ. باشقا ئالاھىدە ئەھۋال يوق، شۇ سىرتقا چىقماڭلار، بىزگە كەلگەن بۇيرۇق شۇ دېدى. شۇڭا بىزمۇ شۇنىڭغا ئىتائەت قىلدۇق ھازىر. چىقمىدۇق ھازىر. شۇ. بۈگۈن سائەت 3 بىلەن شۇ ئۈچىڭلارنى شۇ ئەنقەرەگە نېمە قىلماقچى، ئاپارماقچى. سائەت 10 بىلەن، ھە. سائەت 10 بىلەن مۇشۇ ئەكبەر داموللا مېنىڭ يەنە بىر ئىككىيلەن بىلەن، ئۈچەيلەن شۇ نېمىگە، ئەنقەرەگە شۇ پولىسلار بىلەن، ساقچىلار بىلەن بىللە باردى. مەمۇر، بىر مەمۇر بار، تۈنۈگۈن شۇ سۆز بەرگەن بىرەيلەن بارتى، شۇ بىللە ئاپىرىدىغانغا دېيىشتى. ھە. ما ئەكبەر داموللاجىم بىكار بولسا، بىرازدىن كېيىن ئاۋايقى سۆزنى قايتا بىر نېمە قىلايلى، چۈنكى مەن ئۇنى يايىنغا بەرمىدىم. ئېنىق چىقمىغانلىقى ئۈچۈن. بىكار بولسا، مەيلى، مەيلى، ماقۇل. يەنە بىر كۆرۈشسىلەر، يەنە بىر كۆرۈشۈپ، ئاۋايقى سۆز بىراز ياخشى چىقماي يايىنغا بېرەلمەپتۇ، ماڭا قايتىدىن بىر بار ئەھۋالنى بىر ئاڭلىتىپ بەرگەن بولسا بوپتىكەن دەپ باقسىلا، ئەگەر بىكار بولسا بىر يەنە بىر پاراڭلىشىپ باقىلى داموللاجىم بىلەن. قۇلاققا سالىدىغان نەرسە بولغان بولسا، قۇلاققا سېلىپ قويغان بولسىلا، مەن بەزى سوئاللارنى سورىغان بولسام ياخشى بولاتتى. ھە، چۈشەندىم. ھازىر بىۋاسىتە مەن ئەسلى فېيسبۇكتىلا تارقىتاي دېگەن بۇنىچۇ، فېيسبۇكتا بىۋاسىتە. فېيسبۇكتىكىنى سىلەر بىۋاسىتە تارقىتالمامسىلەر؟ ياق، ھازىرقى مەسىلە قېرىندىشىم تارقاتسىڭىز بولىدۇ. ھازىر مانداق بىر فېيسبۇكتىن كۆرۈۋاتقانلارنىڭ خەتلىرىنى كۆرۈپ، بۇنىڭغا سوئال-جاۋاب قىلىپ، ما شەكىلدە قىلغىلى بولىدۇ. ئەمدى ئۆزىڭىز تارقاتسىڭىزمۇ مەيلى. مەن باشقا ئادەم ئورۇنلاشتۇرۇپ، مەن ما ستۇدىيوغا ئۇلاۋاتىمەن ھازىر. ھازىر ما تېلېۋىزىيەدىن تارقىتىۋاتىمىز بۇنى. ئەگەر بۇنىڭغا ياردەمچى بولسىڭىز، بۇ يەردىن تارقاتساق، ما نەق مەيداندىن كۆرگۈچىلەرنىڭكى ئاۋازىنى، نېمە، سوئاللىرىنى قاراجىمغا دېگىلى بولىدۇ. Tamam, birazdan gelirler. Ben haber veririm. مانداق بولىدۇ ئەمدى. ئىككىسىنىڭكى ئوخشىمايدىغان يېرى شۇ. ھازىر زادى سىزنىڭ نەق مەيداندىن سىزنىڭكى، سىزنىڭ نامىڭىزنى تارقىتىۋاتىمىز زادى بۇنى. سىزنىڭكى مۇشۇ ئاچقان ئېكرانىڭىز ئارقىلىق تارقىتىۋاتىمەن بۇنى. بولدى، بولدى، چوڭ مەسىلە ئەمەس، ھازىر مەسىلە ھازىر ساقچىلار بىلەن دېيىشىۋاتىدۇ. بولىدۇ، ئاشۇنداق كۆرسىتىپ تۇرۇڭ. ھېچقاچان، ھېچقاچان پولىسلارغا ئاۋازىنى ئاۋازىنى ئاڭلايلى. بۇنىڭدىن قەتئىي خاتىرجەم بولۇڭ. بىزنىڭ بۇ جامائەتتىكى ئىنسانلاردىن بىزنىڭ نامىمىزنىڭ ئىشىنىسى نېمىسىنى ئاستى. ھەپ بىر-بىرىمىزگە ياپار دىيور. سىز راھەت بولۇڭ. بىز ئۇنى بىلىيورۇز زاتەن. بىزدە ئارادا ھېچ سىقىنتى يوق زاتەن. ئوندىن بىر ئېغىز چىقما دېسىڭىز يېتىدۇ شۇ. ئەمما ھەيئەت دېيىشەك، ھەيئەت. Onun harici bizde aldığımız talimat kimse otelden dışarı çıkmayacak. جۈمە نامىزى، بىزىم جۈمە نامىزىنى شەي ياپار، كۆتۈرۈر. ناماز ئايرى بىر كونۇشۇپ. زاتەن ناماز، جۈمە نامىزىنى كۆتۈرۈر. ئەمما ئەڭ مۇھىمى، بىز 70 يىل زۇلۇم ئىچىدە ياشىدۇق. ئاخىرقى 4-5 يىل ئىچىدە بىز سويقىرىمغا ئۇچرىدۇق، دۇچ كەلدۇق. بۇنداق 70 سەنەدىن بېرى زۇلۇم ئۇچرىدۇق، ئەمما سونغى 45 سەنەدە تامامەن سويقىرىم. يەنى بىزنىڭ دەردىمىز چوڭقۇرلاردى چوڭ. بىزنىڭ دەردىمىز چوڭ بۈيۈك. شۇنىڭ ئۈچۈن بىزگە بۇنداق جىنايەتچىگە مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلىنىپ قالسا، قاتتىق ئېغىر كېلىدۇ بىزگە. ئاڭلىيورۇز. بىزگە سۇچلۇ دېگەن شەي ياپارسىز، بىزگە چوڭ ئاغرىمىزدا، تازا ئاغرىمىزدا. Öyle bir şey yok. Öyle bir şey yok. Biz sizi anlıyoruz. Sizin canınız da acıyor. Bizim de acıyor. سىز راھەت بولۇڭ، بىز بۇ ۋەتەن ئۈچۈن شىمدى جان ۋېرەبىلىرىز. Sıkıntı yok. بۇ تۇپراق ئۈچۈن شىمدى جان ۋېرەبىلىرىز. Sıkıntı yok. Belki ufak tefek yanlış anlaşılmalar olabilir. Onda da artık şey yapmayacağız. ھېچ، يەنى سىزنىڭ شەپكىڭىزنىڭ يىرتىلمىسىنى دە ئىستىمەيمىز. بىز ئۇ قەدەر سېۋىيمىز. يەنى سىز راھەت بولۇڭ. سىرتتىن ھەر قانداق بىر تەشكىلات، ھەر قانداق بىر پارتىيە كېلىپ، بىزنىڭ بۇ جامائەتنى سىرتقا چىقىش ياكى باشقا بىر پائالىيەت قىلماقچى بولسا، بىز قوبۇل قىلمايمىز ئۇنى. دىشاردىن بىرەر باشقا بىر گۇرۇپپىلار ياكى پارتىيە ياكى تەشكىلاتلار بولسۇن، ئۇلار كېلىپ بۇلارنى يۆتكەك ئىستەرسە ياكى بىر شەي ياپماق ئىستەرسە، ئۇلارغا بىز ھەرگىز قىلمايمىز دەيدۇ. بىز كەندى يۈرگىنىمىز ئاركىداشلارلا بۇ ئىشنى مەسىلىنى چۆزىمىز دەيدۇ. باشقىلارغا قىلمايمىز دەيدۇ. بىز تۈنۈگۈن دېيىشتۇق، شۇ بويىچە ئىش كۆرىمىز. Sizden istediğimiz mesela bir şey diyorsak, çıkışlar yasak. Ya bize bir büyüklerimize talimat gelmiştir. Biz ona uyuyoruz. Size bize o konuda yardımcı olun. Tamam mı? Biz de işte namazı şey yapmak Cuma namazını falan konuşuyoruz. Tamam mı? Namaza gelecek. Bu kadar yorgun ki. Kaç zaman biliyorsun. Bak, Ama çıkış yok dediğimiz zaman çıkış yok. Tamam. Bundan sonra çıkmak ihtiyacı olan olsa, şurada arkadaşım var. Onunla konuşacak, ihtiyacı olanı getirecek bir şey. Ama bu çıkmayacak. Onu rahat olun. Tamam, biz konuştuk. Ya böyle şu an toplantıya çıkmayın. Şimdi istirahatinize geçin, dinlenin. Tamam. Tamam. Biz haber gelince biz sizinle ulaşırız. Sonra tamam, şey olur. Tamam. ھەممىمىز ئۇلايلى قېرىنداشلار. بۇمۇ بىزنىڭكى ھازىر ئېلىپ بېرىۋاتقان ئىشلىرىمىزنىڭكى راۋاجى ئۈچۈن، ياخشىلىق ئۈچۈن ھەممە. بۇنىڭكى بىر نېمىسى بار، ھازىر نېمە دېسەڭلار، ھېلىقى، بۇ يەردە ھازىر مانا ھېلىقى كەتتى. بۇندىن چىقىپ ھازىر سېچىم بار، سايلام بار ھازىر. سايلام ۋاقتىدا مەيلى MHPنىڭ، مەيلى باشقا بىر پارتىيە ئۇنىڭ بۇنىڭلار گۈرۈلدىتىپ ھېلىقى بارلىقىغا نىسبەتەن ھېلىقى بىر سوئال قالمايدۇ. بۇ ئېغىر ئەمدى ئاك پارتىيە ھۆكۈمەتكە چوڭ بىر ھېلىقى زىيان يەتكۈزۈپ كەلدى. شۇڭا بۇلارغا يۇقىرىدىن بۇيرۇق بار. بۇنىڭ ھېچقانداق نېمىسى يوق. ئەگەر ئېھتىياجىڭلار قېلىپ قالسا، بىزنىڭ مەسئۇل قېرىندىشىمىز بار. دەپ بىللە چىقىپ قالساڭلار رۇخسەت بەردى. نامازغا چىقىشقا رۇخسەت بەردى. چىقىپ ئارام ئالسىز ھەممىسى. ئۇ ياققا چىقىپ بىر ئىش چىقمىسا، ئۇنى ياخشى كۆرىمىز دېدى. مۇشۇنى چۈشەنسەڭلار بولدى. تامام، تامام. ئاۋاز ئېنىق ئاڭلىنىۋاتامدۇ؟ ئاۋاز ياخشى، ئاۋازىڭىز ياخشى ئاڭلىنىۋاتىدۇ. چىقىپ، ئولتۇرىدىغان ئولتۇرۇپ چىقىپ، سىرتقا چىقىدىغان ئىشنى قىلمىساق. ياخشى ئاڭلىنىۋاتىدۇ. ئەكبەر داموللا بىلەن كۆرۈشىدىغان. ھە، مەيلى، بىر كۆرۈشىلى. بېرەيمۇ؟ تېلېفوننى بېرەيمۇ؟ يا تېلېفون تۇتۇپ تۇرسىلا بولىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، مەن ھۈسەيىن تەجەللى. داموللاجىمكى، بۇ ئىشلار قانداق بولۇۋاتىدۇ؟ سىلىنىڭ ئاغزىلىرىدىن بىر ئاڭلايلى ئەمدى بۇ. بىراز قارىسام، بىر ئورتام تازا ياخشى ئەمەس ھازىر نەق مەيداننى. سىلىنىڭ ئاغزىلىرىدىن بىر ئاڭلايلى. بەزىدە خالىسىراق بولۇۋاتىدۇ ئەمدى. ھەر ھالدا ياخشى بولۇشىنى ئۈمىد قىلىمىز. خوش. ئەمدى بىزدە ئويناشسا ئۇكىسى يېڭە، پىششىقدا ئاكىسى دەيدىغان بىر گەپ بار. خوش. ئەمدى بىزنىڭ ھازىرقى دەردىمىزگە نىسبەتەن بىز چارچاپ قاپتۇرمىز، ئەمما بەزى مەسىلىلەرنى ئەمدى ھازىرقى ماۋۇنىڭ ۋەزىيىتى پەۋقۇلئاددە كەسكىن يۈرۈپ كېتىۋاتقانلىقى ئۈچۈن بىز ئۆز ھېسسىياتىمىزغا قارىتا بىر چارچاپ قېلىپ قالساق، شۇ ئۆزىمىزنىڭ بەختىگە ئۆزىمىز ئولتۇرىدىغان بولغانلىقىمىز ئۈچۈن ئۆزىمىزنى قاتتىق تۇتۇۋېلىۋاتىمىز. باشقا بالىلىرىمىز سوغۇققان بولۇشىنى دەۋاتىمىز. مانا ساقچىلار، 15-20دەك ساقچى قېشىمىزدا بار. ئەمما ماۋۇ سايلام ئالدىدىكى ۋەزىيەت بولغانلىقى ئۈچۈن، يەنى بىز بىر كۈتۈلمىگەن يەردىن چىققان، رۇخسەتسىز، نېمىسىز دېگەندەك، بىر ئورۇنلاشتۇرۇشسىز چىققان بىر جامائەت بولغانلىقىمىز ئۈچۈن، تا تۈنۈگۈنگە قەدەر بىزنىڭ ئەنقەرەگە زادى نېمە ئۈچۈن بارىدىغانلىقىمىز، بارغاندىن كېيىن كىملەر بىلەن كۆرۈشمەكچى، نېمە ئىش قىلماقچى ئىكەنلىكىمىزنى مەخپىي تۇتۇپ كەلگەنلىكىمىز ئۈچۈن، خوش. بۇنى بىر ئاز جىددىيلەشكەندەك بولدى. يەنى نېمە ئىش قىلماقچى بولىدۇ دېگەندەك. ئەمما ئاخشام خېلى ئۇزۇن سۆھبەتلەشكەندىن كېيىن بۇلار بەزى نۇقتىدا خاتىرجەم بولدى، ئەمما شۇنداقتىمۇ بىر ھۆكۈمەت بولۇش سۈپىتى بىلەن بەزى نۇقتىلارغا سەل نېمە قاراۋاتىدۇ، جىددىي قاراۋاتىدۇ. كۈتۈلمىگەن بىر ئەھۋال بولۇپ قالمىسىكەن دېگەندەك. بىز بۇنى چۈشىنىۋاتىمىز. شۇڭا بەزى دېگۈدەك گەپنى دېدۇق. كۆزىتىڭ، تۇرۇڭ، قانداق بىر ئىش بولسا بىزمۇ قىلىشساق بولىدۇ، ئەمما بىزگە، بىز ئەنقەرەگە كەتكەندىن كېيىن ما يەردە قالغان خەلقىمىزگە جىنايەتچىگە مۇئامىلە قىلغاندەك قوپال يېرىگە مۇئامىلە قىلىنىپ قالمىسۇن دېگەن تەلەپنى قىلدۇق. بولىدۇ، ياق، ھەرگىز ئۇنداق قىلمايمىز دېگەن بىر ئىپادىسىنى بىلدۈردى بايا. خوش. بىز ئەمدى ھازىر ساقلايمىز. ئەنقەرەدىن كېلىپ بىزنى ئەنقەرەگە ئاپارماقچى بولغان ساقچىلار، شۇ ئەنقەرەدىن كېلىدىغان ساقچىلار ئىكەن. شۇلارنىڭ كېلىشىنى كۈتۈپ تۇرۇۋاتىمىز ھازىر. ئەھۋال مۇشۇنداق. ھازىر قانچە كىشى بارىدىغان بولدى ئەمدى ئەنقەرەگە؟ ئۈچ ئادەم، ئۈچ ئادەم. شۇ جۇمھۇرباشقانى ئەردوغان، سايىن ئەردوغان ئەپەندىم بىلەن كۆرۈشتۈرىدىغان بولدىمۇ؟ شۇنداق بولدى. ئەمما قالغان ئەھۋال ئەمدى بارغاندىن كېيىن ئايدىڭلىشىدۇ. ياخشى بولۇشىنى ئۈمىد قىلىمىز ئاللادىن. بىر ئېنىق نەرسە شۇكى، بىز بارغاندىن كېيىن كۆرۈشكىلى بولاپ، مەكتۇبىمىزنى جايىدا يەتكۈزگىلى بولاپ، قايسى شەكىلدە بولسۇن، قىلغىلى بولسا، بۇنىڭغا بىر جاۋابىنى ئالغىلى بولسا، ئىشىمىز پۈتىدۇ. ئەگەر جاۋابىنى ئالغىلى بولماي قالسا، بىز يەنە بىر تىنچ بىر شەكىلدە، يەنى ئۆزىمىزنىڭ پروگراممىسىغا ئۇيغۇن بىر شەكىلدە، بۇ توپ، بۇ جامائەت چۇرۇلمىغان بىر ھالەتتە بۇ نېمىمىزنى داۋاملاشتۇرىمىز، يەنى شۇ جاۋابنى ئالغان قەدەر. تۈنۈگۈندىن باشلاپ بىز شۇ گەپنى دەپ كېلىۋاتىمىز بۇلارغا. بۇ نېمىمىزنى، ئىرادىمىزنى بۇلار چۈشىنەلىك. ھازىرقى ۋەزىيەت ئاشۇنداقراق. ھازىر ئەمدى بۇ مەسىلە ئۈچ ئادەمنىڭ يېنىدا بىرەر ئۆزىمىزنىڭكى مۇشۇ مەدىياسىنى تارقىتالىغۇدەك قېرىنداشلارنى ئېلىپ بارغىلى بولامدۇ ياكى شۇ ئۇنى سىرتقا نېمە قىلماسلىقى مۇمكىنمۇ؟ ئۇ يەنى سىلەرنىڭ شارائىت بولۇپ قېلىپ قالسا، شارائىت بولسا ئارىمىزدىكى بىرەيلەن بىر نەرسە سۈرەت، ۋىدېئوغا ئېلىپ چېكىشى مۇمكىن، ئەمما ئۇنىڭغا رۇخسەت قىلىشنىڭ قىلماسلىقى جىق. يەنە باشقا بىرەر ئوپېراتور، بىر خەۋەرچىلىك قىلالايدىغان بىر قېرىنداشلىرىمىزدىن ئالىشقا ئىمكان يوق. چۈنكى ئەسلىدە بىر تال ئادەمنىڭ بېرىشىنى دېگەنتى بۇلار. ياق، بۇ بىز بىر 60-70 ئادەمنىڭكى گېپىنى دەپ ئەمەس، 35 مىليوندىن يۇقىرى خەلقىمىزنىڭ دەردىنى دەپ بارىمىز. بىز شۇنىڭ ۋەكىلى، ئۇنداق بولغاندا ئەڭ ئاز ئۈچ ئادەم بولمىسا بولمايدۇ دېگەنلىكىمىز ئۈچۈن، بۇنى يۇقىرىدىكىلەرگە داكالات قىلىش، سۆھبەتلىشىشتىن كېيىن ئۇنىڭغا بىر ماقۇل دېگەن جاۋاب ئاران كەلدى ئۈچ ئادەمگە. شۇڭا بۇ ئۈچ ئادەمدىن باشقا بىر ئىشنى ئېلىشىمىز، يەنى مۇمكىنسىز ھازىرقى ئەھۋالدا. ئەمما قولىمىزدىن كەلگەنچە شۇنداقتىن بىر مەلۇمات ئېلىشقا، بىر خاتىرە ئېلىشقا تىرىشىمىز. بۇ ھازىر قېرىنداشلار ئىككى يەرگە بۆلۈۋەتتى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، سىلەر كەتكەندىن كېيىن بۇ قېرىنداشلار سىلىدىن جاۋاب كۈتۈپ تۇرامدۇ بۇ يەردە؟ ھە، بىزنىڭ جاۋابىمىزنى كۈتۈپ تۇرماقچى. بىز مېڭىشتىن بۇرۇن ئەنقەرەدىن كەلگەن ساقچىلار بىلەن يەنە بەزى گەپنى بىراز چىڭىتىشىمىز، يەنى تەكىتلەيمىز. بۇ يەردە قالغان قېرىنداشلىرىمىزنىڭكى سالامەتلىكى، بۇنىڭ بىرلىكى، مۇشۇ يەردە بىخەتەر تۇرۇشى، تارقىتىلىۋېتىلىش ياكىدە قاتارلىق بىز كۈتمىگەن ئەھۋاللارنىڭ بولاپ قېلىشىدىن بىزنىڭ ئەنسىرەۋاتقانلىقىمىزنى، بۇنىڭغا نىسبەتەن بىر كاپالەت بېرىشنى تەلەپ قىلىمىز، ئاللا خالىسا. قالغىنى ئاللاغا تەۋەككۈل. ھە. ئاللا رازى بولسۇن. ھازىر يەنە قانچە سائەتتىن كېيىن ئېلىپ ماڭىدىغان بولدى سىلەرنى؟ جۈمەدىن كېيىنمۇ ياكى؟ جۈمەگىچە بىرەر سائەت ئالدى كەينىدە. ئەگەر مەسىلەن، ئايەگە بارغاندىن كېيىن ئەمدى سىلىنى كۆرۈشتۈرمەيدىغان ئەھۋاللار بولاپ، كېيىن ما قېرىنداشلىرىمىزنىمۇ تارقىتىۋېتىدىغان مانداق ئەھۋاللار بولۇپ قالسا، ئۇنىڭغا بىر تەييارلىقلىرى بارمۇ، قانداق قىلىش توغرىسىدا؟ ئۇنىڭغا بىر بىز قولىمىزدىن كەلگىنىچە تارقالماسلىقنى، بەك تارقىتىۋەتمەسلىكنى بىز تۈنۈگۈندىن باشلاپ گېپىڭىزنى ئاڭلاپ كەلدۇق. خوش. ئەمدى سىز بىزگە جىنايەتچىگە مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلىپ، ئادەمنى تارقىتىۋېتىدىغان، سىزنىڭ گېپىڭىزنى ئاڭلىغانلىقىمىزدىن پايدىلىنىپ، ما ئىشنى چۇۋۇتىدىغان ئىش قىلىپ قالسىڭىز، بۇ بولمايدۇ. بىز بۇنىڭغا نارازىلىق بىلدۈرىمىز، دېگەن بىر شەكىلدە مۇناسىپ بىر گەپلىرىمىزنى قىلىمىز، قولىمىزدىن كەلگىنىچە. ئەمما ئۇنىڭ سىرتىدا ئەمدى بىز يەنە بەزى بىر تەدبىرلەرنى ئېلىشىمىز مۇمكىن، بىر تىنچ بىر شەكىلدە ئۆزىمىز مۇناسىپ كۆرگەن. قولىمىزدىن كەلگەننى قىلىمىز، ئەمما قولىمىزدىن كەلمىگەن بىر ئەھۋاللار بولاپ قېلىپ قالسا، بۇنى بىر نەرسە دېگىلى بولمايدۇ. ئاللاغا تايىنىشتىن باشقا ئامالىمىز يوق. ئىنشائاللا، ئاللا رازى بولسۇن. ما بىزلەر ئەمدى باشقىلار ھازىر ئەمدى شۇ سىلىگە قاراپ كۆزىتىپلا تۇرامدۇق، باشقا بىر قولىمىزدىن كېلىدىغان ئىمكانىيەتلەرنى، سىلى تەلەپ قىلىدىغان بىر ئىشلار بارمۇ بىر قېرىنداشلىرىمىزدىن، ياۋروپادىكى، ئامېرىكىدىكى، باشقا يەردىكى قېرىنداشلاردىن؟ ھە، شۇ قېرىنداشلىرىمىز بىزنى، بىزنىڭ ئۈمىدىمىز، بىزنى توغرا چۈشەنسە، بىزنىڭ مۇشۇ يەردىكى ۋەزىيىتىمىزدە بىزنىڭكى قارارلىرىمىز، تۇتقان يوللىرىمىزنى قوللاپ بەرسە، بىر توغرا بولغان، ساغلام بولغان بىر پىكىرلەرنى تارقاتسا، بىر سەلبىي پىكىرلەرنى قىلىشتىن ساقلانسا، بۇنىڭغا تەسىر كۆرسىتىدىغان، يەنى غەيرىي گەپلەر ئوتتۇرىغا چىقىشتىن ساقلانسا، مۇشۇنىڭغا بىر ماسلىشىپ بەرسە، بىز ئۈچۈن ياخشى ياردەم قىلغان بولىدۇ. ئۈمىدىمىز شۇ. ئاللا رازى بولسۇن. چۈنكى بىز ھازىر، مەسىلەن، تۈنۈگۈن شۇ يەردىكى ئالدىراش ۋاقىتتا نۇرغۇن ئادەم تېلېفون قىلدى. خوش. باشقىلارغا تېلېفون قىلغاندىن باشقا ماڭىمۇ ناھايىتى جىق ئادەم تېلېفون قىلدى. ئەسلى ئۇنداق ئالدىراش ۋاقىتتا ماڭا ئاتايىتەن تېلېفون قىلمىسىمۇ بولىدۇ بەزى گەپلەر بىلەن. ھەممىسى نېمە دەيدۇ دېسە، تىجارەتچىسىما، نېمىسىما، ئاشپىزىما، ھەممىسى بىزگە گەپ ئۆگىتىدۇ ئەمدى. ئانى قىلسا، مانى قىلسا، ئانى دېسە، مانى دېسە دېگەن بىر تېلېفونلار كېلىپ كەلدى. ئۇنىڭدىن مەن مۇنداق گەپ ئېيتقاندا، راست گەپنى قىلسام، بىر ئاز راھەتسىزلەندىم. خوش. چۈنكى بۇ ئىشنىڭ ئۈستىدىكى ئادەم بىز. ما ۋەزىيەتنى ئەڭ ياخشى چۈشىنىدىغىنى بىز. بۇ بىرى. يەنە بىرى، بىز ئەھلى ئىلمى بىر قارا، بىر لاي كەپىدىن چىقىپلا چىققان بىر ئەھلى ئىلم ئەمەس، بەلكى سىياسەتنى ئۆزىمىزگە يارىشا بىز چۈشىنىدىغان بىر كىشى بولغانلىقتىن، بىز نۆۋەتتىكى ۋەزىيەتنىڭ نېمىنى تەقەززا قىلىدىغىنىنى، قانداقراق يول تۇتۇشىمىزنى تەقەززا قىلىدىغىنىنى، بۇنى بىر ئاز چۈشىنىمىز، يەنى. ئەڭ مۇھىمى، ئاشۇ ۋەقەنىڭ ئۈستىدىكى ئادەم بىز بولغانلىقىمىز ئۈچۈن، قايسى ئىشقا قانداق مۇئامىلە قىلىش، قايسى ئىشتىن قانداق چىقىش، قايسى ئىشقا قارىتا قانداق تەدبىر قوللىنىشنى بىز ياخشى بىلىمىز، ھەر ھالدا. ئىشقىلىپ، نەدە بولمىغانلىرىدىن ياخشى بىلىمىز، ھەر ھالدا. شۇنىڭ ئۈچۈن بەزى ھەر خىل پىكىر تەكلىپلەرنى بەرگەنلەر بولدى، بىراز بىئارام بولدۇق. شۇڭا قېرىنداشلىرىمىزنىڭكى بىزنىڭ مۇشۇ يەردە قىلىۋاتقان ئىشلىرىمىز ياكى ئېلىۋاتقان تەدبىرلىرىمىز، دېيىشىۋاتقان سۆزلىرىمىزگە نىسبەتەن بىر ئىجابىي مۇئامىلىدە بولسا، بىزنى قوللىسا، توغرا چۈشەنسە، بىر قارارنى ئالغان بولساق، بۇنى، ھە، شۇ يەرنىڭكى ئېھتىياجى، تەقەززاسى شۇ بولغان ئوخشايدۇ دەپ چۈشەنسە، بۇنداق بىر توغرا بىر ئېنېرگىيە تارقاتسا، بىز شۇنىڭدىن خۇرسەن بولىمىز. بىزگە ئىشىنىشنى ئۈمىد قىلىمىز دېمەكچىسىلەر ئەمدى. ئەلۋەتتە، ئەلۋەتتە، ئەلۋەتتە. بىر ئىشلارنىڭ قانداق بولۇشىنى بىزمۇ ئانچە-مۇنچە بىر كۆرۈپ يېتەلەيمىز. توغرا، ئەمدى ھازىر بىزدە ئۇرۇشتىن كېيىن قەھرىمانچىلىق. 20 كۈنلۈك بىر مۇساپىنى باسقان بىر سىناق بار بۇ يەردە. خوش. بىر بىزنىڭ ئىرادىمىزگە بولغان بىر پاكىت بار، بىر دەلىل بار، بىر جەريان بار. ئۇنداق بولغاندىن كېيىن بىز ئۇنداق ئاسان بوشىمايمىز، تەبىئىيكى. بوشاۋالساق، بۇنداق بىر 20 كۈنلۈك مۇساپىنى باسمايمىز بىز. بۇ باشلىنىپ بىرىنچى، ئىككىنچى كۈنىسىدىمۇ مۇنداق بەزى ئەھۋاللار بولۇنغان. شۇنىڭدىنمۇ بىر شەكىلدە ئۆتكەنبىز. دېمەك، بىزنىڭ قانچىلىك بىر سالماق بىلەن چىققانلىقىمىز ئۆزىمىزگە ئايان. ئانداق بولغاندىن كېيىن بىر بۇنچىۋالا بەدەلنى تۆلەپ چىقىپ، بەزى ئىشلارنى ئۇنداق يەڭگىل، ئۇنداك كالتىپەملىك بىلەن قارار قىلمايمىز، ئەلۋەتتە. ھەر بىر مەسىلىنى بىر نەچچە نۇقتىدىن ئويلىشىپ تۇرۇپ قارار قىلىمىز، مۇئەييەنلەشتۈرىمىز ۋە شۇنىڭغا تىرىشىمىز. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىزنىڭ بىزگە ئىشىنىشنى ياكى قانائەت قىلىشنى بۇ يەردىكى مەسىلىلەرگە نىسبەتەن توغرا چۈشىنىشنى، توغرا ئېنېرگىيە تارقىتىشنى تىرىشاق. ئاللا رازى بولسۇن. ئىنشائاللا، بۇنىڭغا بىزمۇ تىرىشىمىز. ما قېرىنداشلارمۇ ئەلۋەتتە ھازىرقى ئەھۋال ناھايىتى توغرا بولۇۋاتىدۇ. ئېغىر بېسىقلىق بىلەن مۇشۇ ھاجىمنىڭ يېتەكچىلىكىدە بولسا ناھايىتى ياخشى دەپ يېزىپتۇ، ئېكرانغا يېزىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن. جۈمەنى شۇ ئوقۇيدىغاننى ئورۇنلاشتۇردىمۇ يا قانداق بولدى؟ ھە، ئوقۇيدىغانغا ئورۇنلاشتۇرۇش قىلدى. جۈمەگە چىقىدىغانغا رۇخسەت قىلىندى. ئەمما باشقا ئىشلار ئۈچۈن سىرتلارغا چىقماسلىقنى دېدى. ما رەت تەرتىپ ئۈچۈن. يا، بۇنىڭغا ھازىر، بولىدۇ، ئەمىسە بىز يەنە بىر كەچ تەرەپلەرگە ئەھۋاللىشارمىز. بولىدۇ، بولدى. ئەگەر بىر جىددىي بىر ئىشلار بولۇپ قاپ قالسا، يەنە بىز داۋاملىق بۇ يەردىن تارقىتىپ تۇرىمىز. ئۇندىن كېيىن بىر جۈمەنىڭكى ئەھۋاللىرىنى قېرىنداشلارغا تارقىتىش ئېھتىمالىمىز بولۇپ قالسا، بىر ئورۇنلاشتۇرۇپ تارقىتىمىز. ئىنشائاللا، بالىلار پۇرسەت بولۇپ قالسا تارقىتىدۇ، ئىنشائاللا. بولىدۇ، بولىدۇ، ماقۇل. ماقۇل. رەھمەت سىزگە، رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەزىز قېرىندىشىم، مەن نەق مەيداندىن مەن تارقىتىۋاتىمەن، رەھمەت. ئەگەر سىزگىمۇ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەگەر ما تۈنۈگۈن بىر قېرىندىشىمىزنىڭكى نەق مەيداندىن دېگەن نېمىسىنى ئاڭلاپ بەك تەسىرلەنگەنتىم، بىر ئاراڭلاردا بىر قېرىندىشىمىز بار. ماۋۇ، ئەگەر خالىساڭلار بىزنى نېمىگە ئۇۋەتسەڭلار بىز تۈركىيە ئۈچۈن جېنىمىزنى پىدا قىلىشقا رازى، مەھمەتچىكلەرنىڭ قېشىغا بېرىشقا رازى دېگەن بىر قېرىندىشىمىزنى بىرازنىڭ ئالدىدا كۆردۈم ئېكراندا. ئەگەر شۇ قېرىندىشىمىزنىڭ بىر قانچە ئېغىز سۆزىنى ئالغان بولساق ياخشى بولاتتى. ھە، بۇ بېشىغا دوپپا كىيىۋالغان قېرىندىشىمىز بولۇشى مۇمكىن، شۇنداقمۇ؟ ياش بىر قېرىندىشىمىز بار ئىدى، تۈنۈگۈن ھەرھالدا قولىدا بايراق بىلەن، قىزىل بايراق بىلەن سۆزلىگەن. ھە، بىلدىم، چۈشەندىم. مەن تاپاي. ئاساسىي شۇ سەپنىڭ ئالدىدا تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىزدىن بىرسى. ھە، ئۇمۇ مۇشۇ يەرنىڭ مەسئۇلىيىتى، ھازىر نەگە چىقىپ كەتتى، بارتى بىر يەردە. ھە، شۇ قېرىندىشىمىزغا بىر قانچە ئېغىز سوئالىم بار. ئاباي، سىز بىلەن بىللە ماڭىدىغان يەنە بىرەيلەن بار. مەن ئۇنى كۆرسىتىش. نەدە، قايسى ياتاقتا؟ ھە. ئەسسالامۇئەلەيكۇم. ئۇ ھازىر ئۈستىگە چىقىپتۇ بىزدە، چۈنكى بۇ يەنە جۇمھۇرباشقان بىلەن كۆرۈشىدىغان بولغان كېيىن بەزى يۈرۈشتۈرۈش، كىيىم-كېچەكنى رەتلەپ دېگەندەك ئۈستىگە چىقىپ قاپتۇ. ھە، ياخشى بوپتۇ ئۇنداق بولسا. ھازىر بۇ يەردە بىر كىم بىلەن بولىدۇ، ئاساسلىق مەسئۇل بولغان قېرىنداشلار بولۇپ قاپ قالسۇن، مەيلى بىر قانچە ئېغىز ما جامائەتكە. ئەگەر ھازىر ئەكبەر داموللام كىم بىلەن كۆرۈشىدۇ؟ ئاۋروپادىن كەلگەن بىر ئەرەب كىم ئاۋۇ؟ ياۋروپا تەرەپتىن كەلگەن بىرەيلەن بىلەن زىيارەت قىلىپتۇ ھازىر ئەكبەر داموللامنى. مەيلى، ئەرەبكەن ئۆزى. شۇنى كۆرسىتىپ بەرسىلە مەيلى. شۇنى كۆرسىتىپ بەرسىلە مەيلى. 100,000 صوت موجود، 100,000. طبعاً يوقعوا، تدخل بۇ يەر بىراز قاراڭغۇراق ئىكەن، شۇنداق بولسىمۇ. ما حصل؟ لماذا هذا المشكلة موجود؟ ثم البرلمانيين يبدأوا يناقشوا قضية الصين، ثم يرفعوا رسالة إلى السفارة ويسألون إيش حاصل في الشعب التركستاني. فالآن الحمد لله قضية التحقيق بالنسبة لنا، نريد أن ندفعه إلى الأمام زيادة. نعم، هذا هو الأصل، هذا هو، يعني، الآن بتعرف كل شيء عن طريق الدعاية والسوشيال ميديا والأمور. جزاك الله. نسجل إن شاء الله. السلام عليكم. ئەسسالامۇئەلەيكۇم، ھازىر ئەھۋال مۇشۇنچىلىك. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاۋۇ ساقچىلار بىلەن بىر ئىككى ئېغىز پاراڭلاشقىلى بولامدۇ، بولمامدۇ؟ مەن تىرىشىپ باقاي بىرەيلەن. قېنى، ئەگەر نېمە قىلسىلا، مەن تۈركچە ئۆزۈم سوئالنى سورايمەن. يەنە بىراز گەپ قىلالىغۇدەك، يەنە شۇ باشقانلىرىدىن بىرەرسىگە نېمە قىلسىلا، مۇشۇ نەق مەيداندىن پۈتۈن دۇنيانىڭكى بۇنىڭغا دىققەت قىلىۋاتقانلىقىنى. قېرىنداشلىرىمىزغا قانداق بىر شەكىلدە مۇئامىلاتتا بولۇۋاتقانلىقىنى. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز. جانلى يايىن تىۋىدە چىقىرىشنى بىر ئىككى بۇ ھەپتىدە توختىتىمىز. يوق، شانس بارمۇ؟ يا، يوق، ھېچبىر شەي بولماس. سادە بىر ئىككى سورۇ بار، سەن جاۋاب بەر. بولماسمۇ؟ يوق، ئۇ نورمال پولىسلار ئۇنىمايدۇ، چۈنكى ئۇلار ئاشۇ باشلىقىنىڭكى نېمىسى بويىچە ھەرىكەت قىلىدۇ. ئاشۇ باشلىقى بولسا ناھايىتى ياخشى بولىدۇ مەنچە. ھازىر شۇ ئۇنىمىدىكى نورمال ئىشلەيدىغانلىرى ئۇنىمايدۇ، چۈنكى ئۇلارغا يۇقىرىدىن نېمە قىلىدۇ ئەمەسمۇ؟ ئۇنىمايدۇ. ئاشۇ باشلىقى بولاپ قاپ قالسا، باشلىقىغا بىزنىڭكى ئۇيغۇر تىۋىسىدىن بىر ئىككى سوئالى باركەن دېسىلە، ئۇنى نېمە قىلىدۇ يەنى؟ شۇ دېدىم، سوئال دېسە، بۇلار ئۇنىمايدۇ، چۈنكى بۇلار بۇيرۇقلار ئالدىنقى قېتىم ئۇنىماسلىقى مۇمكىن. بولسا تېلېفوننى بىراز سەل تىترەتمەي تۇتۇپ بەرسىلە ياخشى بولىدۇ، تىترەتمەيرەك تۇتۇپ بەرسىلە ياخشىراق. بۇ نېمە ئىكەن؟ ئەسسالامۇئەلەيكۇم. بۇ ئاشۇ مەكتۇپ، ماۋۇ ھېلىقى جۇمھۇر باشلىقىغا بېرىدىغان مەكتۇپ. ئەھە. مانا كۆرسەتسەم كۆرۈنىدۇ. مانا رەسىم تارتما كېرەك، بۇنى ئۇزاق رەسىم تارتما. مانا خېتىنى ئوقۇش. ئىنشاللا بىر ما ھاجىمدىنمۇ بىر قانچە ئېغىز سوئال سوراپ باقاي مەن. بىر پاراڭلىشىپ باقاملا. سېنىڭ بىلە بارلىقى دەيمەن. بىلە بارلىقى. ئەسسالامۇئەلەيكۇم، قانداق ئەھۋاللار، ياخشىمۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. ھۈسەيىنجان، قانداق، سالامەت تۇردۇڭلارمۇ؟ ياخشى، ئەلھەمدۇلىللا. تونۇمىدىڭلار دە، مەن مەن تونۇدۇم، ھە، ئەيساجان، مەن سىلىنى ئوبدان تونۇدۇم. ئاشۇ نامايىشقا چىققان بىرىنچى كۈندىن تارتىپ داۋاملىق سىلەرنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ئاللا رازى بولسۇن. ناھايىتى جىددىي بىر قەھرىمانلىق كۆرسىتىۋاتىسىلەر. بۇنى ئىنشائاللا پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ئۇنتۇپ قالمايدۇ بۇ ئىشىڭلارنى، بۇ ھەرىكەتنى. مەيلى بۇ غەلىبىلىك بولسۇن، مەيلى قانداق بولسۇن، بۇنىڭ نەتىجىسى ئاللاھتىن. ئەمما بۇ يەردە سەۋەبنى قىلىۋاتىمىز قولىمىزدىن كەلگەن شەكىلدە. بۇ نېمىگە؟ بىز قولىمىزدىن كېلىشىچە سەۋەب قىلىشقا تىرىشىۋاتىمىز، ئىنشائاللا. ئۇنىڭدىن كېيىن سىلىنىڭ ئاشۇ تۈركچە تەرجىمە قىلغان ئەھۋاللارنىمۇ كۆرۈپ تۇرۇۋاتىمەن، ئىنتايىن ياخشى بولۇۋاتىدۇ. نەق مەيداندىن ھەر زامان بىز ئۇنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ئاللا رازى بولسۇن سىلەردىن. ئاللا رازى بولسۇن. ئىشقىلىپ قولىمىزدىن كېلىشىچە ياخشىراق چىقىشقا ھەرىكەت قىلدۇق. بەزەن تەرجىمىلەردە ئېگىز-پەسلىك بولدى، ئەمما بەزەن ئۇ ئاشۇرۇۋەتكەن يېرىمىز بولدى، بەزەن ئەكسىگە تەرجىمە قىلغان يەرلىرىمىز بولدى. يا، ئۇ نورمالدا بولاپ تۇرىدۇ، سىلەر. يېرىمىز مۇشۇ ئىكەن ئەمدى. سىلەر ئەمدى ئۇ مەخسۇس تەرجىمانلىق كەسپىدە پۈتكۈزۈپ چىققان بىر ئادەم ئەمەس. نورمال بىر ئىستانبۇلدىكى بىر نورمال بىر پۇقرا بولغاندىكىن، شۇنچىلىك ئىلمى بەك ياخشى بولاتىدۇ. ئاللا رازى بولسۇن. بۇ تەرجىمانلىق مەسىلىسى. قولىمىزدىن كەلگەننى قىلايلى. ئاللا رازى بولسۇن. نېمىگە كەلسەك، سىلىمۇ بىللە بارامسىلەر ئاشۇ ئەنقەرەگە؟ ھازىر رۇخسەتنى ئېلىپ ماڭدۇق. ماڭىمىز بىرازدىن، 10 مىنۇتتىن كېيىن ماڭىمىز. جۇمھۇر باشقانلىقىغا ئاپارماقچى ساقچىلار بىزنى. ئاخشام سائەت 11غىچە ئاشۇ يەردە تالاش-تارتىش بولدى. ئاخىرى شۇ ئاڭلاشمىنى، قالغان قېرىنداشلار مۇشۇ ئوتېلدا تۇرىدىغانغا 70لەپ بۇرادەرلەر بار دېگەن. شۇلارنى ۋەكىل قىلىپ شۇ جۇمھۇر باشقانلىقىغا بارىدىغانغا كېلىشىم قىلغان. ھازىر ئىنشائاللا داموللامنىڭ يېتەكچىلىكىدە ئۈچەيلەن جۇمھۇر باشقانلىقىغا بارىمىز، ئاللا خالىسا. ھە، ئۇلارغا بىر، مۇنداق بىر سوۋغا سالام بىر نەرسىنى ئېلىۋالدۇقمۇ يا ئۇنىڭغا تەييارلىق بولمىدىمۇ؟ بىز ئۇنى تەييار قىلغان. ئانجاق بىز، ئۇلار ئىستانبۇلدا ئىدى، پەقەت بىزنىڭكى يەنە بىر ھەپتىلىك يولىمىز بولغانلىقتىن، بىز ئۇ بىر نەرسىنى ئەكەلمىگەن. ئەكەلمەي، خەتنىمۇ تېخى ئەكەپ بولالمىغان بىز. تۈنۈگۈن قىزىل چاپماندىن يولغا چىقساق، ئۇشتۇمتۇت يولىمىزنى كەستى. ئۇشتۇمتۇت يولىمىزنى كەسكەندىن كېيىن، بۇ پروگرامما ئۇشتۇمتۇت ئۆزگىرىپ قېلىپ، ئۇ ھەدىيە نەرسىنى ھازىر يېتىشتۈرۈپ بولالمىدۇق. ئىستانبۇلدىن بۇرانىڭ ئارىلىقى 5 سائەتلىك يول بولغانلىقى ئۈچۈن، ئاخشام ما خەتنى ۋاتساپقا ئاپتۇرۇپ، ۋاتساپتىن مىشەدە كىرپاسى ئەچىرىپ، ئۇ يەردىن كومپيۇتېردىن چىقىرىپ مانداق قول يېتىشتۈردۇق ھازىر. ئىستانبۇلدىكى ھەدىيەگە ھازىرلىغان نەرسىلەر شۇ پېتى قاپ قالدى، چۈنكى بۇ ئۇشتۇمتۇت مۇنداق پروگرامما ئۆزگىرىپ قالدى. ئەسلىدە ئالدىمىزدىكى ھەپتە يا دۈشەنبە يا سەيشەنبە بارماقچى ئىدۇق ئەنقەرەگە. بارغان چاغدا راھەت بىر شەكىلدە بىز ھەدىيەلىكنى، سوۋغا-سالامنى، خەت، ھەممە نەرسىنى تەييار قىلىپ بارماقچى ئىدۇق. ئۇشتۇمتۇت بولغانلىقتىن بۇ ئىشلار مۇنداق بىر ئالدىراشلا كەمتۈك بولۇپ قالدى ئەمدى. يا، ئۇنىڭدىن مەنچە چوڭ مەسىلە يوق، ئەمما ھېلىقى بۇ ئىشنىڭكى ناھايىتى گۈزەل ئاياغلىشىشىنى پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار ئۈمىد قىلىۋاتىدۇ. بىزلەرگە يېزىۋاتىدۇ. تۈنۈگۈن ئاخشاممۇ سائەت 2-3كىچە، ياۋروپانىڭ ۋاقتى شۇ، ئۇيان-بۇياندىن يامان جىق تېلېفونلار، خەت-سۆزلەر كېلىپ، نېمە قىلىۋاتىدۇ. بۇ ئىشلارغا ئەمدى پۈتۈن دۇنيادىن بەك جىددىي قاراۋاتىدۇچۇ سىلەرنىڭكى بۇ ھەرىكەتكە. بىز بۇ يولغا چىققان چاغدا خالىس ئاللا رىزالىقى ئۈچۈن دەپ چىققان. بىزنىڭ شى جىنپىڭنىڭكى كېلىشىنى، يەنى ئۇنىڭ بىزنىڭ كېلىشىنى نېمە قىلمىغان، پىلانلاپ چىقمىغان. ئاخشام ئاڭلىغان خەۋەردە قارىساق، شى جىنپىڭ ئالدىمىزدىكى ھەپتە ئەردوغاننىڭ دەۋىتى بىلەن ئەنقەرەگە كېلىدىكەن. بىز ئۇنىڭدىن خەۋەر تاپتۇق. ھەر ھالدا شۇ بولۇشى مۇمكىن. شۇڭا سىقى يۆنەتتىم بىراز چىڭ تۇتۇۋاتىدۇ بىزنى. بولمىسا ئۇنداق قىلماسلىقى مۇمكىنكەن-دە. مەن ئاخشام ئاشۇ خەۋەرنى ئاڭلاپ، ھە، شۇنىڭدىن بىزنى مۇنداق توسۇۋالغان ئوخشايدۇ. ئاشۇنى پىلانلاپ كەپتۇ دەپ ئويلاپ بىزنى توساپتۇ دېدىم. چۈنكى بىزنىڭ ھېچقانداق ئۇنداق كېلىشىدىن خەۋىرىمىز يوقتى. بىز ئاندا 20 كۈن بۇرۇن چىققان ئادەملەر. بىز ئۇنىڭغا ئۇدۇل كەپ قېلىشنى بىلمىدۇق. ئاللا ئاندا ئۇدۇل كەلگۈزۈپتۇ. ئىنشائاللا بۇ ئىشتا بىر خەير باردۇر. ئىنشائاللا ئاللاھتىن ياخشىلىق ئۈمىد قىلىمىز. ئىنشائاللا بىر ياخشىلىق بار بۇنىڭدىمۇ. ئۇ قاچان، قانداق ۋاقىتتا كېلىدىغانلىقىدىن خەۋەرلىرى بولدىمۇ؟ ئۇنىڭكى مۇشۇ ئالدىمىزدا گەپ دەۋەت قىلغانلىقىدىن خەۋەر تاپتىم، قايسى كۈن كېلىدىغانلىقىدىن خەۋىرىم يوق. بەلكى ھەققاسىڭ بىلەمسىلەر يا باشقا بالىلار بىلەمدۇ بىلمەيمەن. ئاخشام بالىلار ئەمدى شى جىنپىڭ كەلمەكچى ئىكەن، دەۋەت قىلدى، شۇنداق دېدى. ئۇنداق بولسا شۇڭا بىزنى توسۇۋاپتۇ. بولمىسا بۇ ئىستانبۇلدا 20 كۈننىڭ ماڭساق توسمىغان ئادەملەر بۈگۈن كېلىپ بۇ يەرگە ئەنقەرەگە چىقىشىمىزنى توسۇۋالامدۇ دەپ نېمە قىلدۇق شۇ گەپنى. سەۋەب شۇ بولۇشى مۇمكىن يەنى. توغرا، ئەمدى ئۇ ھېلىقى بىر، بۇلار ئەمدى بىر دەۋلەت سانايدۇ ئۇلارنى. ئۇنىڭدىن كېيىن بىر دەۋلەتنىڭكى پىرېزىدېنتى دەپ بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئۇ دەۋلەت ئۇنىڭكى بىخەتەرلىكىنى قوغدايمىز دەپ، بۇ پۈتۈن دەۋلەت مىقياسىدا ناھايىتى جىددىي ھەرىكەت قىلىدۇ ئەمدى بىر دەۋلەت بولغاندىن كېيىن. شۇنىڭ ئۈچۈن بەلكىم ئالدىڭلارنى توسۇۋالغان بولۇشى مۇمكىن. باشقا مۇشۇ دۇنيادىكى، ياۋروپادىكى، ئامېرىكىدىكى باشقا دۇنيادىكى قېرىنداشلىرىمىزغا بىر گېپىڭىز بولسا، شۇنى ئالاي. ئۇنىڭدىن كېيىن باشقا قېرىنداشلارغا باشقا قېرىنداشلاردىن بىزگە، بىزنىڭ ھەققىمىزدە بىر خەيرلىسىنى بولۇشىنى دۇئا قىلسۇن. ئېنىڭىزدا بۇ داۋا شەخسەن مېنىڭ، زامانلامنىڭ، يا سىلىنىڭ، يا ئۇنىڭ، يا بۇنىڭ داۋاسى ئەمەس. ئۇ يەردە ئۆلۈۋاتقانلار سىلىنىڭ، مېنىڭلا ئەمەس، ھەممىمىزنىڭكى قېرىنداشلىرى، بىزلەرگە تۇغقانلىرىمىز يوقىلىۋاتىدۇ. ئىزدەپ تاپالمايۋاتىمىز. بۇنى ھەممىمىز بىر-بىرسىمىزگە ئارتىپ قويماي، ھەممىمىز تۇرغان يېرىمىزدە قولىمىزدىن كېلىشىچە بۇ داۋانى سۈردۈرۈشكە، بۇ داۋانى جانلاندۇرۇشقا ھەممە قېرىندىشىمىزنى دەۋەت قىلىمەن. قولدىن كەلگىنىنى قىلسۇن ھەممە ئادەم. ئۇ ئانداچى، بۇ بۇنداچى دەيدىغان ۋاقىت ئۆتۈپ كەتتى. بىز ئۇ ئانداچى، بۇنداچىدىن بۇرۇن قىلدۇق. بۈگۈنگە قەدەر ئانداچى، مۇنداچى دەپ كېلىپ خىتاينىڭ پايدىسىغا كەتتى ھەممە ئىش. ئەمدى بۇ سائەتتىن كېيىن ئۇ ئۇنداچى، بۇ بۇنداچى دېيىش بىزگە توغرا ئەمەس. پۈتۈن قېرىنداشلار باشقىلارنىڭ ئارقىسىدىن گەپ قىلىشنى، باشقا نېمىنىڭ ئارقىسىدىن گەپ قىلىشنى نېمە قىلماي، خالىس لىللاھى تائالا قېرىنداشلىرىمىز ئۈچۈن بىر خىزمەت قىلىشنى ئۈمىد قىلىمەن. ئاللا رازى بولسۇن. رەھمەت، يەنە داۋاملىق ھەققاسىڭلارنى كۆزىتىپ تۇرىمىز، يەنە كۆزىتىپ تۇرىمىز دېگىنىمىز، ئاشۇ دىققەت قىلىپ سىلەرنىڭكى ھېچ بولمىغاندا بىر مەنىۋى تەرەپتىن دۇئايىمىز بىلەن بولسىمۇ سىلەرگە ياردەم قىلىشنى ئويلايمىز. باشقا ئىش ھازىرچە قولىمىزدىن كەلمەيدۇ، ياۋروپادىكىلەرنىڭ. ئاللا رازى بولسۇن. رەھمەت، بولدى، يەنە كۆرۈشىمىز ئەمسە. ئىنشائاللا، ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئابدۇراخمان سەتتار دېگەن قېرىندىشىمىزنى تاپقىلى بولسا. ئۇ يۇقىرىغا چىقتى. بىر 5-10 مىنۇت ئىشى بار، كەپ قالسا نېمە قىلسۇن ھازىر. بولىدۇ، بولىدۇ. ھازىر چىقتى. بولىدۇ، بولىدۇ، ماقۇل. ماقۇل. رەھمەت، رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاللا رازى بولسۇن، قېرىندىشىم. مەن ھازىر ماۋۇ شى جىنپىڭنىڭ كېلىدىغانلىق مەسىلىسىدە ما ئەركىن ئەمەت ئەپەندىمگە نەق مەيداندىن تېلېفون قىلىمەن. شۇ ئارىلىقتا سىز بىراز تۇتۇپ بەرسىڭىز ياخشى بولىدۇ، بار ئەھۋاللارنى. ئانىڭدىن كېيىن ئابدۇراخمان سەتتاركەن ئۇ قېرىندىشىمىزنىڭ ئىسمى ھەرھالدا. شۇ توغرىمۇ؟ ئابدۇراخمان سەتتار. شۇ ئابدۇراخمان قېرىندىشىمىزنى تېپىش ئىمكانىيىتى بولسا، 5-10 مىنۇت ئۇ قېرىندىشىمىزنىڭ گېپىنىمۇ ئاڭلايلى. ئەگەر ھازىر تېخى چۈشمىدى-دە، بۇ قېرىندىشىمىز ھازىر. ھازىر ماڭىدىغانغا ھازىر ۋاقىتمۇ توشۇپ قالدى تېخى. شۇڭا ھازىر مەن شۇ ئىشلارنى بىر خەۋەر قىلىپ تارقىتاي دېگەن. ھازىر مىشەدىن تارقاتسىڭىزمۇ بولىدۇ. بولىدۇ، بولىدۇ، مۇشۇنىڭدا تارقاتساقمۇ بولىدۇ. سىزنىڭ زادى پۈتۈن ئاۋازىڭىزنى ئاڭلاۋاتىمىز ھازىر. پۈتۈن نەق مەيداندا سىزنىڭ ئاۋازىڭىزنى ئاڭلاۋاتىمىز. سىز كۆرسىتىۋاتقان نېمىنى نېمە قىلىۋاتىمىز. ئۇنداق بولسا سىز نېمە قىلىۋېلىڭ، ئۇنىڭدىن كېيىن مەن ئەركىن ئەمەت ئەپەندىمگە تېلېفون قىلىپ، ما شى جىنپىڭنىڭ كېلىدىغانلىقى توغرىسىدا ئاساسلىق خەۋەرنى شۇ كىشى بىلىدىغان ئوخشايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن بولدى، بولدى. نەق مەيداندا نېمە قىلاي دەيمەن. ئاۋۋال مەن تېلېفون قىلىۋالايمۇ، سىز قىلىۋالامسىز سۆزىڭىزنى؟ مەيلى، سىز ئاۋۋال تېلېفون قىلسىڭىزمۇ بولىدۇ. ھە، بولىدۇ. سىز مۇشۇنداق ئۆزىڭىزنى تۇتۇپ تۇرسىڭىزمۇ مەيلى. ھېچقانداق مەسىلە يوق. يەنى خالىغان شەكىلدە نېمە قىلىڭ، ئاشۇ سىز تارقىتىۋاتقاندەك شەكىلدە ئوخشاش چىقىۋېرىدۇ. تامام؟ ماقۇل، ماقۇل. يەنە مەن بىر تېلېفون قىلىپ باقاي، ئەگەر ئۇلىنىپ قالسا. ئالو، سالام ئەلەيكۇم. ياخشى، ياخشى، ئەلھەمدۇلىللا. ئاخشام بىر تېلېفون قىلىپ سىلەر بىلەن ئۇلاشقىلى بولمىدى. The Bluetooth device is ready to pair. قېرىندىشىم، قېرىندىشىم، سىز بولسا بىراز ھېلىقى نېمىرەك، ساكىنراق بىر يەرگە، تىنچراق بىر يەرگە كەپ تۇرسىغان بولسىڭىز تېخىمۇ ياخشى بولاركەن. چۈنكى ئاۋاز بىراز بىللە نېمە قىلىپ بارىدۇ. بىراز تىنچراق بىر يەرگە كەلسىڭىز. ھازىر قانداقراق؟ ھازىر ئاۋۋالقىدىن بىراز ياخشى، چۈنكى ما ئەركىن ئەمەت ئەپەندىمنىڭ ئاۋازىنى تېخىمۇ ئېنىق ئاڭلاش ئۈچۈن. ھازىر ياخشى، ھە. مۇشۇنداق بىراز تۇتۇپ تۇرسىڭىز، بىراز تىترەتمەيرەك تۇتۇپ تۇرسىڭىز كۆرۈنۈش تېخىمۇ ياخشى چىقىدۇ. تامام. ئەركىن ئەمەت ئەپەندىم، مەن سىلىگە يەنە تېلېفون قىلدىم. نەق مەيداندا ئۇرۇۋاتىمەن. قېرىنداشلىرىمىزنىڭ ئەھۋالىنى ھەرھالدا نەق مەيداندىن كۆرۈپ تۇرۇۋاتىسىلەر. تۈنۈگۈنمۇ كۆرگەنتىم. يېرىمىدىن ياقى تەقىب قىلىپ كېلىۋاتىمىز ئەمدى. ھەم قولىمىزدىن كېلىشىچە قوللاپ-قۇۋۋەتلەپ، بۇ ناھايىتى ياخشى بولدى. ئىزچىل ھالدا 20 كۈن مېڭىپ يوللاردا پائالىيەت قىلىپ، داۋانى، دەردىمىزنى ناھايىتى ياخشى ئاڭلاتتى 20 كۈننىڭ ياقى. مەن بۇ قېرىنداشلىرىمىزنى باشتىن تارتىپ قوللاپ ھەم خەۋەر قىلىپ كېلىۋاتىمەن. ھەممىسىگە ئاللا كۈچ-قۇۋۋەت بەرسۇن، خۇدايىم بۇيرۇسا بىر ياخشى نەتىجە بىلەن ئاخىرلىشىدۇ. ئىنشائاللا، ئاللا رازى بولسۇن. بۇ شى جىنپىڭنىڭ كېلىش مەسىلىسىدە ئېنىقراق بىر نېمە بارمۇ بۇ قايناق، يەنى؟ بۇ 2018-يىلى تۈركىيە جۇمھۇرىيىتى رەئىس جۇمھۇرى رەجەپ تايىپ ئەردوغان خىتايغا زىيارەت ئېلىپ بارغان ئىدى. شۇڭا ھېلىقى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى بۇ دىپلوماتىك مۇناسىۋەت بويىچە بۇ يىل شى جىنپىڭ تۈركىيەگە كەلمەكچى ئەمدى، نورمالدا كېلىدۇ. بۇ رەسمىي تېلېۋىزىيەلەردە بەردى. رەجەپ تايىپ ئەردوغان شى جىنپىڭنى تۈركىيەگە رەسمىي تەكلىپ قىلدى. بۇ CNN تۈرك، خەبەر تۈرك، پۈتۈن چوڭ قاناللاردا بۇ خەۋەر قىلىپ بېرىلدى. بۇ راست خەۋەر، ئەمما قاچان كېلىدىغانلىقى، بۇ ئاي كېلەمدۇ، ئىككىنچى ئايدا كېلەمدۇ، بۇ تېخى ئېنىق ئەمەس. ئەمما مېنىڭ ئاڭلىغىنىم ئەمدى مۇشۇ ئىككىنچى ئاينىڭ ئىچىدە كېلىدۇ دەپ ئاڭلىدىم ئەمدى. ئەمما تەكلىپ قىلىنغىنى توغرا. ئىشەنچلىك مەنبە. ئەگەر ئىككىنچى ئاينىڭ ئىچىدە كېلىدۇ دېيىلگەن بولسا، بۇلارنىڭ ئالدىن توسۇۋېلىشنىڭكى، بۇ قېرىنداشلىرىمىزنى توسۇۋېلىشنىڭكى سەۋەبى نېمە ئىدى سىلىنىڭچە؟ سەۋەبى شۇ، ئەمدى بۇ تۈركىيەنىڭ بۇ نامايىش قانۇنىنىڭ 92-ماددىسىدە شەھەردىن شەھەرگە مۇنداق ھېلىقى كۆپ ساندا كىشى، مەسىلەن، بىر كىشى، ئىككى كىشى بولسا، بۇ شەكىلدە بولارمىش-دە. بۇلار ھازىر ئەمدى توققۇز ئادەم باشلىغان ئىستانبۇلدا ماڭغان ۋاقتىدا. ھازىر مەن تۈنۈگۈن ئىگىلىگەن مەلۇماتقا قارىغاندا، 70قە يېقىن ئادەم بوپتۇ ھازىر ئەمدى. بۇلار ئەمدى ئەنقەرە چېگرىسىغا كەلگەندىن كېيىن، بۇ ھوقۇق ئەنقەرە ۋالىيسىنىڭ بولىدۇ ئەمدى، بۇ نامايىش قانۇنى بويىچىچۇ. ئەنقەرە ۋالىيسى ئەمدى ئەنقەرە پايتەخت بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئۈستىگە بۇ نامايىش ئادەمنىڭ سانى كۆپىيىپ كەتكەن بولغاچقا، ھەمدە بۇ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى كۈچلەندۈرۈش سىياسىتى بار تۈركىيەنىڭكى، بۇ 2-3 يىلنىڭ ياقى داۋام قىلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەمدى مۇشۇ نۇرغۇن مۇشۇ سەۋەبلەر تۈپەيلىدىن بۇلارنى ئەمدى بۇنداق توختاڭلار دەپ توختاتتى دەپ ئويلايمەن ئەمدى مەن، مېنىڭكى پەرىزىم ئەمدى. يەنى ئەنقەرەنىڭكى ئۆزىگە خاس بولغان بىر نامايىش قانۇنى بار دېگەن گەپ چىقامدۇ بۇنىڭدىن؟ يوق، تۈركىيەنىڭ ئومۇمىي قانۇنىدا، شۇ نامايىش قانۇنىدا ھېلىقى شەھەرلەر ئارىسى ئۇنداق جىق ئادەم مېڭىپ نامايىش قىلىشقا بولمايدۇ دەيدىغان ماددا باركەنچۇ. مەن تۈنۈگۈن ئوقۇدۇم بۇنى، بىر قاراپ باقتىم. بۇ باركەن، ئۇنىڭ ئۈستىگە ھەر ۋىلايەتنىڭ ۋالىيسى قارار قىلىدىكەن، ئاشۇ رۇخسەت بېرىش بەرمەسلىك. ئاي، ۋالىينىڭكى قولىدا ئىكەن ئەمدى ئۇ ھوقۇقچۇ. ئۆزى تۈنۈگۈن بۇ ئاي ساقچىمۇ دېدى ئۇ يەردە. ئاي، يۇقىرىدىكى ئالىي رەھبەرلەرمۇ بىلىدۇ. ۋالىينىڭمۇ خەۋىرى بار سىلىنىڭ مېڭىۋاتقانلىقىدىن، شۇڭا سىلىنىڭ مېڭىشىڭلارغا رۇخسەت قوبۇل قىلالمايمىز، دەپ بۇيرۇق بار، دەپ تۈنۈگۈن سەرقان دېگەن ساقچىنىڭكى باشلىقى شۇنداق دېدى. شۇ مۇناسىۋەتتىن قىلغان بولۇشى مۇمكىن، 20 كۈننىڭ ياقى ئىستانبۇلدىن چىققاندا توسسا بولىدىغان گەپ. ھەم بۇلارنى 20 كۈن ماڭغۇزۇپ يولدا، ئەمما ئەنقەرەنىڭ چېگرىسىغا كىرگەن ۋاقتىدا قىزىلچامام ئەنقەرەنىڭ بىر ناھىيەسى ئەمدى. ئۇ يەرگە كەلگەن ۋاقتىدا توسۇۋېلىش توغرا ئەمەس. بۇلارنى ئەمدى چىرايلىق، ما يولنىڭكى نېمىسىدە مېڭىڭلار، چىرايلىق بېرىپ ئەنقەرەدە بىر نېمە قىلاڭلار دەپ ئۇيۇشتۇرغان بولسا، بۇ ئۇيغۇرلار، بىز ياخشى چۈشىنىمىز مىللىتىمىزنى ئەمدى. بۇ ئۇيغۇرلار كېلىپتۇ، بۇ يەردە تاش ئېتىپ، ئۇ يەر بۇ يەرگە ھۇجۇم قىلىپ قىلىدىغان ھالى يوق. بۇ مىللىتىمىزنىڭ ئاشۇ يەردىكى ئېچىنىشلىق دەردىنى ئاڭلاتماقچى. بۇلارنىڭ مەقسىتى ئېنىق. ئەمما دۆلەت بولغاندىكىن، بۇ دۆلەت ئەمدى بۇلار ئەنقەرەگە كەلسە، تېخىمۇ سان كۆپىيىپ كەتسە، ئۇ بۇ دەپ باشقا ئەنسىرەشلىرىمۇ بولۇشى مۇمكىن. بۇنى بۇ يەردە ئەڭ چوڭ ئامىل مەنچە بۇ مۇشۇ 20 كۈننىڭ ياقى خىتاي ئەلچىسىمۇ ئىلتىماس قىلمىغان يېرى قالمىدى ما ئەنقەرەدىن مۇناسىۋەتلىك ئىدارىلەرگە. ئۇ ئۇيغۇرلار بۇنداق مېڭىۋاتىدۇ، ئۇ بۇ دەپ، بۇلار ئەرز قىلغان گەپ. شۇنىڭدىن كېيىن بۇمۇ بار. نۇرغۇن سەۋەبلەر بار ئەمدى بۇنىڭ ئىچىدە. شۇنىڭدىن تۈپەيلى بۇلارنى ئەمدى شۇ ۋەكىل بېرىپ، رەئىس جۇمھۇرغا بېرىدىغان خېتىنى بېرىپ قايتسا دەپ رۇخسەت قىلغان بولسا، ئەمدى بۇمۇ بىر ياخشى نەتىجە مەنچە. يەنى، مەسىلەن، ئاشۇ يەرگە بېرىپ كۆرۈشتۈرمەيدىغان ئەھۋاللارمۇ بولامدۇ؟ چۈنكى بۇ ھېلىقى كۈن تەرتىپتە بار، ئەمدى بىر دۆلەتنىڭ رەئىسى، جۇمھۇر باشقانى دېگەن ئەمدى ئۇنىڭ بىر قانچە ئايلىق نېمىلىرى يامان جىق ئورۇنلاشتۇرۇلۇپ كېتىدۇ. ئۇنداق كۆرۈشتۈرۈلمەي، ئۇنىڭدىن كېيىن شۇ نېمىدىكى، ئەنقەرەدىكى شۇ بىر قانچە ئادەم بىلەن كۆرۈشتۈرۈپلا مانداق يولغا سېلىۋېتىدىغان ئەھۋالمۇ بولۇپ قالامۇ سىلىنىڭچە؟ ئۇمۇ بولۇشى مۇمكىن. مەنچە مەسلىھەتچىسى خەتنى ئېلىپ، ئۇلارنى مەسلىھەتچىسى كۈتۈۋېلىپ يولغا سېلىشىمۇ مۇمكىن. رەئىس جۇمھۇرنىڭ قوبۇل قىلىش ئېھتىمالى ناھايىتى تۆۋەن دەپ ئويلايمەن مەن. ئەگەر ئۇنداق بولاپ قالسا قانداق قىلىمىز ئەمدى؟ بۇ ئىشنى قايسى شەكىلدە بىر تەرەپ قىلىمىز؟ سىلىنىڭ شەخسىي پىكىرلىرى ئەمدى. مېنىڭ شەخسىي پىكرىم ئەمدى، ئاشۇ مەسلىھەتچىسىگە بېرىلسە خەت، رەئىس جۇمھۇرغا يەتكۈزىدۇ بۇ خەتنى. بۇ مەقسەتكە يەتكەن بولىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. رەئىس جۇمھۇر بىلەن مۇمكىن بولسا، بىز ھەر زامان مەزلۇمنىڭ يېنىدا، مەن مۇسۇلمان، بىگۇناھ مۇسۇلمانلارنى، ھەر زامان بۇ ئېزىلىۋاتقان مۇسۇلمانلارنى قوللاپ-قۇۋۋەتلەيمەن دېگەن رەئىس جۇمھۇرى قوبۇل قىلغان بولسا، ئۇنىڭ ئۆز قولىغا بۇ خەت تاپشۇرۇلغان بولسا، ئەلۋەتتە ياخشى بولاتتى. ئەمما سىلى دېگەندەك، ھەم بۇ رەئىس جۇمھۇرنىڭ قانچە ئايلىق پروگراممىسى ئەمدى تۈزۈلۈپ بولىدۇ. تۈزۈلۈپ بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئۈستىگە بۇ بىزنىڭ مەسىلە، شەرقىي تۈركىستان مەسىلىسى ناھايىتى نازۇك بىر مەسىلە ھازىر ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا. بۇنداق بولغاندىن كېيىن، مەسلىھەتچىسى ئېلىپ، رەئىس جۇمھۇرغا يەتكۈزۈشى مۇمكىن. ئەگەر مەسلىھەتچىسى ئېلىپ رەئىس جۇمھۇرغا يەتكۈزگەن تەقدىردىمۇ، مەن بۇ مەقسىتىمىزگە يەتتۇق. بۇلار ئەمدى ئاشۇ خەتنى رەئىس جۇمھۇر ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن بەلكى كەلگۈسىدە ئەمدى شى جىنپىڭ كەلگەن تەقدىردىمۇ، ما باق، ئۇيغۇرلار مۇندا ئېغىر ۋەزىيەتتە ئىكەن، بۇ زاتەن ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە شەرقىي تۈركىستان مەسىلىسى كۈن تەرتىپكە كېلىگلىك، ھەر زامان ئوتتۇرىغا قويۇقلۇق بۇ مەسىلە. ھەم رەئىس جۇمھۇرنىڭ بۇ مەسىلىنى شى جىنپىڭنىڭكى ئالدىغا قويۇشىغىمۇ پايدىسى بولىدۇ ئەمدى. بۇ، باق، بۇلارنىڭ ئاتا-ئانىسى بىلەن كۆرۈشەلمەيۋاتىدۇ، مۇشۇنداق ئېغىر ۋەزىيەتكەن، مېنىڭكى تۈركىيەدە ياشاۋاتقان 50 مىڭغا يېقىن ئۇيغۇر بار. بۇلارمۇ شۇنداق قاپىۋاتىدۇ، نامايىش قىلىۋاتىدۇ. بۇلارنىڭ ئىشى قانداق؟ بۇنىڭغا بىر چارە تېپىشىمىز لازىم دەپ ئوتتۇرىغا قويۇشىغا پايدىسى بولىدۇ ئەمدى. مەقسەتكە يەتكەن بولىدۇ دەپ ئويلايمەن مەن، مېنىڭ كۆز قارىشىم. ھە. ئاللا رازى بولسۇن. يەنى ئاشۇ خەت ئاشۇنىڭ قولىغا تەگسە، شۇنى شۇ چىرايلىق بېرىپ قايتسا، بۇ ئەمدى مەقسەتكە يەتكەن بولىدۇ دەپ قارايلى سىلىنىڭ مەقسەت. مەقسەتكە يەتكەن بولىدۇ. ئۇ يەرگە ساقچىلارمۇ ئاينى تۈنۈگۈن دېدى، بىز سىلەرنىڭ دەردىڭلارنى ياخشى بىلىمىز. بىزمۇ سىلەرگە، بىزنىڭمۇ ئىچىمىز ئاغرىيدۇ، ئەمما بۇ مۇشۇنداق بۇيرۇق مۇنداق كەلدى دەپ تۈنۈگۈن سەرخان ساقچىمۇ شۇنداق دېدى ئۇلارغا. ھازىر بۇ تۈركىيەدىكى مەيلى رەھبەرلەر بولسۇن، مەيلى خەلق بولسۇن، ئۇ يەردە بولۇۋاتقانلارنى ناھايىتى ياخشى بىلىدۇ. ھېچ تارىختا مىسلى كۆرۈلمىگەن شەكىلدە، گەرچە ھۆكۈمەت سۈكۈتتە تۇرۇۋېلىۋاتقان بولسىمۇ، تۈركىيەدىكى ئاممىۋى تەشكىلاتلار، ئۇنىۋېرسىتېتلار، ئوقۇغۇچىلار، ئاخبارات ئورگانلىرى مۇشۇ يېقىنقى بىر ئىككى ئايدىن بۇيان ئاجايىپ كۆپ پائالىيەت بار. ھازىر نۇرغۇن يەرلەرگە تەكلىپ قىلغىلى بارىدىغان ۋاقتىمىز يوق. شۇ دەرىجىدە خەلق بىلىپ كېتىگلىك، دۆلەتمۇ بىلىگلىك، ھۆكۈمەت سۈكۈتتە تۇرۇۋالغان بىلەن. شۇڭا بۇ مەسىلىدە ئەمدى شى جىنپىڭ كېلىشتىن بۇرۇن ئەمدى بۇنىڭ بولۇشىمۇ، ئەلۋەتتە، ئۇلار بىلمەي پىلانلاپ ماڭغان نەرسە. ئەمما مۇشۇنىڭغا توغرا كېلىشىمۇ، تۈركلەردە بىر سۆز بار، ھەر شەيدە بىر خەير باردۇر دەپ. شۇڭا خۇدايىم بۇيرۇسا، بۇ مۇشۇ مەسىلىمىزنىڭكى رەئىس جۇمھۇرى ئارقىلىق شى جىنپىڭنىڭ ئالدىغا قويۇشىدا بىر پايدىسى بولا دەپ ئويلايمەن. بۇ خەتنى چوقۇم رەئىس جۇمھۇرغا يەتكۈزىدۇ مەسلىھەتچىلىرىچۇ. ئۇ خەلقتىن كەلگەن خەت بولسۇن، بۇ خىل خەتلەرنى چوقۇم رەئىس جۇمھۇرغا يەتكۈزىدۇ، ئۇنى ئوقۇيدۇ. مۇشۇنىڭغىمۇ بولسا بىر پايدىسى بولىدۇ دەپ ئويلايمەن. ناھايىتى ھېلىقى كۈتۈلمىگەن، شى جىنپىڭنىڭ كېلىدىغانلىقىنى بىلمەي قىلىنغان بىر نامايىش بولسىمۇ، ئەمدى شۇ ئوتتۇرىغا قويۇلۇشىغا پايدىسى بولىدۇ دەپ ئويلايمەن مەن. ئەمدى مەسىلىنىڭ يەنە بىر تەرىپىگە قارىساق، ئەمدى يەردە بىر قېرىندىشىمىز يېزىپتۇ. ھېرھالدە بۇندىن بىر قانچە يىل ئىلگىرى مۇشۇ بىر سۈرىيەلىك بىر كىشى شۇ بوغاز كۆۋرۈكىدىن ئۆزۈمنى تاشلايمەن دەپ، ئۇنىڭدىن كېيىن مەقسىتىڭ نېمە دەپ ئۇنى ساقچىلار تۇتۇپ نېمە قىلغان ۋاقتىدا، مەن شۇ ئەردوغان ئەپەندىم بىلەن كۆرۈشتۈم دېگەندە شۇ ۋاقتىدا كۆرۈشكەنتى دەيدۇ-دە، ئەمدى ئىشنىڭ يەنە بىر تەرىپىگە قاراپ، ئەگەر ئۇيغۇرلار شۇ يەردە يېتىۋالسا، قېرىنداشلىرىمىز ئاشۇ ئەردوغان بىلەن كۆرۈشمىگۈچە كەتمەيمىز دەپ چىڭ تۇرۇۋالسا، بۇ كۆرۈشۈش ئېھتىمالىمۇ چىقىدىغان ئوخشايدۇ دەپ ئويلىدىم مەن ما سۆزگە قارىغاندا. بۇنداق بولسىچۇ؟ بۇ ھېلىقى بىزنىڭ مەسىلىچۇ، ھېلىقى ما سۈرىيە مەسىلىسى بىلەن سېلىشتۇرىدىغان بىر مەسىلە ئەمەس. بىزنىڭ دۈشمىنىمىز ناھايىتى چوڭ بىر دۈشمەن ئەمدى. بۇ خىتاي دۆلىتى، سىزمۇ ناھايىتى ياخشى بىلىسىز، ھازىر شۇ ئىقتىسادىي كۈچىدىن پايدىلىنىپ، پۈتۈن دۇنياغا ئەمدى بىزنىڭ مەسىلە توغرىسىدا ناھايىتى زومىگەرلىك قىلىۋاتىدۇ ئەمدى. شۇڭا ئەمدى بىزنىڭكىلەر ھەم ما تۈركىيەنىڭ بۇ قىيىن ئەھۋالىنىمۇ بىراز ئويلاپ ئىش قىلىشىمىز لازىم. ئەلۋەتتە، رەئىس جۇمھۇر قوبۇل قىلسا، بىز ئۈچۈن ناھايىتى ياخشى، ئەمما بۇ تەڭپۇڭلۇقنىمۇ بىراز قۇرۇشقا تىرىشىشىمىز لازىم دەپ ئويلايمەن. مەقسەت شۇ خەتنى رەئىس جۇمھۇرغا يەتكۈزۈش. رەئىس جۇمھۇرغا يەتكۈزۈش بولغاندىن كېيىن، ھېلىقى سۈرىيەنىڭ مەسىلىسى بىلەن ياكى پەلەستىننىڭ مەسىلىسى بىلەن ماندا بىردە بىر ھېلىقى سېلىش، ئەلۋەتتە بىزمۇ مەزلۇم، ئەلۋەتتە بىزمۇ بىر ئېزىلىۋاتقان بىر خەلق. ئەمما بىزنى ئېزىۋاتقان دۈشمەن بىلەن سۈرىيەدىكى ۋەزىيەت بىر-بىرىگە ئوخشىمايدۇچۇ. شۇڭا ھېلىقى بۇنىمۇ ئويلىشىمىز لازىم دەپ ئويلايمەن. ئەلۋەتتە، يېتىۋېلىپ، ماڭغىلى ئۇنىماي، ئاشۇ يەردە ساقچىلارغا تىركىشىپ قىلسا، بەلكى بىر يەنىمۇ ئويلىشىشى لازىم ساقچى. ئەمما بۇ تۈركىيەنىمۇ بەك قىيىن ئەھۋالدا قويماسلىقىمىز لازىم دەپ ئويلايمەن. چۈنكى ئۇلار ھېلىقى چەت ئەلدىكىلەر تازا ياخشى چۈشەنمەيدۇ تۈركىيەنىڭ سىياسىتىنى. ما تۈركىيە ئەمدى بەك قىيىن بىر ئۆتكەلدىن ئۆتۈۋاتىدۇ. ھازىر ما نۇرغۇن ئەسكىرى سۈرىيەنىڭ ئىچىدە ئۇرۇشتا، 4 مىليون ئەتراپىدا سۈرىيەلىك بار بۇ يەردە. بۇ تۈركىيەنىڭ ئىقتىسادى ئۈچۈن ناھايىتى چوڭ توسالغۇ بولۇۋاتىدۇ. ئۇ نۇرغۇن مەسىلىسى بار بىر دۆلەت. شۇڭا ھېلىقى نېمە قىلغان ۋاقتىمىزدا مۇشۇلارنىمۇ ئويلىشىپ بىر ئىش قىلىشىمىز لازىم دەپ ئويلايمەن. ئەگەر ساقچى، ۋالىي، ھۆكۈمەت مۇشۇنى مۇۋاپىق كۆرگەن بولسا، بىز خەتنى مۇشۇ شەكىلدە بېرىپ تۈگەتسەك ياخشى بولارمىكى دەپ ئويلايمەن، مېنىڭكى شەخسىي كۆز قارىشىم. مەن ھەم ئەنقەرەدىكى سىياسەتنى يېقىندىن كۆزىتىپ كېلىۋاتىمەن. بۇ يەردە ھەم ھەر كۈنى تۈركىيەنىڭ بىزگە قانداق قارايدۇ، خەلققە قانداق قارايدۇ، 30 يىلنىڭ ياقى مۇشۇ ئەنقەرەدە ياشاۋاتقان بىر قېرىندىشىڭلار بولۇش سۈپىتىم بىلەن ھەمدە مۇشۇ تۈركىيەنىڭ بۇ تەڭپۇڭلۇقىنى بىراز ئويلاپ، ئاۋازىمىزنى مۇمكىن قەدەر ئاشۇ مۇشۇ شەكىلدە ساقچىنىڭمۇ ئاچچىقىنى كەلتۈرمەيدىغان، ھۆكۈمەتنىڭمۇ ئاچچىقىنى كەلتۈرۈپ قويمايدىغان، ھۆكۈمەتنىڭ، قاراڭلار، مەسىلەن، بىز بۇرۇن 1997-يىلى خىتاينىڭ بېسىمى بىلەن تۈركىيەدە بىر 38 نومۇرلۇق ھۆججەت چىقاردى. ئاشۇ ۋاقىتتىكى ھۆكۈمەت. بۇ 2009-يىلغىچە بۇ ھۆججەت داۋاملاشتى. بىز نۇرغۇن يەرگە يىغىنغا بارغان ۋاقتىدا كۆك بايراق ئاسقىلى قويمايدىغان، يىغىندا سۆزلى، ھەتتا بەزى يەرلەرگە تېلېۋىزىيونغا چىققان ۋاقتىمىزدا تېلېۋىزىيوندا سۆزلىگىلى قويمايدىغان، ئاشۇ ھۆججەت بويىچە-دە، ھۆججەتتە كۆك بايراق ئاسقىلى قويمايمىز، دۆلەت كادىرلىرى شەرقىي تۈركىستان يىغىنىغا قاتناشسا بولمايدۇ، تەبرىك تېلېگرافى ئېۋەتسە بولمايدۇ دەيدىغان ماددىلار بار بۇ ھۆججەتتىچۇ. شۇنىڭغا ئاساسەن بىز جىق قىيىنچىلىقلارنى تارتقان تۈركىيەدە. ئەمما ھازىر بۇ ۋەتەننىڭ ۋەزىيىتى ئىنتايىن ئېچىنىشلىق. بىز تۈركىيە ھۆكۈمىتىنىڭ بۇنىڭغا بىر پوزىتسىيە بىلدۈرۈشىنى بىر تۈرك ۋەتەندىشى، بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن بىز بۇنى تەقەززا قىلىمىز، بۇنى ئويلايمىز، بۇنى بالدۇرراق تۈركىيە مۇشۇ پوزىتسىيە بىلدۈرسىكەن دېگۈلۈك بىز ئەمدى. ئەمما تۈركىيە ھۆكۈمىتى مۇشۇ ئاشۇ يەردىكى ئېچىنىشلىق ۋەزىيەتنى بىلگەن بولغاچقا، خەلقنىڭ بۇ مەسىلىگە ناھايىتى كۆڭۈل بۆلۈۋاتقانلىقىنى بىلگەن بولغاچقا، ھازىر نۇرغۇن يەرلەردە پائالىيەتكە قاتنىشىۋاتىمىز، سۆزلەۋاتىمىز، ساقچى قوغداۋاتىدۇ، ھېچقانداق بىر توسالغۇ يوق تۈركىيەدە. مۇشۇ ئاممىۋى تەشكىلاتلار ئۆتكۈزگەن پائالىيەت، بۇرۇن بۇ توسالغۇ بارتتى، توساتتى، چەكلەيتتى. بۇنى قىلالمايسەن، ھۆججەت بار دەپ. ھازىر بۇنداق بىر چەكلىمە يوق. پائالىيىتىمىزنى قىلالاۋاتقانلىقىنىڭ ئىپادىسى، ھۆكۈمەتمۇ، رەئىس جۇمھۇرمۇ ئۇ يەردىكى ئاشۇ زۇلۇمنى بىلىدۇچۇ. ئاشۇ يەردە نېمىلەر بولۇۋاتىدۇ بىلىدۇ. ئاشۇلارنىڭمۇ كۆڭلى يېرىم بولۇقلۇق. ئەمما بەزى ئاينداق تەڭپۇڭلۇقلارنى ئويلاپ، سۈكۈتتە تۇرۇۋېلىۋاتىدۇ. سۈكۈتتە تۇرماسلىقى لازىم. بۇلار سۈكۈتتە تۇرۇپ دەيدۇ، بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتكە زىيان يەتمىسۇن، بىز ھازىرچە گەپ قىلماي تۇرايلى دەيدۇ. دۆلەتنىڭ ئالىي مەنپەئەتى دەيدۇ. مېنىڭ شەخسىي كۆز قارىشىم، تۈركىيە ئەگەر شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ئىگە چىقىپ، بىز ئۇلار بىلەن ئۇرۇق-تۇغقان، ئۇلار بىلەن دىنداش، ئۇلارغا بىز ئاشۇ يەردە مۇنداق ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكى بولۇۋېتىپتۇ. 3 مىليون ئادەم بار دەيدۇ كامپتا. بۇنىڭ ئىچىدە تۈركىيەدىكى مېنىڭ گەرەجدانىم بولغان ئىنسانلارنىڭ يېقىنلىرىمۇ شۇ كامپتا، لاگېردا تۇرۇۋېتىپتۇ. بۇنىڭغا سىز بۇنداق بىر پۈتۈن ئۇيغۇرنى جازالايدىغان سىياسەت ئېلىپ بېرىشىڭلار خاتا دەپ خىتايغا بىر پوزىتسىيە بىلدۈرسە، تۈركىيە ئەسلىدە زىيان تارتمايدۇ، دۆلەتنىڭ يۈكسەك مەنپەئەتىگىمۇ زىيان يەتمەيدۇ. ئەمما ھۆكۈمەتنىڭ مۇشۇنداق بىر سىياسىتى بار دەيدۇ، بىز خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىمىزگە دەخلى يېتىدۇ دەيدىغان بىر ئەنسىرەش بىلەن پوزىتسىيە بىلدۈرمەكلىك. ئەمما مۇنداقلا ماڭىدىغان بولسا، مۇشۇ 60قا يېقىن قېرىندىشىمىزنىڭ بۇ يەرگە كېلىشى، خەت بېرىشى، ھازىر پۈتۈن تۈركىيەنىڭ ۋىلايەتلىرىدە، مەسىلەن، تۈرك ئوچاقلىرى تەشكىلاتى ئىمزا توپلاش پائالىيىتى ئۆتكۈزۈۋاتىدۇ. نۇرغۇن ئۇنىۋېرسىتېتلاردا ھەر كۈن دېگۈدەك پائالىيەت بار. مۇشۇنداق داۋاملىشىدىغان بولسا، بىر يېقىندا ھۆكۈمەت بىر شەكىلدە بىر پوزىتسىيە بىلدۈرەر دەپ ئويلايمەن مەن. مەسىلەن، ئىشنىڭكى يەنە بىر تەرىپىنى ئويلاشساق، ما نامايىشچى ئامما 60-70 ئادەم، مەسىلەن، قايتسا ياكى جايىدا تۇرسا، ئاۋۇ قېرىنداشلىرىمىز شۇ چوقۇم كۆرۈشىمىز. يا بىزنىڭ ئىشىمىزمۇ ئەمدى سىزنىڭكى پۈتۈنلەي سۆزلىرىڭىز ئورۇنلۇق. بىزمۇ بىر باشقىلار، بىر باشقا بىر دۆلەتتە ياشاۋاتىمىز. مەسىلەن، ئۇ سىزنىڭ مەسىلە يوق، ئەمما بىز قىرىلىپ كېتىۋاتىمىزچۇ. بىزنىڭكى ئىشىمىز، بىز ئۆلەمنىڭ گىردابىدا، بىر يارنىڭ لېۋىدە قېلىۋاتىمىز. شۇنداق بولغانلىقى ئۈچۈن، بۇنىڭغا ئەمدى بىراز ئالاھىدە دىققەت قىلسا بولاتتى بىزنىڭ ئىشىمىزغىچۇ. شۇ توغرا. شۇ ئالاھىدە دىققىتىنى تارتىش ئۈچۈن، مەسىلەن، بۇ خىل مېڭىشلار دىققىتىنى تارتىۋاتىدۇ. مۇشۇلارنىڭ 20 كۈننىڭ ياقى ماڭدى، تېلېۋىزىيونلاردا بەردى، ئىجتىمائىي تاراتقۇلاردا ھەر كۈندىكىدەك تارقاتتى، گېزىتلاردا بەردى. بۇ چوقۇم رەئىس جۇمھۇرنىڭ قۇلىقىغا بارىدۇ بۇ، دۆلەت رەئىسىنىڭ. ھۆكۈمەت ئادەملىرى كۆردى، جامائەت بىلىۋاتىدۇ شېيى. بۇ ھەر خىل يوللار بىلەن بۇنى ئاڭلىتىشقا داۋاملاشتۇرايلى. يېڭى-يېڭى چارىلەرنى ئويلايلى. مەسىلەن، ئىستانبۇل، ئەنقەرە مېڭىش ئەمەس، مەسىلەن، قانداق قىلالايمىز؟ بۇنى بىر باش قاتۇرايلى، مەسىلەن. بىز بوشاشمايلى، مىللىتىمىز ھەقىقەتەن يوق بولۇۋاتىدۇ. ئەمما بۇنى قىلغان ۋاقتىدا ئەمدى ناھايىتى بىر-بىرىمىز بىلەن مەسلىھەتلىشىپ، بۇنى قىلساق نەتىجە قانداق بولار؟ گۇڭ كۆتۈرەرمۇ؟ بۇنى قىلساق نېمە نەتىجىلەرنى قولغا كەلتۈرىمىز، نېمە زىيىنى بولىدۇ؟ بۇلارنىڭ ھېساب-كىتابىنى ياخشى قىلىپ، ھەممىمىز بىر مەسلىھەت ئىچىدە، بىر پۈتۈن پائالىيەتنى بىر تەشكىلاتنىڭ رەھبەرلىكىدە قىلىدۇ دەيدىغان ئىش يوق. بۇ خىل شەخسىي قىلىدىغانلار بولىدۇ، گۇرۇپ قىلىدىغانلار بولىدۇ، بۇلار بولسۇن. بۇلار پايدىلىق. ئەمما بۇنى قىلغان ۋاقتىمىزدا مەسلىھەت بىلەن، بىر-بىرىمىز بىلەن مەسلىھەتلىشىپ، ياخشى ئۇسۇللارنى ئويلاپ چىقىپ، بىز تۈركىيەدە ئاۋازىمىزنى تۈرك ھۆكۈمىتىگە، رەئىس جۇمھۇرىغا يەتكۈزۈشكە تىرىشايلى. بۇ پىكىرگە مەن قوشۇلىمەن. ئەمما بۇنى قىلغان ۋاقتىدا باشقا جەھەتتىمۇ بەك ساقچى بىلەن، ئەسكەر بىلەن بەك تىركىشىپ كېتىدىغان ماندا ئىشتىن بىراز نېمە قىلىشىمىز لازىم. دىققەت قىلىشىمىز لازىم، چۈنكى ئەگەر بىز تۈرك ساقچىسى بىلەن چوقۇنۇشۇپ، ئۇلار سۇ چېچىپ، گاز چېچىپ كۆزىمىزگە مۇنداق قىلساق، خىتايغا ئويۇن قويۇپ بەرگەن بولىمىز. خىتاينىڭ ئارزۇ قىلغىنى ئۇ، مۇشۇلار تۈرك ساقچىلىرى بىلەن بىر توقۇشسىكەن، تۈركلەر بۇلارنى تازا قويسا، شۇنىڭدىن كېيىن دەپ خىتاي مۇنداق ئويلايدۇ. شۇڭا دۈشمەنگە ئويۇن قويۇپ بەرمەسلىك ئۈچۈن بەزى تەڭپۇڭلۇقلارنىمۇ ئويلاپ، مانا تۈنۈگۈن ناھايىتى ياخشى مۇزاكىرە بولدى ساقچى بىلەن. بۇ يەردىن پارلامېنت ئەزاسى باردى. دەسلەپتە پوزىتسىيىسى بىراز ناچاردى ساقچىنىڭكى. تۇرسا، ئۇ بۇ دېدى. كېيىن ئاستا-ئاستا ئالامۇ دەردىنى ئاڭلاتقاندىن كېيىن، بۇ يەردىن پارلامېنت ئەزاسى بارغاندىن كېيىن، فاھرەتتىن يوقۇش ئەپەندى بېرىپ بۇلارغا قوللىغاندىن كېيىن، ساقچىنىڭ پوزىتسىيىسى دەرھال ئۆزگەردى. ۋە ناھايىتى ياخشى مۇئامىلە قىلدى. 7-8 سائەت مۇزاكىرە بولدى. ئۇ يەردە، مەسىلەن، ساقچىلار بىلەن سېنى ئاڭلىمايمەن دەپ، ساقچىلار بىلەن تىركىشسىمۇ تىركىشەتتى ئۇ يەردىكى قېرىنداشلىرىمىز. بۇرۇن بولغان بۇنداق ئىشلار. تىركەشمىدى. ناھايىتى سوغۇققانلىق بىلەن مۇزاكىرە قىلىش نەتىجىسىدە ماندا بىر نەتىجىگە كەپتۇ، ئۇلار بىلەن كېلىشىپتۇ. بۇ يولنى قىلىپ باقايلى، ماڭايلى، بارسۇن. ئىنشائاللا، رەئىس جۇمھۇرى، دۆلەت رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان كۆرۈشەر. رەجەپ تايىپ ئەردوغان كۆرۈشمەسسە، مەسلىھەتچىسىگە خەتنى بېرىپ، چىرايلىق نېمە قىلسا، شۇمۇ مەن مەقسىتىمىزگە يەتكەن بولىمىز دەپ ئويلايمەن يەنى. مەسىلەن، تېخىمۇ بۇ ئىشنىڭكى نېمىسى چوڭىيىپ، بىراز بىزنىڭ قېرىنداشلىرىمىزمۇ تېخىمۇ چىڭ تۇرۇپ، بىراز كۈچ كۆرسەتسە، بۇ تۈركلەرنىڭ، تۈركىيە دۆلىتىنىڭ ئىشىغا يارىمامدۇ؟ يەنى شۇ ساقچىلارنىڭ ئىشىغىمۇ كەلمەمدۇ بۇ ئىش؟ قانداق كۈچ چىقارسا دېمەكچى؟ مەسىلەن، چىڭ تۇرۇپ بىز، ھېچ بولمىغاندا شۇ ئەنقەرەگە، دۆلەتنىڭ سارىيىغا كىرىدىغان ئۈچ قېرىندىشىمىز شۇ كۆرۈشمىگۈچە بىز كەتمەيمىز دەپ چىڭ تۇرۇۋالسا. ھە، چىڭ تۇرۇپ بېقىش لازىم. ئەمما تۈنۈگۈنكى ئا يەردىكى مەسىلىنى دەيمەن-دە، ئۇ يەردە ئەمدى 70-80 ئادەم بار، ئۇ يەردە ئەمدى ئۇ ساقچى نېمىلەر بىلەن كەلگەندىكىن، ماڭىمىز، بىز گەپ ئاڭلىمايمىز دەپ بۆسۈپ ماڭغان بولسا، ئۇ يەردە بىر ساقچى بىلەن تىركىلىش بولسا ياخشى بولمايتتى دېمەكچىمەن. ئەمما بۈگۈن رەئىس جۇمھۇرنىڭكى نېمىگە بارغان ۋاقتىدا ساقچىغا، بىز رەئىس جۇمھۇر بىلەن كۆرۈشمەي ماڭمايمىز، رەئىس جۇمھۇرغا مۇشۇ خەتنى ئۆز قولىمىز بىلەن بەرمىسەك بولمايدۇ دەپ چىڭ تۇرۇپ باقسا بولىدۇ. ئۇلارنىڭ ئارزۇيى زاتەن رەئىس جۇمھۇرغا تۈنۈگۈنگىچە بۇلار ئاشكارىلىمىغان نېمە مەقسەت بىلەن كەلگەنلىكىنى. تۈنۈگۈن ئاخشام تېخى بىزنىڭ نېمىگە ئاشكارىلىدى، دېدى، بىز مۇنداق ئەسلى خەت ئەكەلگەن رەئىس جۇمھۇرغا دەپ. شۇڭا بۇ بىز مۇشۇنداق پىلان بىلەن 20 كۈننىڭ ياقى ماڭدۇق، بىز بۇ خەتنى بەرمەي ماڭمايمىز دەپ رەئىس جۇمھۇرنىڭكى ساراينىڭ ئالدىغا مەسلىھەتچىسىنىڭ يېنىغا ئاپىرىمىز دېگەن ۋاقتىدا تۇرۇۋالسا بولىدۇ. ئاللا رازى بولسۇن. رەھمەت. مەن سىلىدىن يەنە بىر ئاخىرقى سوئالىمنى سورايمەن، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىمەن؟ ماۋۇ ئەزىز قېرىنداشلار، ھازىر ما ساقچىلارمۇ كېلىپ، ما سۈرەتكە تارتما دەپ ھەرھالدا مېنىڭكى ئىكرامدىن بىلىشىمچە ئاشۇنداق دەپ قويۇپ كەتتى. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى ما قېرىنداشلار تەلەپ قىلىۋاتىدۇ، ئاي ساقچىلار بىلەن ئۇرۇشقان يەرنى بىر، ئاشۇ كۆرۈشكەن يەرنى كۆرسەتسەڭلار دەپ. تۈنۈگۈنكى ئەھۋال بۈگۈن يوق. بۈگۈن ھازىر قېرىنداشلىرىمىز مۇشۇ نەق مەيداندا مېھمانخانىنىڭ ئىچىدە ساقلاۋاتىدۇ. ساقچىلار ئەتراپتا ئۇيغۇرلارنى بىراز كونترول قىلىپ تۇرۇۋاتىدۇ. تۈنۈگۈنكىدەك ھېلىقى روبىرو كېلىۋاتقان، روبىرو كېلىپ پاراڭلىشىۋاتقان ئەھۋال يوق. شۇنداق بولسىمۇ، ما قېرىندىشىمىز ئەلى ئاق ئۇيغۇر دېگەن قېرىندىشىمىز نەق مەيداندىن ستۇدىيىمىز بىلەن ئالاقىلىشىپ، بىزگە نەق مەيداندىن تارقىتىشىپ بېرىۋاتىدۇ. بۇ يەردە ئەمدى ماۋۇ كۆرۈرمەن قېرىنداشلارنىڭ ئىچىدە ھەر خىل مەسلىھەتلەرنى كۆرسىتىپ، ماڭا ئايرىم يېزىۋاتقانلارمۇ بار، مانىڭ تېگىگە نېمە قىلىۋاتقانلارمۇ بار، ئۆزىنىڭ ئىنكاسىنى يېزىۋاتقانلارمۇ بار. ئاخىرقى سىلىدىن سورايدىغان مەسىلە، سىلىچۇ، سىلى بۇ ئەنقەرەدە تۇرۇۋاتىدىغۇ دەيمەن ھازىر، ھە؟ مەن ئەنقەرەدە، ئەنقەرەدە. ئۇندىن كېيىن ما ئەركىن ئاسىيا رادىيوسىغا تۈنۈگۈنكى بۇ ئىشلار توغرىسىدا خەۋەرلەر بېرىلدىمۇ ياكى ئۇنىڭدىن كېيىن سىلى بۇنىڭغا، بۇ قېرىنداشنىڭ قېشىغا كېلىش پىلان بارمۇ سىلىنىڭكى؟ يوق، مەن تۈنۈگۈن خەۋەر ئىشلىگىلى بارماقچى ئىدىم. تۈنۈگۈن دەرسىم بولغاچقا بارالمىدىم. ئەمما بۈگۈن ھازىر ساقچىلار بىلەن سۆزلىشىمەن. ماڭا رۇخسەت قىلسا، مەن ئاشۇ سارايغا بۇلار بىلەن بىرگە كىرىشكە تىرىشىمەن. رۇخسەت قىلىپ قالسا، بىر مۇخبىر بولۇش سۈپىتىم بىلەن كىرىمەن. ئەلۋەتتە. ئەگەر رۇخسەت قىلمىسا، باشقا چارە يوق. ھازىر شۇ ئالاقە ئورناتماقچى. ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسا، بىر نەق مەيداننى كۆرسىتىش ئېھتىمالى بولامدۇ ساراينىڭ ئىچىدە؟ قارايمىز، سورايمىز. ئەگەر ماقۇل دەپ قالسا، نېمە قىلساق بولىدۇ يەنى. ئەگەر ئۇنداق بولۇپ قالسا، مەن ستۇدىيىمىز نامىدىن بىر رەھمەت ئېيتىمەن سىلىگە. بىر ئوڭلىنىشقا كەلسەك ناھايىتى ياخشى بولىدۇ ئەمىسە. ئىنشاللا، ئىنشاللا، ئىنشاللا. بولىدۇ، رەھمەت سىلىگە. ماقۇل، خوش، رەھمەت ئەمىسە. خوش، رەھمەت، ئاللا رازى بولسۇن. قېرىندىشىم، ئاڭلاۋاتامسىز؟ ئاڭلاۋاتىمەن، ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم. ئەمدى سىز سۆزىڭىزنى قىلىۋېرىڭ، قانداق ئۆزگىرىشلەر بولۇۋاتىدۇ، شۇنى بىر، ھازىر ساقچىلار توساپ قالىدۇ، سەن چەكمەيسەن دەۋاتىدۇ. جانلى يايىن قىلمايسەن دەۋاتىدۇ. ھازىر ئۈچ كىشى ھازىر بولدى، ھازىر ماڭامدۇ دېدى، ھازىر بەزى سەن ھاقارەت، ھاقارەت دەپ ماڭا بېسىم ئىشلىتىۋاتىدۇ. ما قېرىنداشلار شۇ ساقچى بىلەن بولغان مەسىلىنى بىر كۆرسەتكەن بولسا دەپتۇ. ئەمدى تۈنۈگۈنكىدەك ئەھۋال يوق. بۈگۈن، تۈنۈگۈن ئەمدى نەق مەيداندىلا شۇ توساپلا. نېمە دەيسىز يەنە بىردەم؟ سىزنى چىقارغىلى قويمىدىمۇ سىرتقا؟ ياق، چىقارغىلى قويمىدى ھازىر. ئۇنىڭ ئۈستىگە ھازىر ماۋۇ نەق مەيدان تارقىتىشىمنى كۆرۈپ، سەن نېمە قىلىۋاتىسەن دەيدۇ. مەن دېدىم، بۇ خەلقنىڭ بۇنى بىلىش ھەققى بار، بۇنى نەق مەيدان تارقىتىۋاتىمەن دەپ ئاشۇ دېدىم. دېسەم، شۇنىڭ بىلەن كېلىپ، ياق، تارقاتمايسەن دېگەندەك قىلىدۇ ئەمدى، ئېتىۋەت دەپ. ئىشتە دەۋاتىدۇ ئەمدى. ساقچىلىرىمىزنى تارتما دېدى، بولدى، مەن ساقچىنى تارتماي، مەن دېرىزە تەرەپنى تارتاي ئەمسە دەپ قىلدىم مەن. ئۈچ قېرىندىشىمىزنىڭ قېشىغا بېرىش ئېھتىمالىڭىز بولمىدىمۇ ھازىر ئەنقەرەگە ماڭدىڭىز؟ ھازىر ئىككى قېرىندىشىمىز ماشىنىغا ئولتۇردى. ماشىنىغا چىقىپ بولدى. ئابدۇراخمان ساتتارنىڭ قېشىغا بىر چىقىش ئېھتىمالىڭىز يوقمۇ ھازىر ياتىقىغا؟ يوق، يوق، ئۇ بالىمۇ ماشىنىغا چىقىپ بولدى. ھازىر شۇ بىزنى، ھازىر بۇرۇن تۈنۈگۈنكى پوزىتسىيە يوق ئاساسەن. ھە. يەنى بۈگۈن قاتتىقمۇ ھېسابتا؟ ھە، بىزگە قاتتىقراق ئەمدى. ھە. ئەمدى ھازىر بۇ ئۈچ قېرىندىشىمىز بىلەن ئالاقە ئۈزۈلىدۇ دەڭ. يەنى ئەگەر ئۇلار ماڭسا ئالاقىمىز ئۈزۈلدى يەنى. ئاشۇنداق بولىدۇ، ئالاقە ئۈزۈلدى. ھەتتا پۈتۈن ساقچى ھازىر ماڭا قاراڭلىق، بۇ تېلېفوندا بىزنىڭكى نەق مەيدان تارقىتىۋاتقىنىمىزنى بىلىۋالغان، ھەممىسى تازا ياخشى مۇئامىلە بولمىدى. سەن تارقاتمايسەن دەپ ھازىر بىر ئادەمنى مەسئۇل قىلىپ ماڭا قارىتىپ قويغان ئوخشايدۇ، بىلمىدىم. ئەھۋال تۈنۈگۈنكىدەك ئەمەس. ئەلۋەتتە، تۈنۈگۈن، مەسىلەن، بۈگۈن بۇلارمۇ دىققەت قىلدى. تېلېفوننى ھازىر تىقىۋراق تۇرۇۋاتىمەن ئەمدى ھازىر، چۈنكى ئامال يوق ھازىر. بۇ يەردە ئىستىخباراتنىڭ ئادەملىرى بارغاچقا، بۇلار بىزگە چەكلەۋاتىدۇ بۇنى. قاتمايسىز دەپ. بۈگۈن ئىستىخباراتتىنمۇ ئادەم كەپتۇ. تۈنۈگۈنمۇ كەلگەنمۇ ئىستىخباراتتىن؟ تۈنۈگۈنمۇ كەلگەن. ھە، بولىدۇ، ئەگەر بىر ئىمكان بولسا، بىراز نېمە قىلايلى، ئىمكانىڭىز بولسا، ئىمكانىيەتنىڭ يېتىشىچە تارقىتىپ بېرىشكە تىرىشىڭ. قېرىنداشلارنىڭ رەھمىتى بار سىزگە. ئامال بار، ساقچىلار بىلەن بىر نەرسە دېيىشىپ قېلىش ياخشى ئەمەسچۇ. شۇنىڭغا ھازىر مەن ھازىر بىزە ئۆزۈمنى كەينىمگە ئەگىشىپ يۈرگەن ئادەم ئۆزۈمنى قاچۇرۇپ يۈرۈۋاتىدۇ. نەگە بارسام كەينىمدىن قاراپ تۇرۇۋاتىدۇ. سىز ياتاققا چىقىپ، ئەينەكتىن پەستىكى ئەھۋاللارنى كۆرسىتىپ بېرىش ئېھتىمالى بارمۇ ئۆزىڭىزنىڭ ياتىقىغا كىرسىڭىز؟ بار، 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 مەن ياتاققا چىقاي. ئەگەر نېمە قىلسىڭىز، پەستىن شۇلارنىڭ بىراز ئەھۋالىنى كۆرسىتەيلى. بۇ ياتاققا چىقاي. بولىدۇ، ياتاقتا بولىدۇ. بىزگە ياخشى كۆرەسىز. بولىدۇ. ئەمدى بىزنىڭكى قىلىدىغان ئىشىمىز، بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز ھازىر مۇشۇ مېنىڭ قولۇمدىن كەلگەن ئىش تەشۋىقات ئۇرۇشى بولغانلىقى ئۈچۈن خىتاي بىلەن بۇ جەھەتتە ئۇرۇش قىلىۋاتىمىز دېسەك بولىدۇ. شۇڭا بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز مۇشۇنچىلىك ئەمدى، ئەزىز قېرىنداشلار. ئىلاجى بار كۆرسىتىشكە تىرىشىمىز، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلارنى بۇنىڭدىن خەۋەرلەندۈرۈشكە تىرىشىمىز. ئەنە ئىككىيلەن شۇ پەستە كۆردۈڭلار قاچان؟ تېخىمۇ يېقىنلىتىش ئېھتىمالى بارمۇ يوق؟ ئابدۇراخمان بىلەن كىم، ئىككىيلەن تۈرك ۋەتەنداش بۇ ئىككىيلەن. تۈرك ۋەتەنداش. بۇ ئىككىيلەن باردى، ئاندىن كېيىن ھېلىقى ئەكبەر داموللام باردى. بولسا. ھازىر كاپىدا ھازىر شۇنىڭ يېنىدا ھازىر ئىككى ساقچى بار. شۇنداق. مەن ھازىر ياتاققا قايتىپ چىققان چاغدا ئۇلار ھازىر كېلىپ قالدى پەستە. ئۇلار نېمىدىن ئەنسىرەيدۇ، بىلمىدىم. بۇ نېمە ئىش بار؟ بۇ ئىشنى ئەسلى بۇ نەق مەيدان تارقىتىش ئەسلى ھېچقانداق بىر بۇلارغا بىر سىقىنتى ياكى بىر توسالغۇلۇق ئەكەلمەيدۇ ئەمەلىيەتتە. ئەمدى ئۇلارمۇ بەزى ھېلىقى بۇلار ھېلىقى بىخەتەرلىك ئۈچۈن يېڭىدىن بىر ئىش چىقىپ قالماسلىقىنى ئۈستىگە ئالغان ئەمەسمۇ؟ ئۇلار دەيدۇ ئەمدى، ھەرقانداق بىر مەسىلە كۆرۈلمىسۇن، سىلەر مۇشۇنىڭغا ئىگە دەپ ئۇنىڭ باشلىقلىرىمۇ مۇشۇلارغا ئاتىپ قويۇپ كېتىدۇ. ئاتقاندىن كېيىن بۇلارمۇ شۇ ھەرقانداق بىر ئوشۇق ئىشنىڭ بولۇشىنى خالىمايدۇ. بۇلار مېدىيا مەسىلىسى بەك مۇھىم ئەمدى. تۈنۈگۈنمۇ مەسىلەن، سىز نەق مەيداندىن تارقىتىپ بەردىڭىز، ئاللا رازى بولسۇن. ئاشۇ ئۇ يەر بۇ يەردىن باشقا پارتىيىلەر، نېمە، ھەتتا مىللەت ۋەكىلى كەلدى بۇ ئىشقا. كېلىپ ئارىلاشقاندىن كېيىن بۇلار تۈنۈگۈنمۇ بىراز توختىدى. ئۇنىڭدىن كېيىن ھازىر باشقا مۇخالىپ پارتىيىلەرمۇ ئاران تۇردى ئەمدى بۇنداق بىر ئىشنى تاپالماي. شۇ، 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 شۇ. شۇنداق بولغانلىقى ئۈچۈن. تۈنۈگۈنكى شۇ جانلى يايىندا مەن تەخمىن قىلىپ تورغا قارىدىم، كۆرۈش نىسبىتى مۇشۇ تۈركىيەنىڭ ئۆزىدە 38 مىڭغا يېتىپتۇ. ئاللا رازى بولسۇن. ئەلبەتتە، تۈنۈگۈن چۈنكى نەق مەيدان ناھايىتى بىر جىددىيلىك بارتى. بۈگۈنمۇ ئاشۇنداق جىددىيلىك بولغان بولسا، سىزنىڭكى بۇ يايىننى بېرىۋاتىسىز ھازىرمۇ. مەن پەقەت بۇ يەردىن بىر ۋاسىتە بولاپ بېرىۋاتىمەن. شۇنداق بولىدۇ. ئەمدى بۇ كىشىلەر شۇ جېدەل ماجىرا، ئۇرۇش تالاشنى جىقراق كۆرىدۇ ئەمدى بۇ تۈرك خەلقى. ئەمما نورمال ھالەتلەرنى جىق كۆرمەيدۇ، ھازىرقىدەك ئەھۋاللارنى. ئەمما شۇنداق بولسىمۇ بىزنىڭكى ھازىر نۇرغۇن قېرىنداشلىرىمىز نەق مەيداندىن كۆرۈۋاتىدۇ، ئاۋازىڭىزنى ئاڭلاۋاتىدۇ. ئەمدى بىز تۈنۈگۈنكىدەك ئەھۋالنىڭ بولۇشىنى ئەسلى ئۈمىد قىلمايمىز ئەمدى. ھەر قېتىم ئۇرۇش جېدەل بولاپ، ساقچىلار بىلەن دېيىشىپ، ئۇلارمۇ توسمىغان بولسا، چىرايلىق 500-400 قېرىندىشىمىز شۇ ئاقساراينىڭ ئالدىدا نامايىش قىلالىغان بولساق، ھېچ بولمىغاندا بىرەر ئىككى مىڭ قېرىندىشىمىز. چۈنكى سىلەر ئاقساراينىڭ ئالدىغا بارغان ۋاقتىڭلاردا پۈتۈن تۈركىيەدىن ئۇيغۇرلار كېلىپ بۇنىڭغا قاتنىشىپ، بۇ ئىش ياخشى بولاتتى، قانۇنلۇق بىر شەكىلدە. ئەمما ئۇندا ئۇ ئالدىڭلارنى توسۇۋالدى ئەمدى ھازىر. بۇنىڭمۇ بىر ياخشىلىقى باردۇ دەيمىز، ھەر قانداق بىر شەردە بىر ياخشى خەير بار دەپ، يامانلىقتا بىر ياخشىلىق بار ئىنشائاللا. بۇمۇ بىر ياخشىلىققا ئۆزگىرەر. بۇنىڭ مىللەت ۋەكىلى ئارىلاشتى. بۈگۈن يەنە نېمە ئىشلار بولىدۇ؟ ئاللا خالىسا ياخشىلىق بولار. ئىنشائاللا. ئۇنىڭدىن باشقا، ئەمما بىزنىڭ قېرىنداشلىرىمىزمۇ ئۆزىنىڭكى نېمىلىرىنى پەستە يېزىۋاتىدۇ. مېنىڭكى ماۋۇ ستۇدىيوغا ھازىر مېنىڭ ئارقامدا چۈشكەن ئىستىخباراتنىڭ ئادىمى ئاشۇ كېتىۋاتقىنى، ئاق ماشىنىنىڭ ئۇدۇلىغا كېتىۋاتقىنى. ئاشۇ نەق مەيدان تارقىتىشنى ھازىر بىرەيلەن ئەنقەرەگە قايتماقچى، قىزىنى ئېلىپ، مۇشۇ يۈرۈشكە قاتناشقان. پەستە ئېنىق كۆرۈنۈۋاتامدۇ؟ نېمە، ئىستانبۇل قايتماقچى بۇلار. ئىستانبۇل قايتماقچى، ھازىر ئىككىيلەن ئاشۇ يەردە ساقچىلار دەۋاتىدۇ، سىلەر قايتىمىز دېسە، ئۇلارنى قايتقىلى قويمايۋاتامدۇ، ئۇقمىدۇق، ھازىر پەستىكى ئەھۋال ئاشۇ. سىز ئۇلارنىڭ قېشىغا چۈشۈش ئېھتىمالىڭىز يوق ھازىر، ھە؟ يوق، يوق، ھازىر. يوق، ھازىر ئېھتىماللىقى يوق. چۈنكى ھازىر نەچچە ئادەمنى كەينىمگە قىلىپ، مېنى ھازىر تاقاتمايسەن دەپ قاتتىق نېمە قىلىۋاتىدۇ ئەمدى. سىز بەلگىلىك بولۇپ قالدىڭىز ئەمدى ھازىر ئەتىگەندىن بېرى. بەلگىلىك بولۇپ قالدىم مەن. سىزنى كۆزىتىۋاتىدۇ. شۇنداق بولسا مەن قولىمىزدىن كېلىشىچە قىلىپ باقايلى. سىزمۇ قولىڭىزدىن كېلىشىچە قىلىپ بېقىڭ، ئىنشائاللا. ئىنشائاللا. بۇ قېرىندىشىمىز ھازىر ئىستانبۇلغا قايتماقچى ئەمدى بولدى. مەن قايتىمەن دېسە، ھازىر بۇ قېرىندىشىمىزنى توسۇپ قويدى ھازىر. ئۇنى ئەمدى باشقا بىر يەرگە خەۋەر نېمە قىلغىلى كەتتى دەپ ئويلامدۇ، بىلمىدۇق ئەمدى بۇ نېمە ئۈچۈن؟ ھە، بىلمىدۇق ئەمدى. بۇ بۇرادىرىمىز ئەمدى بالىلىرى بىلەن، ئاندىن كېيىن بىر ئاكىسى بىلەن بىللە كەلگەن. ئەمدى بالىلىرىنى ئېلىپ قايتماقچى ئىكەن زاتەن ئەمدى ئىستانبۇلغا، چۈنكى باشقا ئىشلىرى بار ئىدى، بەلكىم ئەمدى بۇ ئىشنىڭ ئايىغى چىقىپ بولدى دەپ قارىدىمۇ ئەمدى. ھە، خالىس قايتىپ كېتەلەيدۇ، ئەلۋەتتە. ئەمدى نامايىش. قايتىپ كېتەلىشى كېرەك ئىكەن ئەمدى، لېكىن نېمە ئۈچۈن توساپ قالدى، ئۇقمىدۇق ئەمدى. بولىدۇ، بىرازدىن كېيىن ئەگەر قېرىندىشىمىزنىڭ كۆرۈشەلىسىڭىز، ئۇ قېرىندىشىمىز نېمە دەپ توسۇۋالدى، شۇنىمۇ جامائەتكە بىلدۈرەيلى. بولدى، بولدى. ئەگەر ئىمكانىيەت بولسا، بىر تېلېفون يانچۇقىڭىزغا سەپلا. ما يايىننى ئېتىۋەتمەي. ماقۇل، ماقۇل. ئۇنداق ھازىر يايىننى ئېتىۋەتمەي، تېلېفون يانچۇقىمغا سېلىپ چىقاي. مەيلى، بىر ئۇنداق بولغان چاغدا پەستىكىلەرمۇ بىزگە راھەترەك بولىدىغان ئوخشايدۇ، ساقچىلار. تېلېفوننى قولىڭىزدا تۇتۇۋالامسىز ياكى يانچۇقىڭىزغا سېلىۋالامسىز؟ نېمە قىلىپ، ئاشۇ قېرىندىشىمىز بىلەن بىر نېمە قىلىپ باقايلى. كۆرۈشۈپ، نېمە ئۈچۈن توسۇۋالدى، ئۇنىمۇ قېرىنداشلارغا كۆرسىتەيلى. بۇ يەردە قېرىنداشلىرىمىز نەق مەيدانغا مېدىيا ئەۋەتەلمەمسىز دەپتۇ. بىزمۇ ئىنشائاللا ئىشخانىنىڭ ئىجارىسىنى ئاران تۆلەپ قىلىۋاتىمىز. قېرىنداشلار، مېدىيا ئەۋەتىش ئۈچۈن بىر قانچە ئادەم قولىمىزدا ئىشلەش لازىم. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ مائاشى بولۇش لازىم. نۇرغۇن مەسىلە كېلىدۇ ئەمدى مېدىيا ئەۋەتىش ئۈچۈن. ئاخشاممۇ 2-3كىچە ئىشلەپ، شۇ ئەتىگەن ئورۇندىن تۇرۇپلا يەنە شۇ ئېكراننى ئاچقان بولدۇق. شۇ نەق مەيداندا نە قالساڭلارنى خەۋەردار قىلايلى. ئەگەر سىز نېمىنى ساقچىلار قېشىڭىزدا بولمىسا، قېرىندىشىمىزنى زىيارەت قىلىش ئېھتىمالىمىز بولسا، قېرىندىشىمىزنى كۆرسىتىڭ. بۇ بۇرادىرىمىز قېشىدا ئوخشايدۇ. ھە. بەك ئۇنىمىسا ئەمدى ئۇلارنى. كەتكىلى قويمايۋاتامدا. ھە. مەن كەلسەم سىلەر بارامسىز باشقا. ھازىر كەتمەيسىز. ھازىر نېمە كەتكىلى قويمايدۇ ھازىر. ھە، مۇدىر كەلگەندىن كېيىن مېڭىڭلار ئەمدى. ئېنىق ئاڭلاندىمۇ؟ يا، قېرىندىشىمىزنى ئەگەر نېمە قىلغىلى بولسا، ئۆزىنىڭ ئاغزىدىن ئاڭلاپ باقساق ياخشى بولاتتى، ئەگەر كامېرانى ئاچالىسىڭىز، نېمىگە توغرىلىيالىسىڭىز تېلېفوننى. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. ئاللا رازى بولسۇن. ھەرقايسىڭلاردىن مەن ما نەق مەيداندىن تارقىتىۋاتقان ئىدىم، مەن ھۈسەيىن تەجەللى. شۇڭا قارىساق، سىزنى مەن ئۈستىدىن كۆرەپ تۇردۇق، ئاۋۇ قېرىندىشىمىز ئۈستىدىن تارتىپ تۇردى سىزنى. سىزنى توسۇۋالدى. نېمە ئۈچۈن توسۇۋالدى؟ نېمىشقا كەتمەكچى بولۇپ قالدىڭلار؟ شۇنى ما جامائەتكە بىراز بىلدۈرۈش ئېھتىمالىڭىز بولسا، بىر سۆزلەپ بېرىڭ. ئەمدى تىجارەتچى مەن. مەن مەغرىبتا تىجارەت قىلدىم. 3 كۈن بولغان، 4 كۈن بولغان كەلگىنى. كەلگەندىن كېيىن مۇشۇ يەرگە كەلدىم. خوش. مەن كەلگەندىن كېيىن بىزنىڭ شېرىكلەر ئىتتىك ئىستانبۇلغا كېلىڭلار، ئاشۇ يەرگە بارىمىز. شۇڭا زاۋۇتتىن تېلېفون كېلىپ قالدى. خوش. شۇ يەرگە بارساق، شۇ يەرگە بارىدىغان ئىش بار دېدى، تامام. تۈنۈگۈن يولدا قانداق بولغاندىن كېيىن، بىر قونالغۇغا بارغاندىن كېيىن، قونالغۇغا بارغاندىن كېيىن ماڭاي دەپ بۇ يەرگە ئاخشام تۇرۇپ قالدىم. تۈنۈگۈن چۈشىدە ماڭماقچى ئىدىم ئەسلى. ئەندىن كېيىن ئاخشام ياتاق كەلدۇق، تۈنۈگۈن چارچاپ ياتاق بولغاندىن كېيىن ئاخشام ماڭمىدىم. ئەتىگەننىڭ كەلگەن ماشىنا باركەن، شۇ ماشىنىدا بىر كېتەي دەپ، بىر ئىككى بۇرادەر ماشىنىغا چىقتى. مېنى چىققىلى قويمىدى. بىر مۇدىر كەلگەندىن كېيىن، شۇ مۇدىر بىلەن بىللە، مۇدىر كەلگەندىن كېيىن ماڭىڭلار دەپ. ھە، تامام دەپ شۇ بويىچە نىشان ئولتۇردۇق ھازىر. ئۇ ئىككىيلەنمۇ قايتماقچى بولغان قېرىنداشلارمۇ يا ئەنقەرەگە ماڭغان قېرىنداشلارمۇ؟ يا قايتىدۇ، ئىستانبۇلغا قايتىدۇ. ھە، ئۇلارغا ماقۇل دېدىمۇ؟ ياق، ئۇلارغىمۇ بولمىدى، توختاپ تۇرۇڭلار دەپ. رۇخسەت قىلمىدى. ھازىر ئۈچىڭلار قايتماقچى ئىدىڭلار، ئۈچىلەڭلارگە رۇخسەت قىلمىدى ھېسابتا. يا، تۆت، شوپۇر، بىر ئەرەب بىرەيلەن بار. ھە، ھە. ھە، بىر شوپۇر بۇرادەر ئېلىپ كەپتىكەن، ئىككىيلەن. ھە، ھە. ھە، مەن بالام بىلەن مەن بارتىم. ھە، ھازىر چىققان قويۇپتۇ، ياتاقتا ئولتۇرۇپ تۇرۇڭلار، مۇدىر كەلسە دەپ تالاقلىق بولغان. ھە، ياتاقتا ئولتۇرۇپ تۇردۇق ھازىر. پەستە، سالوندا. يەنە باشقا ئەھۋال بولمىدى، يەنە ماۋۇ چوقۇم قايتمايسىلەر، ئۇ بۇ ئاق كۆك دېمىدى ئۇلار. ياق، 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 ياق. قايتساڭلار بولىدۇ، لېكىن يېتىپ تۇرۇڭلار، مەن مۇدىر كەلسۇن دېدى. شۇ. ھە. ھە، بولدى، رەھمەت سىزگە. جامائىتىمىزنى بىر بىلدۈرۈۋالغان بولدۇق، نېمە ئىشلار يۈز بېرىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن سىزدىن. سىزدىن ئاللا رازى بولسۇن. ئاللا ئىشىڭىزنى ئاسان قىلسۇن، ئىنشائاللا، خاتىرجەم قايتىشقا نېسىپ قىلسۇن. بولىدۇ. قېرىندىشىم، ۋەئەلەيكۇم ئەسسالام. سىزنىڭ ئاۋازىڭىز كېلىۋاتىدۇ. ئېكران ھازىرچە تاقىلىپ تۇردى ھەرھالدا. باشقا يېڭىلىقلار بارمۇ؟ باشقا ئەھۋاللار قانداق بولۇۋاتىدۇ؟ يوق، يوق. ھازىر شۇ كېلىدىغان ئادەمنى ساقلاۋاتىمىز ھازىر. ماۋۇ ئەتماڭدىغان، ئەنقەرەگە ئەتماڭدىغان ئادەمنى ساقلاۋاتىمىز. شۇ ئادەم كەلسە، مۇدىرمۇ بىرسى ئەتماڭدىغان شۇ. قانداق بولىدىغىنى ئۇقمىدىم ئەمدى ھازىر. ئابدۇراخمان بارتى ھازىر مۇشۇ يەردە يوق. ئابدۇراخمان سىزگە چىقىپ كەتتىمۇ؟ بىللە بار. ئەنقەرەگە بىللە باردىچۇ. ئەھۋال شۇ ئەمدى ھازىر بۇ. ھازىر مەن پەس چۈشسەملا پۈتۈن ئادەم جىددىيلىشىپ، پەقەت پەس چۈشۈشۈم بىلەن بىر ساختا يېنىمدا يېقىن كېلىپ تۇرۇۋاتىدۇ، بۇ نېمە تارتىۋاتىدۇ، نېمە قىلىۋاتىدۇ، شۇنىڭغا بىزگە سەزگۈر بولۇپ قالدى ھازىر. نېمە سەۋەبتىن بولدى، چۈشەنمىدىم مەن. يا، ئەمدى ئەلۋەتتە، ئاباي بىز دېيىشكەندەك، دىققەت قىلىدۇ بۇلارچۇ، سىزلەرنىڭكى ئوشۇق بىر ئىش چىقىپ قېلىشنى خالىمايدۇ. خالىمايدۇ، شۇنىڭغا ھازىر يەنە ئۈستىگە چىقىپ كەتتىم ئەمدى، تېخىمۇ راھەتسىز بولۇپ كېتەر. يەنە بىر ئىش بولۇپ قالمىسۇن دەپ. ئۈچ قېرىندىشىمىز ماڭدىمۇ؟ نېمىگە، ئەنقەرەگە ماڭدىمۇ؟ كېتىپ بولدىمۇ؟ ياق، تېخى ماڭمىدى. ماڭسا، بىز شۇ يەردە ھازىر مەن دىققەت قىلىپ تۇرۇۋاتىمەن، ئۈچ قېرىندىشىمىز تېخى ماڭمىدى. ھازىر مۇدىر كەلسە، مۇدىر بىللە ئاپىرىدۇ ئەمەسمۇ؟ ھەتتا بىر ئۇيغۇر قېرىندىشىمىز ئەكەلگەن بىر ئەرەب باركەنتۇق، ھەتتا شۇنىمۇ ماڭغۇزماپتۇ. ئاباي دېدى ئەخچەن سىلىگە. ئەھۋال شۇ. ئىنشائاللا بىر ياخشىلىق باردۇ. ئىنشائاللا. مەن ماۋۇ بەزى ھىدايەتۇللا ھاجىمغا تېلېفون قىلدىم، ئالالمىدىم. ھەرھالدا ئالدىراش بولۇشى مۇمكىن. بۇ ئىشنى ناھايىتى توغرا بىر شەكىلدە پۈتكۈزۈش ئۈچۈن، ئاللا خالىسا، توغرا بىر يولنى تۇتساق ياخشى بولىدۇ دەپ قارايمەن. ئىنشائاللا. ئۇنداق بولسا، ھازىرچە باشقا يېڭىلىق بولمىسا، بىراز توختىتىپ تۇرامدۇق ياكى ساقلاپ باقامدۇق؟ مېنىڭ ۋاقتىم بار. چۈنكى ھازىر توختىتىپ تۇرۇلۇپ، چۈنكى ھازىر يېڭى ئەھۋال يوق. ھازىر ماڭىدىغان ئادەم ھازىر مۇدىر كەلسىلام، مۇدىر كەلسىلام بۇ ئۈچەيلەن ماڭىدۇ ھازىر. مۇدىر كەلسىلام. بۇ ئۈچەيلەننىڭ ھازىر ئابدۇراخماننى كۆرگەنتىم، يېنىمدا ھازىر ياتاققا چىقىپ كەتتىمۇ يا نەچچە ئىكەن تاپالمىدىم. ئاشۇ ئابدۇراخمان قېرىندىشىمىزدىن بىر قانچىغا سۆز ئەپ باقىلى، ئەگەر مېنىڭ ۋاقتىم بار، سىزنىڭ ۋاقتىڭىز بولسا بىر، بار، بار، بار. ئابدۇراخمان، ئابدۇراخمان قايسى ياتاقتا؟ 500 نەچچىدە ئاتاتتى. بەشىنچى قەۋەتكە چىقاي. بولىدۇ. 503. ئەزىز قېرىنداشلار، قانداق پىكىر تەكلىپىڭلار بولسا، نەق مەيدانغا تېلېفون قىلساڭلار بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، دۇئايى سالىمىڭلار، مۇشۇ قېرىنداشلىرىمىزغا كۆڭۈل سۆزۈڭلار بولسا، نەق مەيدانغا تېلېفون قىلساڭلار بولىدۇ. بۇ يەردىكى قېرىنداشلار بىلەن مەن نەق مەيداندا سىلەرنىڭ ئاۋازىڭلارنى ئۇچراشتۇرۇشقا تىرىشىمەن. ماۋۇ ياۋروپا جانلى يايىندىكى شۇ سىز بىلەن بىر كۆرۈشۈپ باقساقچۇ. ئەسسالامۇئەلەيكۇم. ھازىر ئابدۇراخمان يېنىمدا. ئەسسالامۇئەلەيكۇم. بولىدۇ، بولىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئابدۇراخمان قېرىندىشىم، قانداق ئەھۋالىڭىز، ياخشىمۇ؟ مەن ھۈسەيىن تەجەللى. نەق مەيداندىن تارقىتىۋاتىمەن. ياخشى، ئاللاغا شۈكۈر. مەن ئابدۇراخمان ئەمەس. مېنىڭ ئەسلى ئىسمىم ئەكبەر، دادامنىڭ ئىسمى سابىر، مەن ئاتۇشتىنمەن. ئاللا رازى بولسۇن. ئاباي بىر قېرىندىشىمىز سىزنىڭ ئەسلى ئىسمىڭىزنى يېزىپتىكەن، مەن تېخى ئۆچۈرۈۋەتكەنتىم. ھەرھالدا بىر خاتا، ئادەم جىق يەردە خاتالىق جىق بولىدىغۇ ھېسابتا. ھە. ھە، ھېچقىسى يوق، ھېچقىسى يوق. تۈنۈگۈن بىز سىزنىڭكى نەق مەيداندا قىلغان سۆزىڭىزنى، مەن سىزنى ئوبدان بىلىمەن، تونۇيمەن. مېنى ئۇنتۇپ قالمىغان بولسىڭىز، بىز ئىستانبۇلدا جىق كۆرۈشكەن. ياق، ياق، ئۇنتۇمىدىم. مۇشۇ سىزنىڭ بىر قانچە ئېغىز گېپىڭىز فېيسبۇكتا ناھايىتى جىددىي تارقىلىۋاتىدۇ ھازىر. مۇشۇ تۈركلەرگە، مەن مەھمەتچىكلىرىمنىڭكى، بىز تەييار بىز بۇ يولغا دېگەن سۆزلىرىڭىز تارقىلىۋاتىدۇ. سىز شۇغۇ تۈنۈگۈنكى، ھە، مەن شۇ، مەن شۇ. بىز تۈركىيە ئۈچۈن جېنىمىز پىدا. بىز سىلەر بىلەن ھېچقانداق مەسىلىمىز يوق. بىزنىڭ مەسىلىمىز خىتاي. سىلەر PKKغا ئىگە چىقىۋاتىسىلەر، نېمىگە ئىگە چىقىۋاتىسىلەر؟ تېررور، ھەتتا نېمىلەرگە. ئەمما بىزگە نېمە ئۈچۈن ئىگە چىقمايسىلەر دېگەن گەپلىرىڭىز ھازىر تۈرك مېدىياسىدا ناھايىتى جىددىي تارقىلىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن سىزدىن، مەنمۇ جىق تەسىرلەندىم. ئامىن، ئامىن، سىزدىنمۇ. شۇڭا مۇشۇ قېرىنداشلار ھازىر نەق مەيداندا نۇرغۇن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كۆرۈۋاتىدۇ سىلەرنى. تارقىتىشقا تىرىشىۋاتىمىز. ئەھۋالنى سىزنىڭ ئاغزىڭىزدىن بىر ئاڭلاپ باقىلى، سىزنىڭ قانداق بىر كۆز قارىشىڭىز بار بۇ بولاۋاتقان تۈنۈگۈنكى ۋەقەلىكلەر؟ ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلىرىم. ھازىرقى بولاۋاتقان ئىشلار تامامەن ھەقىقەتەن بىر سىياسەتكە قۇربان كېتىپ بارىمىز. بۇ ھازىر بىز مۇمكىن ئەمەسكى، بۇ تۈركلەرنىڭ دۈشمىنى ئەمەس. بىز تۈرك ھەقىقەتەن بۇلارنىڭ ئەڭ يېقىن قېرىندىشى، ئەڭ يېقىن ئەقرىبادەك دېگەندە بولغىنى بىزىز. بىز ئۇيغۇر تۈركلىرى. بۇنى بۇلار بىزدىن ياخشى بىلىدۇ. ياخشى بىلىدۇ، لېكىن تارىختىن بېرى ھەقىقەتەن ئېلىپ ئېيتساق، مەيلى يەھۇدىيلارغا بولسۇن، مەيلى ناسارالارغا بولسۇن، مەيلى مەجۈجلەرگە بولسۇن، ھەر قانداق بىر مىللەتكە دىنىي، ئىرقىنى ئايرىمىدىن ياخشىلىق قىلغان، ھەقىقەتەندە بىر مېھرىبانلىقىنى كۆرسەتكەن بىر مىللەت، بىر دۆلەت، ھازىرقى يەنە بىر ھۆكۈمەت بىزنى، يەنى دىنى بىر، قېنى بىر، مىللىتى بىر، بىر تۈرك مۇشۇنداق تۇرۇپ، بىزنى ھازىرقى ھالەتكە قويۇپ قويۇشنىڭ ئۆزى ماڭا بەك ئېغىر كەلدى. مېنىڭ ئۈچ ئوغلام بار. ئاللا نېسىپ قىلسا، كېلەر يىلى ئىككىسى ئەسكەرلىككە ماڭىدۇ. مەن ھەقىقەتەن نېمە ئەمەس، يەنى ئېغىز ئەمەس. ھازىر ئەگەر مېنى ھازىر مەمەتچىكنىڭ ئالدىغا ئاپارسا، مەن سوقۇشقا كېتىشكە رازىمەن. مېنىڭ قەلبىم ئۇ قەدەر يارىكى، مەن بۇ يارىنى توشۇپ ياشىغاندىن، ئاشۇ يەردە ئاللا رىزاسى ئۈچۈن، شۇ تۇپراق ئۈچۈن، ئىسلام تۇپراق ئۈچۈن، شۇ ئىسلام تۇپراق ئۈچۈن شېھىت بولۇشقا ھازىرمەن. بەلكىم مېنىڭ قېرىنداشلىرىمنىڭ، يولغا چىققان قېرىنداشلىرىمنىڭ ھەممىسى ئوخشاش. مەن ئاشۇنداق ھېس قىلىمەن. ئاللا رازى بولسۇن. ھەممە قېرىنداشلىرىم دۇئا ئىستەيمەن. سايىن رەجەپ تايىپ جۇمھۇرباشقىنىمىزدىن ھەقىقەتەن ياخشى كۆرىمەن. بىز كەلگەندىن بېرى تۈركىيە ۋەتەنداشلىقىمنى 2001دە كەلگەنمەن. تۈركىيە ۋەتەنداشلىقى ئالدىم. مېنىڭ بالىلىرىم، چولۇق-چوچۇقلىرىم ھەممىسى تۈركىيە ۋەتەندىشى. بىز ھالا ياخشى كۆرىمىز. مەن ئۇ ياقنى تا ۋەتەنداشلىق ئالغاندىن بېرى ئاق پارتىيەگە، يەنى ھازىرغىچە مۇشۇ ھۆكۈمەتكە بېرىۋاتىمەن، يەنە بېرىمەن. لېكىن سايىن جۇمھۇرباشقىنىمىزدىن ئىستىمىز شۇكى، بىزنى لۈتفەن بىر يوقنىڭ ئوينىغا، يەنى بىر ھايۋانچىلىكنى كۆرمەيدىغان بىر چىللىنىڭ بىر يوق بىر ئىمزانىڭ ئوينىغا بىزنى دېيىشتۈرمەڭ. بىز ئۇ قەدەر ئوجىز دېيىلىز. ئەمما ھەر شەينىڭ بىر ھېسابى باردۇر. ئاللا بۈيۈكتۇر. قىيامەت كۈنى بۇنىڭ سوئال سورىقى بولىدۇر. 35 مىليون تۈرك بۇ دۇنيادىكى سىز ياپتىڭىز، بەلكى 50 ياپتىڭىز ئىنسانلارنىڭ ھەممىسىنى ئەۋزەل، گۈزەل بولغان ئىنسانلاردۇر. بۇنى ئۇنتۇماڭ. ئۇلار چوق ماغدۇر دۇرۇمدىدۇر. گەرچەكتىن شىمدى ھەر بىر ئاڭلاشمىدا بىز ئۇيغۇر تۈركنى قۇربان كېتىۋېرىمىز. ھەر بىر بىزنىڭ ۋەتىنىمىزگە، مەيلى جۇمھۇرباشقىنىمىز بولسۇن، مەيلى باشباقان بولسۇن، كىم بىزنىڭ ۋەتەنگە كېتىدىكەن، ئۇ كەتتىكى زامان بىزنىڭ ئۇ قەدەر سېۋىندىك ئىنسانلىرىمىز، ئۇ قەدەر كۆز ياش دەۋدى كۆرەلمىدىم مەن. مەن بىر كۆرمە شانسىم بولمىدى دېگەن ئالىيان ئىنسانلار شىمدى يوقتۇر. ھەپسى قەتلىئام ئېتىلمىشتۇر، ھەپسى ئۆلتۈرۈلمىشتۇر. ئەمما بىز ئۇ قەدەر سەۋدۇقكى، بىزنى ئۆلتۈرسە بىلە سەۋدۇق. بىزنى نەقەدەر زۇلۇم ياپسىلا سەۋدۇق، ھالا سەۋىيورۇز. تۈرك قېرىنداشلىرىمىز بۇنى بىلمىسىنى ئىستىيورۇم. ھەقىقەتەن ھەممىڭلار دۇئا قىلىشنى ئۈمىد قىلىمەن. مەن يەنە شۇنى دەپ قويىمەنكى، بۇ ۋەتەن، بۇ تۇپراققا ئۆز بىرىنچى تۇپرىقىمغا بېرەلمىدىم، ئەمما بۇ دا مېنىڭ تۇپرىقىمدۇر. بۇ تۇپراق ئۈچۈن مەن ئاللا رازى بولسۇن، ئاۋاز. مەن جېنىم ھەر زامان، ھەر زامان ھازىر مەن شېھىت بولمايدىغان تەلەپ قىلىمەن. مەن شېھىت بولماق ئۈچۈن ئالدىنقى سەپكە مەنمۇ چىقىپ كېلەم. ئالدىغا چىقىش ئۈچۈن ئىنشاللا بىر تەلىپىمنى سۇنىمەن، ئاللا خالىسا. ئاللا رازى بولسۇن سىزدىن. ئۇنداق بولغاندا سىلىنىڭمۇ شۇ شەخسىي تەلىپىڭلار باركەندە، ئۇنداق بولغاندا ئىنشاللا. سىلەر ئاشۇ ئەنقەرەگە بارىدىغان شەخسلەرنىڭ بىرسى، ھە؟ بىللە بارىسىلەر. ھە، مەن بىرسىمەن. بىزنىڭ ئاساسىي تەلىپىمىز دوغۇ تۈركىستاندىكى 35 مىليون ئىنساننىڭكى شۇ يەردە بىر سويقىرىمغا ئۇچراۋاتقانلىقى ھەمدە 10 مىليوندىن فازلا ئىنساننىڭ ھازىر يوق بولۇپ كەتكەنلىكى. مېنىڭ 3 يىلدىن بېرى ئۇرۇق تۇغقان ھېچقانداق ئەقرىبامدىن مەن كۆرۈشەلمىدىم. سۆز نېمە، ھېچقانداق بىر خەۋەر ئالالمىدىم. مەن ئۇرۇق تۇغقانلىرىمدىن ئايرىلىپ كەتكەن 24 يىل بولدى ماڭا. مەن 24 يىلدىن بېرى مېنىڭ ئانام، دادام، ھەممىسى، ئوغلۇم، بىزگە ھېچقانداق بىر نەرسە قىلمىغىن، تېلېفون ئالمىغىن، بىزگە بىر خەۋەر قىلمىغىن، بىزنى مۇشۇ ياقتا ئىشكەنجە، خاپىلىقلار بىلەن بىزنى راھەتسىز قىلىدىكەن دېگەچكە، مەن 24 يىل سەبرى قىلدىم. 24 يىل، قاردىشىم، ئويلاڭ، 24 يىل بىر ئادەم تۇغۇلغان بولسا، 24 ياشقىچە ئىدى. مېنىڭ ھازىر بالىلىرىم، ئىنىلىرىمنىڭ بالىلىرى بارمۇ، قانچە بالىسى بار، نەدە، نېمە قىلغان، مەن ھېچ نەرسە بىلمەيمەن. مۇشۇنداق دەرىجىدە سەبرى قىلدۇق. يەنە بەزى سەبرى كۈتكەنلەر، مەنچىلەك كۈتەرسىلەر. 24 يىل كۈتتۈم. ھازىر ھېچقانداق خەۋىرىنى ئالالمايدىغان يەرگە كەلدۇق. ئاللا رىزاسى ئۈچۈن ئورنۇڭلاردىن تۇرۇڭلار. ھەر قانچە كەتسە شۇ جان كېتەر، شۇ جان. باشقا بىر نەرسە يوق، جان كېتەر. ئورنۇڭلاردىن تۇرۇڭلار، قېرىنداشلار. بىز ۋەتىنىمىزگە ساھىب چىقمىساق، بىز ئۆزىمىزگە ساھىب چىقمىساق، ئاتا-ئانىمىزغا ساھىب چىقمىساق، شۇ قېرىنداشلىرىمىزغا ساھىب چىقمىساق، قىيامەت كۈنى ئاللاھنىڭ ئالدىدا، قېرىنداشلىرىم، ھەممىمىز ھەقىقەتەن بولسا ۋەتىنىمىز ئېغىر جازالاندۇرىمىز. ئاللا، ئاللا بىزنى كەچۈرسۇن. ھەممەڭلارنى بۇنىڭغا دەۋەت قىلىمەن. ھەممەڭلار ئىشقىلىپ، ھېچ بولمىسا ئۆزۈڭلارنىڭ قېرىنداشلىرىڭغا ساھىب چىقىڭلار، جېنىم قېرىنداشلار. ئۆزۈڭلار ئىچىڭ ئاغرىسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئاللا رازى بولسۇن. مەن ئاخىرىدا بىر تال گەپنى چۈشەندۈرۈش يولاش ئۈچۈن سىلدىن سوراۋېتىمەن. قېرىندىشىم، 1 مىنۇت، 1 مىنۇت. ماۋۇ بىر چۈشىنىشمەسلىك بولغان بىر مەسىلە باركەن، شۇنى مەن سىزنىڭ ئۆزۈڭلاردىن بىر كىچىككىنە ئوچۇقلىما بېرىپ قويۇڭلار. ماۋۇ تۈنۈگۈن PKKغا ئىگە چىقتىڭلار دېگەن بىر گەپ چىقىپ قالدى ئاغزىڭىزدىن. بۇ ھېلىقى خاتا چىقىپ قالغان سۆزمۇ ياكى ئۇنىڭدا بىر ئۆزۈڭلار بىلىپ؟ بۇ خاتا چىقىپ قالغان بىر سۆز ئەمەس. ئۆز ۋاقتىدا PKK كوچىگە چىقىپ قالغاندا، مەن تۈركىيەدە 2001دە ياشايمەن. ئادەتتە PKKنىڭ ئەسكەرلىرىنىڭكى تۈركىيەنىڭ ئىچىدىن ئۆتۈپ كوبانىغا ياردەم قىلىشىغا ياردەم قىلغان بۇ دۆلەت. يەنى مېھرىبانلىقى ئۆزىنىڭ دۈشمىنىگىمۇ ياردەم قىلىۋاتىدۇكى، ئۆزىنىڭ دۈشمىنىگە. ئەمما بىز بۇ تۈركىيەنىڭكى ھەقىقەتەن ساپ، مەن تۈركىيەدىن، بىزدىن تۈركىيەگە قىلچىلىك بىر زىيان كېلىدۇ دەپ مەن ھاياتىمدا ئويلىمايمەن. ئادەتتە دۈشمىنىگە ياردەم قىلالىغان بىر دۆلەتنىڭ بىزدەك قان قېرىندىشى بولغان ئۆزىنىڭ قېرىنداشلىرىغا تۇتۇۋاتقان پوزىتسىيەسىگە تۈنۈگۈن بەك ئۈزۈلدۈم. بۇ بىر ساپساتا ئەمەس، نېمە ئەمەس. PKKنىڭ ئەسكەرلىرى تۈركىيەنىڭ ئىچىدە ئۆتكەنلىكىنى مەن ئۆز كۆزىمىز بىلەن كۆرگەن، خەۋەرلەردە كۆرۈپ ئولتۇردۇق بىز مۇشۇ يەردە. ئۇ ئۆزى بىر سىياسەت بىلەن ئۆتكۈزگەن بولغان ئىش ئۇ. يەنى بۇ بىر ئوتتۇرىغا چاپلاپ قويغان بىر نېمە ئەمەس. ئەمما ئۆزىنىڭ دۈشمىنىگە ياردەم قىلالىغان بىر تۈركىيەدىن بىزدەك بولغان قان قېرىندىشىغا ھەقىقەتەن ساھىب چىقمىسىنى ئىستەرمەن. ئەمما ھازىر يەنە كېرەك بولسا، ھازىر PKK بىلەن سوقۇشۇۋاتىمىز. PKK بىلەن مەن ئالدىغا چىقىش ئۈچۈن، ئىنشاللا، مەن ھەر زامان تەييار. ئاللا رازى بولسۇن. ئەمما بەزى قېرىنداشلار يېزىپتىكەن، بۇ ئاغزىدىن خاتا چىقىپ قالدىمۇ دەپ، شۇڭا مەن سىزدىن سورىدىم. خاتا چىقىپ قالغان ئىش يوق. بۇ ئاڭلاشما بىلەن ئۆز ۋاقتىدا PKKنىڭ ئەسكەرلىرى تۈركىيەنىڭ ئىچىدىن ئۆتەپ تۇرۇپ، دائىشقا قارشى ياردەم بېرىدىغان چاغدا، كوبا نېمىسىگە ئۆتكەنتى. ئۇ، بۇنى مەن ئەمەس، پۈتۈن تۈركىيەنىڭ خەلقى بىلىدۇ ئۇنى. ھە، تامام. ئاللا رازى بولسۇن. نورمال نەرسە. ھە، ناھايىتى ياخشى چۈشەندۈرۈش بەردىڭىز، رەھمەت. سىزدىن ئاللا رازى بولسۇن. رەھمەت سىزگە. بۈگۈن پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار نامىدىن سىلىگە مەن بىر ئامانەتنى يەتكۈزسەم، ياۋروپادىكى، ئامېرىكىدىكى پۈتۈن قېرىنداشلار ھازىر تۈركىيەدە بولۇۋاتقان ئىشلارغا ناھايىتى جىددىي قاراۋاتىدۇ. ھەر زامان تەقىب قىلىپ، كۆزىتىپ تۇرۇۋاتىدۇ. بىزنىڭمۇ سالامىمىزنى ياۋروپادىكى، ئامېرىكىدىكى، ئاۋسترالىيە، ياپونىيە، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار ھازىر بىزنىڭ مۇشۇ 50 كىشىلىك قوشۇنىمىزغا ناھايىتى دىققەت قىلىپ، سىلەر بىلەن كۆرۈشۈشنى، بۇنىڭ قاراپ تۇرۇۋاتىدۇ. مۇشۇنىڭ سىلەر سالامى بار دېسىلەر، بىزنىڭمۇ سالامىمىز بار. رەجەپ تايىپ ئەردوغان جۇمھۇرباشقانىغا ۋە سىلەر بىلەن كۆرۈشىدىغان كىشىلەرگىمۇ بىزنىڭ سالامىمىزنى، پۈتۈن دۇنيادىكى مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ سالامىنى يەتكۈزۈپ قويىسىلەر. بولدى، بولدى. ئاللا رازى بولسۇن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. مۇۋەپپەقىيەتلىك بولسۇن ئىشىڭلار، ئىنشاللا. بىز ھەر زامان كەينىڭلاردا، ھەر زامان يېنىڭلاردا، ئىنشائاللا. بىز ياۋروپادا قېرىنداشلىرىم پەقەت سىلەرنىڭكى گېپىڭلارغا قاراپ تۇرۇۋاتىمىز. ئەگەر جىددىي ئەھۋاللار بولىدىغان بولۇپ قالسا، بىز بۇ يەردىن بېرىشقا ھەر زامان ھازىر، يەنى. ھېچقانداق ئاللا رازى بولسۇن، ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. سىلىنىمۇ جىق ئاۋارە قىلدۇق، رەھمەت. قېرىندىشىمىزنىڭكى سۆزلىرىنى ئاڭلىغان بولدۇق. ھازىر ئەھۋال شۇ، مۇشۇ ئۈچەيلەن شۇ. قارىدىغاندىكىن ھازىر تېخى بېرىش توغرۇلۇق خەۋەر يوقمىش. ھازىر ساقلاۋېتىپتۇ، ھېچقانداق بىر چىقماڭلار. ئەسلى سائەت 10دا ماڭماقچى بولغان. ھازىر سائەت 10دىن 55، ھازىر 11 بولاي دەپ قالدى. ھازىر ھېچقانداق بىر ئەپ بارىدىغان بىر خەۋەر يوق. خەۋەر يوق. نېمە بولغان، نېمە سەۋەب بولغان، ھازىر ھېچقانداق چۈشىنىكسىز ھازىر. ھازىر يەنە نېمە ئۆزگەردى دېگەن گەپ، يەنە ھازىر ۋەزىيەت ئۆزگەردى دېگەن. نېمە ئۆزگەردى، ئۇقۇلمايدۇ ھازىر. ئاشۇ يەرگە ئەنقەرەگە ماڭىدىغان ئۈچەيلەن ھازىر مۇشۇ بىر ياتاقتا ھازىر. ھازىر شۇ قانداق ئەھۋال بولدى، بىرازدىن ئالدىدا يەنە بىر قېرىندىشىمىز تېلېفوندا پاراڭلاشتى. ھازىر نېمە سەۋەبتىن توختاپ قالدى، ئۇنى ئۇقۇلمايدۇ ھازىر. ئۇنى ئۆزىدىن سورىغىلى بولامدۇ، ئىمكانىيەت بارمۇ سورىساق؟ بىر سوراپ باقىلى. نېمە سەۋەب بولدى، ھازىر توختاپ قالدى. پەسكە چۈشىدىغان گەپ ھازىر ئاپارماي توغرۇلۇق گەپ بولدىمۇ، بولمىدى؟ گەپ قىلمايۋاتىدۇ ھازىر. گەپ قىلمايۋاتىدۇ ھازىر. كىملىكىمىزنى ھازىر تىزىملىدى. مۇدىر كېلىدۇ دېدى. كەلمىدى مۇدىر، ھازىر چۈشۈپ سۆزلەيلى ئەمدى. ئەتىگە شەنبە دەيدۇ، ئۆگۈنگە شەنبە دەيدۇ. ۋاقىتنى سوزىدىغان گەپ. سوزۇپ بارىدۇ بۇلار. ھەر ھالدا گەپ ئورۇتۇۋالاتامدۇ، ياخشىلىق باردۇ-دە. ما ھازىر كۆرۈنۈش تازا ياخشى كۆرۈنۈش بولماي قېلىۋاتىدۇ. ھازىر ئەھۋال تازا ياخشى ئەمەس دېدىم. ئۈچەيلەننىڭ كىملىك ھەممە نەرسىنى تىزىملاپتۇ. تىزىملاپ بولغان كىملىكىنى قايتۇرۇپ بەرگەندىن كېيىن، بۇ قېرىندىشىمىز دەيدۇ، تېخى ھازىر مۇدىر كېلىدۇ دەيدۇ، ھازىر ۋاقىت بەك بېرىپ قالدى، جۈمە دەيدۇ، جۈمەدىن كېيىن، چۈشتىن كېيىن دەيدۇ، بەلكىم بىر ئەھۋال تازا ياخشى ئەمەس دەيدۇ. بۇنىڭغا نىسبەتەن ئەمدى قېرىنداشلار، ئەلى ئەكبەر داموللا ھاجىمنىڭ قانداق بىر تەدبىرى باردۇ؟ ئەسلىدە ئۇلار قىلغان ھازىر ئالدىراش ئىكەن. ۋەدىسىگە ئەمەل قىلىش لازىم. بۇ ھېلىقى بىر پسىخولوگىك بىر بېسىم بولاتىدۇ بىزلەرگە ھازىر. ئۇنىڭدىن باشقا، بىزنى يا شۇنى مانا ئىنى دەپ ئاشۇنداق كۆندۈرۈپ ئاستا يولغا سېلىۋېتىدىغان ئىشنى ھازىر قىلامدۇ؟ بىز قېرىنداشلىرىمىز بىلەن پەسكە چۈشىمىز. شۇڭا مەن ھازىر تېلېفوننى يانچۇقۇمغا سېلىۋالاي، چۈنكى ساقچىلار يول قويمايدىغاندەك قىلىپ تۇرىدۇ جانلى يايىن قىلىشنى. بولىدۇ، بولىدۇ. ئاۋاز ئاڭلىنىشى مۇمكىن، شۇڭا مەن ھازىر مانا تېلېفوننى يانچۇقۇمغا سېلىۋالاي. بولىدۇ. ئاۋازىڭىزنى ئاڭلاپ تۇرۇۋاتىمىز. قېرىنداشلارنىڭ توغرا چۈشىنىشىنى سورايمەن. بولدى، ئاشۇ تېلېفوننى مەيدە يانچۇقىڭىزغا سېلىۋېلىڭ بولسا، ئاۋاز ياخشىراق ئاڭلانسۇن ئەگەر. بىز قېرىنداشلار ھازىر قېرىندىشىمىزنى ساقچىلار نەق مەيداننى تارقاتمايسەن دېگەنلىكى ئۈچۈن، مەجبۇر تېلېفوننى يانچۇقىغا سالدى. ئەمما ئۇ يەردىكى ئاۋازلارنى ئاڭلاپ تۇرۇۋاتىمىز. ھازىرچە شۇ ئاۋازنى ئاڭلاپ تۇرىمىز. ئەگەر بىرازدىن كېيىن ئىمكانىيەت بولسا، قېرىندىشىمىز يەنە نەق مەيداننى، ئېكراننى سىلەرگە ئاچىدۇ. بۇ ئەلى ئاق ئۇيغۇر دېگەن قېرىندىشىمىزدىن ئاللا رازى بولسۇن، ناھايىتى پىداكارلىق بىلەن جۈرئەت قىلىپ نەق مەيداننى تارقىتىشقا تىرىشىۋاتىدۇ. سىلەر بىلەن بىرلىكتە نەق مەيدانغا بىرلىكتە كىرىشىمىز ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار بىلەن، شۇڭا ما ستۇدىيوغا ئۇلاپ تۇرۇپ تارقىتىۋاتىمىز. بولمىسا قېرىندىشىمىزنىڭ ئۆزى ما تارقىتالايتتى. سىلەر بىلەن بىرلىكتە پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار بۇ مەسىلىگە ئورتاق نېمە قىلىش ئۈچۈن سىلەرنىڭ سۆزۈڭلارنى، يېزىۋاتقان ئىنكاسىڭلارنى كۆرۈپ تۇرۇۋاتىمەن. ئەگەر باشقا گەپ سۆزۈڭلار بولسا، نەق مەيدانغا تېلېفون قىلساڭلار بولىدۇ. ئارىمىزدا نۇرغۇن مۇھىم قېرىنداشلىرىمىز بار. شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتىنىڭكى سابىق پىرېزىدېنتى بولغان ئەخمەت ئىگەمبەردى ئاكىمىز بار ئاۋسترالىيەدىن. ئۇمۇ بىر باشتىن كۆرۈپ، تەقىب قىلىۋاتىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا نۇرغۇن قېرىنداشلار بار. يەنى، بۇ ئىشقا دۇنيادىن، پۈتۈن دۇنيادىن دىققەت قىلىۋاتىدۇ ئەسلىدە قېرىنداشلىرىمىز. بىز مۇشۇنداق بولۇشىمىز كېرەك، بىز سەگەك بولۇشىمىز كېرەك، بىز ئۇيقۇمىزنى ئېچىشىمىز كېرەك. بىز ھېلىقى غەپلەتتە خىيالىي ياشايدىغان زامانىمىز ئۆتەپ كەتتى. بۇ ئارقىلىق ئاللاھتىنمۇ ئەجىر ئالىمىز، مىللەتنىڭ ئالدىدىمۇ يۈزىمىز يورۇق بولىدۇ. نېمە ئىش قىلدىڭ دېسە، بىز ما ئىشنى قىلغانتۇق دەپ كەلگۈسى پەرزەنتلىرىمىزگە، قېرىنداشلىرىمىزغا بىز ئۇنىڭكى سورىقىنى بېرەلەيمىز. بولمىسا، خۇددى بىز ئاتا-بوۋىمىزدىن خاپا بولغانلىرىمىز بار، مەسىلەن، بۇلار بىز ئۈچۈن كۈرەش قىلماپتىكەن دېگەنلەر بار. شۇنىڭغا ئوخشىغاندەك بالىلىرىمىزمۇ بىزنى كۈرەش قىلماپتىكەن، ھەرىكەت قىلماپتىكەن دەپ قالىدۇ. بۇنىڭ ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار بۇنىڭغا جىددىي قارىشى لازىم بۇ ئىشقا. ناھايىتى ياخشى تۇرۇشىمىز لازىم. ھەتتا ھۆكۈمەت يول قويغان بولسا، ياۋروپا، ئامېرىكىدىن بۇ يەرگە، ئەنقەرەگە ھازىر بولۇش ئۈچۈنمۇ بىر ھەيئەت بولۇشى لازىم ئىدى. بۇنىڭغا ئەلۋەتتە تەشكىلاتلار بىر نەرسە دەيدۇ ياكى مۇشۇ مەسىلىنى نېمە قىلغان، تەشكىللىگەن ئەلى ئەكبەر ھاجىم باشچىلىقىدىكى جامائەت بىر نەرسە دەيدۇ. شۇلار بىلەن بىرلىكتە قىلىمىز ئەلۋەتتە پۈتۈن ئىشىمىزنى. قېرىندىشىم، ئاۋازىمنى ئاڭلاۋاتامسىز؟ ئاڭلاۋاتىمەن. سىزنىڭ ئىسمىڭىزنى بىر سوراي، ئەگەر ئاشكارىلاشقا تېگىشلىك بولسا، ئىسمىڭىزنى. ئىسمىم شىرئەلى. شىرئەلى قېرىندىشىم، ئاللا رازى بولسۇن سىزدىن. ھازىر بار ئەھۋالنى دېيىشكە بولامدۇ؟ ئۇ يەردىكى نېمىلەرنى كۆرۈۋاتىسىز؟ ھازىر كۆرگەن ئەھۋال شۇ، ساقچىلار بار. ھەتتا ئىستانبۇلغا قايتىمىز دېگەنلەرنىمۇ قايتۇرغىلى قويمايۋاتىدۇ. ئەھۋال شۇ. ھازىر بىر مۇدىر كېلىدىكەن، شۇ مۇدىرنى ساقلاۋاتىمىز. ئۇنى ھازىر سىنالغۇغا كۆرسىتىش ئېھتىمال بارمۇ، يوقمۇ؟ بىراز زور، چۈنكى ساقچىلار بەكلا، مەن چۈشسەممۇ مەن يۈرۈشكە بارىدىغان ھېچ چۈشەنمىدىم. سىز بەلگىلىك بولۇپ قالدىڭىز، چۈنكى قۇلىقىمغا بۇ نېمە، ناۋۇشنىك تاقا قىلغانكەن بۇلار، بەلكىم بىرەر خەۋەر تارقىتىۋاتامدۇ يا چۈشەنمىدىم. ھازىر مەن ئوچۇقچىلىق چىققانمان، ھەممىسى باشقىچە قاراپ كېتىپ باردى ھازىر. مەيلى، قېنى شۇ ئەھۋالدا بىر نېمە قىلىپ باقايلى. يايىننى بىراز، نەق مەيداندا يەنە نېمە ئىشلار يۈز بېرىدۇ؟ بەلكىم ئاۋۇ باشلىقى كەلگەن ۋاقتىدا پۇرسەتتىن پايدىلىنىپ. ھە، ئۇ چاغدا چوقۇم تارتىمەن، ئامال بار. باشلىق كەلگەن ئامال بار. ئامال بار، تارتارسىز ئىنشاللا. ھازىر باشلىق بولمىغانلىقى ئۈچۈن بولاتىدۇ ئەھۋال. ئەمما ھازىر ئېنىق بولمايۋاتىدۇ، مەسىلەن، چوقۇم كېلەمدىكەنمەن. يوق، يوق، ھازىر ئېنىق بولمايۋاتىدۇ. ھازىر ساقچىلارمۇ ساقلاۋاتىدۇ. بىزمۇ ساقلاۋاتىمىز ھازىر، چۈنكى بۇ يەردە ھازىر ھەممەيلەن ئاساسەن شۇ مۇدىرنى ساقلاۋاتىدۇ. ھازىر ئىستانبۇلغا قايتىدىغانلارمۇ شۇ مۇدىرنى ساقلاۋاتىدۇ. مەن يەنە كۆرۈشۈشكە تېگىشلىك بولغان قېرىنداشلار بىلەن ئالاقىلىشىشقا تىرىشىپ بېقىۋاتىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام، ئەركىن ئاكا، سالامەت، ياخشى تۇرۇڭلار. ھە، ياخشىغۇ، ئۆزۈڭلارچۇ قانداق، تىنچمۇ؟ ياخشى، مەن ھازىر نەق مەيداندا ئۇرۇۋاتىمەن. ئەگەر مۇسائىت بولسىلا، نەق مەيداندىن قېرىنداشلىرىمىزغا بىر قانچە ئېغىز گەپلىرىنى ئالاي دېدىم. يەنى مانا شۇ ھازىرقى ئىستانبۇلدىن يولغا چىققان قېرىنداشلار يول ئۈستىدە توسۇۋېلىنغانلىقىدىن خەۋەرلىرى بار بەلكىم. بۇلار توغرىسىدا ئەمدى سىلەردەك بىر ئىستراتېگىيە بەلگىلەيدىغان كىشىلەرنىڭكى ئەقلىنى ئېلىش، يەنى يول يورۇقىنى ئېلىش بەك مۇھىم. ھازىر ئەمدى شۇ ئۈچ كىشىنى ئەنقەرەگە كەلسە بولىدۇ، بىز ئېلىپ بارىمىز، قالغانلار تۇرسىلەر دەپ ھازىر مۇشۇ نېمىنى قورشاپ، يەنى مېھمانخانىنىڭ ئالدىدا ساقچىلار نېمە قىلىپ تۇرۇۋېتىپتۇ. بۇنىڭغا نىسبەتەن سىلەرنىڭ بىر كۆز قاراشلىرىنى، ئۇنىڭدىن كېيىن بىر بۇ ئىشنىڭ قايسى شەكىلدە، قايسى يۆنگە ماڭسا توغرا بولىدۇ؟ شۇنى بىر سىلدىن سوراپ باقاي دەيمەن. ئەمدى بۇ يەردە ھۆكۈمەتنىڭكى قىلىدىغان ئىشى ئەڭ باشتا توساش لازىمدى. باشتا توسماي، ئانىڭدىكى ئاخىرىدا توساش، بۇمۇ توغرا ئەمەس. بۇ يەردە ئاڭلىشىمچە، بۇ يەردە خىتاينىڭكى بېسىمى بارلىقىنى سۆزلەۋاتىدۇ. ھازىر ئەمدى رۇخسەت ئېلىنغان بىر يۈرۈش بولغان بولسا، نېمە دېسە دېسۇن، ئانكاراغا قاراپ مېڭىش لازىم. ئەگەر رۇخسەت ئېلىنمىغان بولسا، ئۇ ۋاقتىدا ئەمدى شۇ ساقچىلار بىلەن چىقىشىپ، ھۆكۈمەت بىلەن چىقىشىپ، بىر يولنى تېپىش لازىم. ئەگەردە يەنىلا ئاشۇنداق زورلاپ قىلىمىز دەيدىغان بولساق، ھەقلىق تۇرۇپ، ھەقسىزلىق ھالىغا چۈشۈپ قالىدىغان ئەھۋال بولىدۇ. ھەمدە نەچچە كۈندىن بېرى يۈرۈۋاتىدۇ ۋە نۇرغۇن مۇشۇ نېمە، يەرلىك گېزىتلەرگىمۇ جىق چىقتى. ئەسلىدە ئۇلارنىڭكى ئۆزىنىڭكى مەقسەتلىرىگىمۇ خېلى كۆپ قىسمىمۇ ئەمەلگە ئاشقان بولدى. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىنكى يۈرۈشنى ئانكاراغا قارىتا ئەمەس، ئانادولۇغا قارىتا قىلىش لازىم. يەنى ئانادولۇنىڭكى خەلقلىرىنى ئوقۇتۇش، ئۇلارنىڭكى قوللىشىنى ۋە دەستىكىنى ئېلىشقا تىرىشماق لازىم. چۈنكى ئانكارادىكى ھازىرقى سىياسىي تېمپېراتۇرا بەك ياخشى ئەمەس ھازىر. مەنچە مۇشۇنداق قىلسۇن دەپ ئويلايمەن ئەمدى. ماۋۇ چەت ئەلدە تۇرغانلىرىمىزنىڭ بەزىلىرى بىلمەسلىكى مۇمكىن، مۇشۇ ئانادولۇ تەرەپلىرى دېگەنلەر قايسى قايسى ۋىلايەتلەرنى كۆرسىتىدۇ؟ ھە، ماۋۇ ئانادولۇ دېگىنى ماۋۇ تۈركىيەنىڭكى مۇشۇ ئوتتۇرىدىن تارتىپ ئاشۇ شەرقىگىچە پۈتۈن ۋىلايەتلەر ئەمدى. ماۋۇ ئىستانبۇل، ئىزمىر بۇنىڭغا كىرمەيدۇ. قالغان ئانكارامۇ كىرىدۇ. ئانكارادىن ئېتىبارەن مۇشۇ شەرق تەرەپ ھەممىسى ئانادولۇ بولىدۇ. ئانادولۇدا ئەمدى تۈرك خەلقىنىڭكى كۆپ ساندا ياشايدىغان بىر رايون ئەمدى. خەلقنىڭكى قوللىشىنى ئالالىغاندىن كېيىن ئەمدى ھۆكۈمەتكىمۇ تەبىئىي بىر ئەھۋالدا بېسىم شەكىللىنىدۇ ئەمدى. سىلىنىڭ كۆز قاراشلىرىدا، مەسىلەن، بۇلار ئاشۇ خەتنى ئاقسارايغا ئەكىرىپ بولغاندىن كېيىن، يۆنىلىشنى ئۆزگەرتىپ، شۇلارنىڭكى رۇخسىتىنى ئېلىپ، مۇشۇ باشقا ۋىلايەتلەرگە كېڭەيتسە تېخىمۇ ياخشى تەسىر ئالىدۇ دېمەكچىمۇ؟ بۇنى ياخشى پىلانلاش لازىم دەپ ئويلايمەن. چۈنكى بارغان يەردە بىر مىسالغا بىر دوكلات بېرەلىگەن بولسا، ھازىرقى شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتىنىچۇ چۈشەندۈرەلەيدىغان مۇنداق سلايدلىرى بولغان بولسا، ئۇ تېخىمۇ ياخشى بولىدۇ، يەنى تەسىرلىك بولىدۇ. چۈنكى بارغان يەردە چوقۇم ئۇلارنى كۈتۈۋالىدىغان بەلەدىيە بولسۇن ياكى باشقا پارتىيەلەر بولسۇن، باشقا قۇرۇلۇشلار بولسۇن، تۈرك ئوچاقلىرى دېگەندەك، بۇلار ئورۇنلاشتۇرۇپ بېرىدۇ. بۇلار ئاندىن كېيىن دوكلات بېرىپ، ئاشۇ ۋىلايەتمۇ ۋىلايەت ئايلانغاندىن كېيىن، ئۇنىڭ ياراتقان تەسىرىمۇ شۇ ئانكاراغا كېلىشنىڭكى تەسىرچىلىكمۇ بولىدۇ. بەزەندە ئۇنىڭدىنمۇ چوڭراق بىر تەسىر يارىتالايدۇ. سىلىنىڭچە بۇ نېمە بىلەن كۆرۈشۈش ئېھتىمالى بارمىدۇ؟ ھازىرغا قارىغاندا بۇلار بىراز گول قىلىۋاتقاندەك قىلىدۇ. مانا يەنە ھازىر كېلىمىز ئۇ بۇ دەپ، تايىپ ئەردوغان ئەپەندىمنىڭكى كۈن تەرتىپىگە كېلىش ئېھتىمالىمىز بارمىدۇ بۇ جامائەتنىڭكى؟ بۇنىڭكى ئېھتىمالى بەك تۆۋەن. يەنى يوق دېگۈدەكلا ئەمدى. باشقا مىنىستىرلارمۇ مەنچە نېمە قىلمايدۇ. يەنى ئورتا ھالدىكى كادىرلار بەلكى كۈتۈپ قېلىشى مۇمكىن. ئىچكى ئىشلار مىنىستىرى قوبۇل قىلالامدۇ، قىلالمامدۇ؟ چۈنكى ئۇ ئۇيغۇرلارغا بىراز كۆڭۈل بۆلىدىغان بىر مىنىستىر. ئۇنىڭدىن باشقا مىنىستىرلار بىلەن كۆرۈشۈشمۇ قىيىن ھازىرقى پەيتتە. بۇ ھېلىقى خىتاينىڭ بېسىمى بولغانلىقى ئۈچۈنمۇ ياكى تۈركىيەنىڭ ئۆزىنىڭ ئىچكى ۋەزىيىتى ناھايىتى جىددىي بولاۋاتقانلىقى ئۈچۈنمۇ؟ تەبىئىي، بۇمۇ بار. تۈركىيە ئۆزىنىڭكى دۆلەتنىڭ مەنپەئەتىنى ئەڭ باشتا ئويلايدۇ ئەمدى. خىتاي بىلەن بولۇۋاتقان مۇناسىۋەت ئەمدى تۈركىيە ئۈچۈن ھازىر مۇھىم. ئۇ جەھەتتىن ئەمدى تۈركىيە ئۆزىنىڭ مەنپەئەتىنىمۇ ئويلىشىدۇ دەپ چۈشىنىمىزدە. ئاباي، مەن ئەركىن ئەمەت ئەپەندىم بىلەن كۆرۈشتۈم. ماۋۇ شى جىنپىڭنىڭ كېلىدىغانلىقى توغرىسىدا بەلكىم مۇشۇ بىر ئىككى ئاي ئىچىدە كېلىشى مۇمكىن، ۋاقتى ئېنىق ئەمەس ئىدى. بۇ توغرىسىدا خەۋەرلەر بارمۇ، شى جىنپىڭنىڭ تۈركىيەگە قاچان كېلىدىغانلىقى توغرىسىدا؟ ھازىر تېخى ئېنىق بىر چىسلا يوق. كېلىدىغان خەۋەر بار. بۇلتۇر مۇشۇ قۇربان بايرامدىن ئەۋۋەل تاشقى ئىشلار مىنىستىرى چاۋۇشئوغلۇنىڭكى خىتاي زىيارىتى ۋاقتىدا بۇنى ئوچۇق دېگەن. مۇشۇ قۇربان بايرامدىن كېيىن بۇنىڭ تەييارلىقى بولىدۇ، كۈتىمىز دەپ. يەنى قۇربان بايرامدىن بېرى كۈتۈۋاتىدۇ ئەمدى. تۈركىيەمۇ ئۇنىڭغا كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. بۇ بىرىنچى قېتىم دەۋەت ئەمەس. مۇشۇ 2 يىلنىڭ ئىچىدە نەچچە قېتىم دەۋەت قىلدى شى جىنپىڭنى. ئەمما ھازىرغىچە تېخى چاقىرىپ ئەكېلەلمىدى. شۇڭلاشقا شى جىنپىڭنىڭ تۈركىيەگە كەلگۈچە ئەمدى بۇ يەردە بىر خىتاي بىلەن تۈركىيە مۇناسىۋىتىنى بۇزىدىغان مۇنداق بىر ئەھۋال چىقمىسۇن دەپ، تۈركىيە ئاشۇنى ئويلاۋاتىدۇ ھازىر ئەمدى. بۇنداق كۆپ تەكلىپ قىلىشىدا ئەمدى تۈركىيەگە پايدىسى قانچىلىك، بۇنىڭغا نېمە قىلامدۇ؟ ھەر جەھەتتە بۇ نېمە مەنپەئەت بار. مانا ژېئوپولىتىك جەھەتتىن، مىسالغا، تۈركىيە ھازىر مۇشۇ سۈرىيە مەسىلىسىدىن تۈپەيلى غەربلىكلەر بىلەن بولغان بۇ يىرىكلىك مۇناسىۋەتلىرى. ئىقتىسادتىن تۈپەيلى يەنە مۇشۇ غەربلەر بىلەن بولغان يىرىكلىك مۇناسىۋىتى، مۇداپىئە مەسىلىسىدىن تۈپەيلى ئامېرىكا بىلەن بولغان يىرىكلىكلەر دېگەندەك، مۇشۇ ئامېرىكا، نېمە، تۈركىيەنىڭ ھەم ئامېرىكا مۇنداق ئىككىلىك، ئىككى تەرەپلىك مۇناسىۋەتىندە ياكى ياۋروپادىكى نۇرغۇن دۆلەتلەر بىلەن مانا شۇنداق ئىككىلىك مۇناسىۋەتتە، ھەتتا مۇشۇ ئوتتۇرا شەرقتىكى دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتلەرمۇ ياخشى ئەمەس. بۇنداق بىر پەيتتە ئەمدى چوڭراق دۆلەتلەر ئارقىمىزدا تۇرۇپ بەرسە، ئۇنىڭدىن كېيىن ئىقتىساد مەسىلىسىدە بىر مەبلەغ سېلىپ بىر بىزنى جانلاندۇرۇپ بەرسە، ئۇنىڭدىن كېيىن تېخنولوگىيە، مىسالغا، تېز سۈرئەتلىك پويىز دېگەندەك، نۇرغۇن كاننىڭ ئېچىش مەسىلىسى بار دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ يادرو سانترال، ھېلىقى ئېلېكتىرىك ئىشلەپچىقىرىدىغان ئۈچىنچى سانترالنى سالماقچى. ئۇمۇ شۇ خىتايدىن كۈتۈلۈۋاتىدۇ ئەمدى. شۇنىڭ تۈركىيەنىڭكى نۇرغۇن مەنپەئەتىدىن تۈپەيلى، يەنى خىتايغا بولغان ئېھتىياجدىن تۈپەيلى ھازىرقى سىياسەت مۇشۇنداق مېڭىۋاتىدۇ ئەمدى. مەسىلەن، بۇ جامائەت، مەسىلەن، سىلى دېگەندەك، ئاشۇ ئانادولۇ تەرەپكە توغرىلىنىپ، ياخشى بىر نېمە بىلەن ماڭسا، ئۇلاردىن رۇخسەت ئېلىپ مېڭىش كېرەكمۇ يا شۇ ھازىرقىدەك شەكىلدە خەلق ھەرىكىتى بولغانلىقى ئۈچۈن كېتىۋەرسە بولامدۇ؟ يەنە-دە رۇخسەت ئالسا پايدىسى بولىدۇ ئەمدى. چۈنكى ئانكاراغا كەلمىسە، ئۇلارمۇ جىق توساقلىق قىلىپ كەتمەيدۇ دەپ ئويلايمەن. ئۇنداق ئانكارا ما سىياسىي مەركەز بولغاچقا، بۇنىڭ نازۇك تەرىپى بار ئەمدى. ئەمما بۇ يەردە ئەگەردە مۇشۇ يۈرۈشنىڭكى مەقسىتىگە ئېرىشەلىسە ئانكاراغا كېلىپ، تەبىئىيكى، ئۇ چوڭ بىر ئىش بولىدۇ ئەمدى. ئۇنىڭ تەسىرىمۇ چوڭ بولىدۇ. ئەمما ھازىر بۇنداق بىر ئىمكان بەرمەيۋاتىدۇ-دە بۇنداق. شۇنىڭغا بۇ ئانكاراغا كېلەلمىگەندىن كېيىن ئانادولۇغا مېڭىش. ئانادولۇدىكى خەلق بىلەن مۇنداق چىقىشىپ، كېلىشىپ، سۆزلىشىپ، ئۇيغۇرلارنىڭكى دەردىنى، شەرقىي تۈركىستاننىڭ دەردىنى ئۇلارغا ئاڭلىتىپ، ئۇلارنىڭ ھېسداشچىلىقىنى قولغا چۈشۈرۈش. ئۇلارنى چۈشۈرگەندىن كېيىن ئۇلاردىن بېسىم بولىدۇ ھۆكۈمەتكە تەبىئىي. ئۇ ۋاقتىدا ئىشلار بەلكى بىراز ئوڭشىلىشى مۇمكىن. چۈنكى ھۆكۈمەت سايلامغا ئېھتىياجى بار. يەنى ئىقتىدارغا نېمە، ماۋۇ ھۆكۈمەتنىڭ بېشىغا ئۆتۈش ئۈچۈن سايلامغا كىرىش لازىم. سايلامدا يەنى خەلق ئۇنى سايلىسا بولىدۇ. شۇنىڭغا خەلقنى رەنجىتىپ قويغان بىر خىل سىياسەت توغرا بولمايدۇ، يەنى ئۇلار ئۈچۈن. شۇنىڭغا خەلقنى رەنجىتمەيدىغان ئىشلارنى قىلىدۇ. ئۇ ۋاقتىدا خەلق ئەگەردە شەرقىي تۈركىستان ئۇيغۇر مەسىلىسىندە بىر تەلەپ بولسا، ئۇلار بۇنى جىددىيگە ئالىدۇ ئەمدى. ئۇ ۋاقتىدا بەلكى باشقىچە بىر خىل ئۆزگىرىشمۇ بولۇشى مۇمكىن ئەمدى. يەنى بۇ ئىشنىڭكى ئاشۇ چىرايلىقچە بىر تەرەپ بولۇش تەرەپدارىسىلەر، يەنى. مەن ئاشۇنداق ئويلايمەن. ئەمدى كېيىن بولمىسا ھېلىقى ھەقلىق تۇرۇپ، ھەقسىز ئەھۋالغا چۈشۈپ قېلىپ، ئەڭ باشتا پاكىز، مۇنداق پاكىز نىيەت بىلەن قىلغان بىر مەسىلە. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ھۆكۈمەت تەرەپتىن قاتتىق قوللۇق بىلەن ھەل قىلىشنىڭكى نەتىجىسى بىلەن تۈگەپ كەتمىسۇن دەپ ئويلايمەن ئەمدى. ئۇنداقتا مەن ئاخىرقى نېمىنى سوراي. بۇ شى جىنپىڭ كەلگەندە تۈركىيەدىكى تەشكىلاتلار، ئۇيغۇرلار، يەنە سىلەر بىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى. بۇنىڭغا نىسبەتەن بىر قانداق بىر پائالىيەت قىلساق ياخشى بولىدۇ دەپ قارايلى بۇنى. چۈنكى ۋاقتىم ئاز قاپتۇ زادى، ھازىردىن تارتىپ بۇنىڭغا تەييارلىق قىلىش كېرەك دەپ ئويلايمەن. ياكى ياۋروپادىكى، ئامېرىكىدىكى ئۇيغۇرلارنىڭ بۇنىڭغا بىر قاتقىسى، بۇنىڭغا بىر پايدىسى بولغۇدەك بىر ھەرىكەتنى قىلغىلى بولامدۇ؟ بۇ توغرىسىدا بىر نەرسە دېگىلى بولامدۇ؟ ئەمدى ياۋروپادا قىلغىلى بولىدۇ. تۈركىيەدە ئەمدى رۇخسەت ئالماي، ئەگەر قىلىدىغان بولسا، ئۇمۇ ھېلىقى قانۇنسىز بولۇپ قالىدۇ ئەمدى. قانۇنسىز بولۇپ قالغاندىن كېيىن، ئەبە مەن دېگەندەك ھەقلىق تۇرۇپ، ھەقسىز ھالىغا چۈشۈپ قالىدىغان ئەھۋال بار. ئەمما ۋاقتى سائىتى كەلگەن چاغدا، بەزەن بىر رۇخسەت ئالغۇدەك بىر ئېھتىمالمۇ بار، مۇنداق 10% بولسىمۇ. ئەمدى ئاشۇ 10%نى ئويلىشىۋاتىمىز ئەمدى. ئاشۇ 10% بىر پۇرسەتنى قانداق قوللايمىز دەپ. ئەمدى ماۋۇ تۈركىيەدىكى نۇرغۇن تەشكىلاتلار بار. بىرلىكتە سۆزلىشىپ، بىرلىكتە بىر ئىشلارنى قىلماقچى ئەمدى. ئىنشاللا. بولىدۇ، ئەگەر باشقا قېتىپ قويىدىغان سۆزلىرى بولسا، ئالاي، بولمىسا. ھە، بۇ ئىستانبۇلدىن كەلگەنلەر جاپا تارتتى. بەزەن مەقسەتكە 100% ئېرىشكىلى بولمايدۇ ھەر قانداق ئىشلاردا. بىر 60%تىن يۇقىرىراق ئېرىشكەندىن كېيىن، ئۇمۇ مەقسەتكە ئېرىشكەن بولىدۇ. ھەممە ئادەم تۇيدى، بىلدى، مۇشۇنداق بىر ئىش باركەن، توساقلىققا ئۇچرىدى دەپ. بۇ بەرىبىر گېزىتلەردە يېزىلىپ قالىدۇ. شۇنىڭغا ئۇزۇن مۇددەتلىك ئويلاش ۋە داۋانى ئاساس ئويلاش نۇقتىسىدا بەزەندە كىشىنىڭكى دەۋلىتىندە ئۇلارنىڭكى قانۇنغا بويسۇنۇش دەپ ئويلايمەن ئەمدى. ئەگەر ۋەزىيەت بۇنداق بولمىغان بولسا، باشقىچە گەپ قىلاتتۇق ئەمدى. ئاللا رازى بولسۇن، رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. مەن تۇيۇقسىزلا تېلېفون قىلىپ قالدىم، ئەپۇ قىلسىلا. يوق، ئەرزىمەي. بولىدۇ. ئەگەر باشقا يەنە بىر پىلان پروژىلەردە ئۆزگىرىشلەر بولۇپ قالسا، يەنە تېلېفون قىلىشىم مۇمكىن. چۈنكى ھازىر بەك جىددىي بىر كىرىتىك بىر ئەھۋالدا ھازىر. شۇنداق، چۈنكى ما قېرىنداشلاردىن نەق مەيداندا سوراپ تۇرۇۋاتىمەن. ئەنقەرەگە ماڭىدىغان ئۈچ قېرىندىشىمىزمۇ ھەر زىيارىتىمىزنى قوبۇل قىلىۋاتىدۇ نەق مەيداندىن. ھازىر بەزى نېمە قىلىشنى بىلەلمەيدىغان ئەھۋاللارمۇ بولۇپ قالىدۇچۇ، بۇ ھېلىقى. توغرا. چۈنكى بەزىدە بەزگە ئوخشاش قىلىپ قويۇۋاتىدۇ. ھازىر كۈتۈپ تۇرۇڭلار، ھېلى كېلىدۇ دەپ، ھېلى كەلمەي، ۋاقىتمۇ ئۆتۈپ كەتتى ھازىر. بەزى ئىشلارغا سىلەردەك ئىستراتېگىيە بەلگىلىگۈچى ئۇستاز قېرىنداشلار يول كۆرسىتىپ تۇرمىسا تازا ياخشى بولمايدۇ دەپ قارايمەن. مېنىڭ شەخسىي پىكرىم. توغرا، توغرا. ئەگەر باشقا ئۆزگىرىش بولۇپ قالسا، يەنە تېلېفون قىلىشىم مۇمكىن. مۇسائىت زاماندا پاراڭلىشارمىز. بولىدۇ. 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 رەھمەت ئەمىسە، ئاللاغا ئامانەت. ماقۇل، خۇداغا ئامانەت. ئاللاغا ئامانەت. قېرىندىشىم شېرئەلى، ئاۋازىمنى ئاڭلاتامسىز؟ ئاڭلاۋاتىمەن. قانداق، نەق مەيداننى كۆرسىتىش ئېھتىمالى بارمۇ، يوقمۇ؟ سىزنىڭ ئاۋازىڭىز ئۈزۈلۈپ قالدى. نەق مەيداننى كۆرسىتىش ئېھتىمالىڭىز بارمۇ، يوقمۇ؟ ئاۋازىڭىز ئۈزۈلۈپ قالدى، قېرىندىشىم، ئاۋازىڭىز چىقمىدى. ئاۋازىڭىز كەلمىدى. ئەزىز قېرىنداشلار، بەزەن قېرىنداشلار زىيارەتنى كېيىن قىلغان بولساق دېگەن پىكىرلەرنى بەرگەن بولدى. ھازىرچە باشقا ئىش يوق، شۇ قېرىندىشىمىزنى نەق مەيداندىن كۆرسەتكىلى قويمايۋاتىدۇ. چەكلەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ شەكىلدە قىلىۋاتىمىز. ئەمدى ئۇ قېرىندىشىمىزنى تېخىمۇ زورلىساق، ساقچى يەنە بىر ئۇنىڭغا بىر نېمە قىلمىسۇن دېدۇق، ئاۋارىگەرچىلىك بولمىسۇن دېدۇق. تۇتۇپ سولاپ نېمە قىلمىسۇن دېدۇق. ئەمدى بىزنىڭكى خەلقىمىز بىراز جېدەل ماجىراغا ئامراق خەلق بولغاندىكىن، ئاشۇ يەرنى كۆرسەتكەن بولسا دەيدۇ، ئەمما ئۇنىڭغا ئىمكانىيەت يوق. تۈنۈگۈنكىدەك ئىمكانىيەت بولمايۋاتىدۇ. تۈنۈگۈنكىدەك ئىمكانىيىتى بار قېرىنداشلار، ھازىرمۇ نەق مەيداندا كۆرۈپ تۇرۇۋاتىسىلەر، ئۆزۈڭلار تارقاتساڭلار بولىدۇ بۇ يەردە. چوقۇم بىزنىڭ يايىنىمىزنى كۆرۈڭلار ياكى بىزلا تارقىتىمىز دېگەن ئىش يوق. ھەر قانداق بىر ئىنسان نەق مەيداندىن تارقاتسا بولىدۇ، ئاينا يول ئوچۇق، ئىنشائاللا. تارقاتساڭلار بولىدۇ. ياكى ئاشۇ يەردىكى قېرىنداشلارغا تېلېفون قىلىپ نەق مەيداندىن تارقىتىپ بەر دېسەڭلار بولىدۇ. ما ئېكرانىمىزغا بىر بەزى قېرىنداشلار جىق يېزىپ كەتتى، نەق مەيداننى كۆرسەتكەن بولسا دەپ. ھازىرقى بىزنىڭ نەق مەيدانىمىز مۇشۇنچىلىك، سىلەر نەق مەيداننى ياخشى تارقاتساڭلار بولۇۋېرىدۇ، ئىنشائاللا. شۇڭا ئەمدى باشقا كۆرۈنۈش بولمىغاندىكىن دەپ مەن ئەركىن ئەمەت ئەپەندىم بىلەن ئەركىن ئەكرەم ئەپەندىمنىڭ بۇ توغرىسىدا كۆز قارىشىنى ئالدىم. چۈنكى كۆپ مەسلىھەت ئېلىنسا، شۇ يەردىكى بىلىدىغانلارنىڭكى سۆزىنى كۆپ ئاڭلىساق، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىشقا توغرا باھا بەرگىلى بولىدۇ. بولمىسا بەزى خاتالىقلار بولۇپ قالسا، يەنە بۇ ئىشنى خىتاي ئاران تۇرىدۇ بۇزۇش ئۈچۈن، ھەتتا خىتاينىڭ ئادەملىرىمۇ بولۇشى مۇمكىن شۇ يەردە. بىلگىلى بولمايدۇ. خىتاي پۈتۈن دۇنيا قولىنى تىقىۋاتقان بىر ھاكىمىيەت ئەمدى. شۇنىڭ ئۈچۈن قولىمىزدىن كەلگەن ئىمكانىيەت بۇ. قېرىندىشىم، سىزنىڭ ئاۋازىڭىز ياخشى چىقمىدى، ئاۋازىڭىزنى بىز ئاڭلىمىدۇق ھازىر. ئاۋازىڭىز ئېتىلىپ قالدى، شىرئەلى. نېمە ئۈچۈن چىقمايدۇ، مەن بىلمىدىم. بەلكىم سىزنىڭ تېلېفونىڭىزنىڭكى مىكروفونى تاقىلىپ قالغان بولۇشى مۇمكىن. مىكروفوننى بىر كونترول قىلىۋېتىڭ. ئاۋازىڭىزنى ئاڭلايلى. مېنىڭ ئاۋازىمنى ئاڭلاۋاتقان بولسىڭىز، قول ئىشارىتى قىلىۋېتىڭ. قول ئىشارىتىڭىزنى بىلەي مەن. ھەممىڭلارنىڭ خەۋىرى بار، خەلقئارا چوڭ تېلېۋىزورلاردىمۇ بەزىدە ئاۋازلار چىقمايدىغان، ئۈزۈلۈپ كېتىدىغان ئەھۋاللار بولىدۇ. شۇڭا بۇ تەبىئىي ئەھۋال. باشقا قېرىنداشلار، پىكىر، ئىنكاسىڭلار بولسا نەق مەيدانغا يازساڭلار بولىدۇ. بىزنىڭكى بۇ ستۇدىيو خەۋەر، سۆھبەت مەركىزىمىز شۇ كىشىلەرنىڭ كۆڭلىدىكىنى ئېلىشنى، ئۇلارنى سۆزلىتىشنى مەقسەت قىلىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئىلاجى بار، بەك مەخپىي بولمىغان ئەھۋاللارنىڭ ھەممىسىنى خەلقىمىزگە بىلدۈرۈشكە تىرىشىۋاتىمىز. بىزنىڭ مەقسىتىمىز بۇ ئەمدى. بۇ يەرگە چىقىپ، قۇرۇق نەرسىنى ئېچىپ، ھەممەيلەننى بۇرۇنقى ھېكايىلەرنى سۆزلەشكە سەپ قويۇپ ئولتۇرساق، بۇ يەردە ئەلۋەتتە سىلەرگىمۇ خۇش ياقمايدۇ ۋە بىزنىڭكى بۇ يايىن مەقسەتلىرىگىمۇ توغرا كەلمەيدۇ. كېيىنكى قېتىم مېڭىشنى ئويلاشقان قېرىنداشلار ئانادولۇدا تېخنىك تېزلىك بىلەن يۈرۈش قىلىشنى ئويلىشىپ بېقىش كېرەك دەپتۇ. ئاللا رازى بولسۇن. ھازىر ۋاقىتلىق يايىننى مۇشۇ يەردە توختىتىپ تۇرساق، ئىنشائاللا بىرازدىن كېيىن ئەگەر مۇھىم خەۋەرلەر بولۇپ قالسا، نېمە قىلساڭلار، بىز يەنە نەق مەيداندىن بېرىمىز سىلەرگە. داۋاملىق بۇ ھەرىكەتنى تەقىب قىلىپ، بۇ نېمە ئىشلار يۈز بېرىۋاتىدۇ، بۇنى سىلەرگە كۆرسىتىپ تۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. بۈگۈنكى جۈمە كۈنۈڭلار خەيرلىك بولسۇن. ئاللا بىزنىڭ جۈمەيىمىزنى، نامىزىمىزنى قوبۇل قىلسۇن، دۇئالىرىمىزنى ئىجابەت قىلسۇن. بۈگۈن بۇ مەيداندا جاپا چېكىۋاتقان، ئاشۇ سوغۇقتا بايرىقىمىزنى كۆتۈرۈپ، ھۆكۈمەتكە ئاڭلىتىمىز، مىللەتكە ئاڭلىتىمىز دەپ ھەرىكەت قىلىۋاتقان پۈتۈن تۈركىيەدىكى، بۇنىڭغا كېلىپ قاتناشقان، ياردەم بەرگەن، سۇ توشۇغان، بۇلارغا تەسەللى بەرگەن پۈتۈن قېرىنداشلىرىمىزغا ئاللا رازى بولسۇن. جۈملىدىن، بۇ ھەرىكەتنىڭ ئىچىدە بولۇپ، ھازىر شۇ نەق مەيداندا ساقچىلارنىڭ تىزگىنلىشى ئاستىدا مېھمانخانىدا تۇرۇۋاتقان قېرىنداشلارغا ئاللا كۆپلەپ ئەجىر بەرسۇن، دۇئالىرىنى ئىجابەت قىلسۇن. ئىنشائاللا، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ يېنىدا بىز ھەر زامان بۇلارنى دەستەكلەيمىز، بۇلارغا ئىگە چىقىشقا ئۇرۇنىمىز. ئەگەر ۋاقتى كەلسە، ياۋروپا تەرەپلەردىن بۇنىڭغا ئاۋاز قوشۇشقا ئۇرۇنىمىز، ئىنشائاللا. ئەلۋەتتە، بۇ بىزنىڭكى ياردىمىمىزنى بۇ قېرىنداشلىرىمىزمۇ ھەر زامان بولىدىغانلىقىنى بىلىپ تۇرۇش لازىم. بۇ بۇ يەردە تۈركىيە ھۆكۈمىتىگە بېسىم قىلىش كېرەك دەپتۇ قېرىنداشلار. ئەلۋەتتە، بۇنى ناھايىتى توغرا تەڭشىشىمىز كېرەك. بىر دۆلەت ھازىر بىزنى تەڭشەپ ئويناۋاتىدۇ. ئاۋۋال يول قويدى، ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭ بېسىمى بىلەن بولۇشى مۇمكىن، دەرھال توسقان بولدى. ناھايىتى تەڭشەپ ئوينىلىۋاتىمىز، تەڭشەپ ئويناۋاتىدۇ دۆلەتتە. بىزمۇ ئەگەر بۇنىڭغا ئەقلىمىزنى ئىشلىتىپ، كاللىمىزنى ئىشلىتىپ، يۇمشاق ۋە قاتتىق ۋاسىتىلەرنى توغرا قوللىنىپ، تەڭشەپ ئوينىيالىساق، ئىنشائاللا، بۇنىڭدا بىراز پايدىمىزنى ئالالايمىز. بولمىسا پايدىنى خەق ئالىدۇ، زىياننى بىز تارتىمىز ياكى بىز دېگەن يەرگە كېلەلمەيمىز. ئۇنىڭ ئۈچۈن ناھايىتى تەڭشەپ ئوينىيالىساق، ئىنشائاللا، بۇ سىياسەتنى، ئۇلار كۈتكەن يەرنىمۇ ئىجرا قىلساق، بىزنىڭ كۈتكەن يېرىمىزنىمۇ ئۇلار ئىجرا قىلسا، تۈرك ھۆكۈمىتى، بۇ توغرا ئوينالغان بولىدۇ. ئۇلار نېمە دېسىلا ماقۇل دەپ كەتسەك ۋە ياكى بىز بەك ھەددىمىزدىن ئېشىپ، يەنى بىز دېگىنىمىزگە بىز تۈركىيە ھۆكۈمىتىنى كەلتۈرىمىز دېسەك، بۇنىڭدىن تەڭشەك بۇزۇلۇپ كېتىدۇ، ئىنشائاللا. توغرا بىر تەڭشەكنىڭ ئىچىدە، تەڭپۇڭلۇقنىڭ ئىچىدە مېڭىشقا ئاللا بىزنى نېسىپ قىلسۇن. ۋاقىتلىق ھازىرچە يايىننى مەن مۇشۇ يەردە توختىتىمەن. ئىنشائاللا، ئالدىمىزدىكى ۋاقىتلاردا يەنە تارقىتىپ بېرىشكە تىرىشىمەن. ئەگەر مۇشۇ جامائەتنىڭ ئىچىدىن ۋە ياكى باشقا قېرىنداشلار ياكى مۇشۇ شېرئەلى قېرىندىشىمىز ئۆزى، مەن ئۆزۈم بىۋاسىتە تارقىتىمەن دېسە، مېنىڭ ھېچقانداق پىكرىم يوق، ئۆزى بىۋاسىتە تارقىتىۋەرسە بولىدۇ. مەن پەقەت مانا دۇنيادىكى قېرىنداشلارنىڭكى ئىنكاسلىرىنى، سۆھبەتلىرىنى نەق مەيداندىن، بىرلىشىپ، بۇ مەسىلىگە بىرلىشىپ قارايلى، بىرلەشكەن ئاساستا يايىن قىلايلى دەپلا مەن بۇ ستۇدىيوغا ئۇلاپ تارقىتىۋاتىمەن. ئەگەر خالىغان قېرىنداشلار شۇ نەق مەيداندىن ئۆزى تارقاتسا، بۇنىڭغا ھېچقانداق پىكرىمىز يوق، چۈنكى ئەركىنلىك، پۈتۈن ئىنسانلار ئۆزى خالىغان ئىشنى قىلالايدۇ. ھەمكارلىشىپ شېرئەلى قېرىندىشىمىزدەك بىللە تارقىتايلى، بىللە ھەمسۆھبەت بولايلى دېسەك، ئۇ ئۆزىمىزنىڭكى تېخىمۇ بىر توغرا تەرىپى ياكى ھەمكارلىشىۋاتقانلىقىمىزنىڭ ئىپادىسى دەپ قارايمەن. ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇردۇم. ئىنشائاللا يەنە بىر قېتىملىق پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم.